صحت ساعت بان inşallah sıcakken. Teşekkür ettim Sersavi Bahattin Zahar Efendi. Sağ ol. La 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 خريب الريب يسبق البرام الماء لا لا ما دلي مليانة يسبق البرام مدلي مليانة سرد لي مقدي جانا نابا دلي مقدي مش دومانة مش خدايا تبك حمضانة باجاري ما باجاري مخربيانة حيرا سير بقي باجارك فرقرانة لما الميرال سرسر حجيانة شكرنا في باجاري فرقرانة وما الميرال سير بقي كواشن سر كواشانة جبونا روشا دنيا زنجير سير زي بيضا براتانة باجاري من سرشار محلانا هر محلة قل سرشار حد جاميانا هر جامي قل سرشار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري انزلي دامي اجل جمالي خدانا لولا ممهز بقربانا دم سريد وخوين بانقو سرانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة تيدا من يجبونا مميالانا واي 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 فلقي خبري يانا لا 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 براد بباجاري هنا سيبرانا ام حرسيشي وارشن ورتي مام خلخي مانا ربي الريم نبايا كمان بنا نبا مولادك لاوانا الى المهادي عيدو عيدي حجانا زي درقوش البرفيسي اخوضانا شنا مالي بابانا خارجي شنا مالي خانانا بندقل دسي خالد شنا دسي خانانا خالد شنا روية مدي خارجانا عبد شنا دسي فيس بقرية برازيانا برازي شنا دسي عفانا حرسي برابونا كوري كوري مانا بسرهم باقريانا لا براز ما دي عيدو عيدي حجانا كسنا دي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خبديانا لا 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 براوز بقربانا تمام حرسي برابونا كوري كوري وانا بسرهم باقريانا براي مزنا بيبي ميلالانا عمري بكدي سد دهانا براي وتنا بيبي ميل عبد الرحمن عمري بكدي حبتي وحشتانا براي تبري بشوقنا بيبي ميل تاجدانا عمري بكدي شيس بنجانا ميلالا قاسي كده حظو برانا مدي حرسي قدرانا شانا دلي دبي حوزانا قلتينا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دا عيدادا دي كتقنا دي تنام حرسي برانا ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغا في باجار مدخل مايا بيخوي بيخوذانا واي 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 فلقي خايني خبديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليدان ليخن دبي خزينانا دفينانا بلا بقي الفقير وفقرانا بكرة بعالمي بدا خاطري مزايا الشاي مردا كانا كرما ميرانا حيرا بدا خاطري نابي مزايا نابي خو فقير وفقرانا بقي ندم اولادك لاوانا باشاري مزايا خطيرانا من بيخوي بيخونانا لا برا ربي عالي اوشا قاسدي سرنا حيرا باسمك خواتي خضر كالي نوراني فيا اسم قاسم الشبان روشا كده شاندي ميباني حرسي برانا شو ميباني اميرانا تخمني قو اميرانا سفر خبينا قلوانا قفا قوتنو قال هانا ربي علي قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحدو شابانة سقط ابحدو دستانة طوبانة بحردو امقانة ربي عالمي بدا برزبا حملة قافر قرانة وقت ساعة ثانية تمام بدا اولادك لاوانا
او شبه بعد تمام برا لبتوب بدنگ شالو بالبلا قيرين دنگ بيشا هو ما المراد بالا خب دنگ بزرخاني انا ولا لا خل دفع دبريشا هيا دبرا تمام لبتوب بنادي وداني ميري مزن ميري شيرين اسم قربان نادي وداني نمام علانا واي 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 فلك خايني خدياني يا خيا لا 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 بلا ربي على قدر أميرانا كده سلام بذا شاية فريانا نالي بحرمة زليخانة كولا بحضو شما سقطها بحضو تسا توبانا بحضو نقانا ربي علي طرف خدا ضايع بزبي بحرمته حمله قافر قرانه وقت سعبه تمام ضايع اولادك لواني بدر القرين هدك بشان سبه شانو بالبلا ديوان امير على ضا باشر مخداش خطر انا ما بيخوي بيخواني شيخ ضايع حيرا اولادك لواني او شيخنا بيداني نمير مزن از بقربان آدم ناوی ویدانی نگلو امیره شیرین ممی علانه هوا ما میراسه بگن حیرا ممیش نسلا سلطان سلیمانه خد مزد بر شبان روزانه مبی مزد بر ساعتان ثانیان دقیقانه لکار بی سلامی کده بدو زمانه چاوه وی المخلوقات دنیا نکجه خیل شیخ ملع عالم و سیدانه بابا من راب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بيستو شادي رقا وناولا كوشي بني بحرانه بيستو شادي رقا ودي رقا روجينه تمام ميرات شاق بردانه بني بحرانه تقتق جيرا قردايا بيستو شار نقانه تمام عقودو زنود جب باش تدال هبجقانه الدنيا دربي قيمته بفرقرانه نتاكري البقربانه دمه نتافروتانه قرين شالو بالبلانة كيف تقل بني ديوانا ممي علانة لفي مع سياب بقضى بيش البني بحرانة هاو مالي رادو تمام صدف خاطري ممي علانة لبي باشاري مقول بيانا سيبرانا حسيجي فقيرني دارا خطوري دكن هاو مالي رادو قلو طورا بيت بحري جيدر قصة بوزي رحو بدأ سكرابي حيواني قد بدأ سريك وشي سوقاق وشارشانة جوان حسي براي مزن قاعد يقول ابا لايقي فلان سجن جمانه براي تبري واتي ابا لايقي لا سلطانه براي تبري بجو قال لي برابان لايقي تكسانه وسانه قل يا ربي عالم هدايا ميرالا اولادك لاوانه امي بزقينا بوس فكر بهر دري مير تاجدانه ابينا مي بجو جرانه قل يا هجاقي فرقرانه إرادة بعالم روية مدده كناندنا مي برابري بوز رحمة كره بحرة بكشينه خرجة زرانة هاو ماندي لا توقف دلتنا بوز رحمة كره بحرانة حيرا بانا خبد ابن درهمي تاجدانه لا لا برا اسم قربان آدم مدشين كذا بحيوانه هانه حيا ولا مدي لك جب عجاره مقربانه جارنا مع البره فجرانه تمام كذا العرض بنا بيش شهر قطانه جبردني بحيوانه انا دباله خبده متاج لا دركدي دره ديوانه فرقرانه قرب عالم هدايا برايم اولادك لوانه مش براج يا قرانه قري احسان وكرمك فرقرانه زجاره بوزه رحوه كره بحره بكشينه برابره ويرزرانه إلى بسينا بحيوانه قد كشاد بني قسرة ممي علانا واي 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 فلك خاينة خبده يانا لا لا برا اسم قربانا دمه خل مزنزب شبان روشانه ممي نزنزب ساعت وثانيان ودقيقانه إلى بني ركبها ممي علانا هاو ما ميرانو بشا خدايا دره ديوانا فرقرانه هنا سيحة بزي شاية فريانة خوشكا مزنا بيبي اسمع خانة خوشكا ورثنا بيبي قوله لا خوشكا تبري بشل ما بيبي رحانة حتى جنسات سلطان سليمانة قابا دخل من اسمه من اجيب لخد كنا فوزي قبو قانه
فرد دا بره خدانه خاص با چکل و سرکانیا گلان سیبانه خود خود پاسه که با گاکتنا با کانیا گلان سیبانه خوشکا پیچو گازی گر خوشکا مزن اسما خانه گو باجی رب عالمه بمراگیری حسان و کرمک فرگرانه خوشکا مزی گازی که خوشکا پیچو گودش برا ببیجه که کرمها خالق رب عالمه اجمرا چیه گونه چقا بدوی دنیای هی دایه محرته خوشکانه باشه پاکی دایه جمو مدى محمد پیغمبر بتمامانه خوشکا مزن گازی کر باجی لسره من قضایه کانه رب عالمه بمرا احسان و کرمک نگیره بدوی اپرا زیده دایه ممی اولان و زینا زیدانه باشه پاکی دایه گلو محرته خوشکانه خوشکا بچگا واجده به حرمت الدین وان گوتن گاله هانه تبالا خب ده افحال رب عالمه شاد بجامه درکه گل خوکیه پاسه که واکانه هدایه پاسه حد خوشکانه فردا سردار کانیا گلان سیبانه حد خوشکه بجامه درکتن گو باجی کابده me پاسه که واکانه زلاشته رسان بخم سانده میره بسلمانه حیات ندی نشانیم بدوی همه آلان و زینا زیدانه تو تجار ازادن تپاسه که واکانه خوشکا مدی حرمت گازی که خوشکا بچوک گورحانه لسری من نقوایه کانه القوا بدي نشاني بدوي امام علانه تبالي بمرة نادي هبال بري خون نادي مالي بابانه جي قلتش كي زورة حرزة شبني جوابا دي وبابانه واي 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 فلكي خاينة درابة خب ديانه حرامدي خوشكا بجو قازي خوشكا مدن اسمع خانه اشترى سابق بستون دميري بسلمان امنية اخرى بسلي خنا بيش ممي علانه حياة بالا خبده باش باقي حيدا بيس بنجي فواسي كبو قضايا حد خوشكانه حرسي قاب همراش يجدد برش بوي خالته الرحمن دخون اسمه من اجبره قدانه باشاره مخول بيا إراداني نقلون سرجاق وبنجر ممي علانه وای فلکه برگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خوده خوش که همه بچو بالا خدا بده یا همه میالانه حیراوال 24 ساعت به حربته تمام دبو الله الله براش خوبا چیه نادی سرحمد و حالانه گاوا چاوه خوبه گر گوته خوش که همه زگور ربیته کور بگه به حد چاوانه شقل بقى بحب بسات وفال بقى بحب نقانه حيانات نظام وبدو يا ممي علانا وهاي شمعت ندى نشان ما حد خوشكانه واي اخواي واي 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 فلقي خاينه خب ديانه دبي قاوة دانين سرجا وپنجره ممي علان خوشکا پچوک بالا خدایی که بدویا ممه آوهای جحرد خوشک خورا گود گو عجبا زینه لایق ممه اما ایش شبهانه برای خونده باجار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممه به اما خدای تعالی دا فیغار و زاری بکن بکی رب عالمت قدینه مرازی حربیه لا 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 برا برا خبر امدي حرف خوش كافي اسمك دخلنا اسمه من نجم شجدة برج بو خالق الرحمن حرف قافوس قل خكر بيك ودانا باجار جزيرة بوطانه شبني به شبادانه سرجاق وفنجر زينا زيدانه باب زينه شرا قصركي چكري قلو بيجي چكنا بقصر فرقرانه حيانا ولا بيشم بنزره بنزره قصر امامي علانه زينه حطاني خالا زرما مقاروت تازيه نواسايا لنا وجيبني من ياد بغا كد خويني وشوانه لا لا برا تبارا خبره خوشكا مزن ساكني قوة خوشكا بيجو روحانه تبارا خبره باجيه درما بقيده قشوانه
او مالا با میراد باب زین جرا تختگی گره دایه 24 نگانه لتمام عقود و زمرو دینا الهج بیانه قیمت و دنیای گلو پرگرانه نده کرینه ده فراتانه لالا برات بالا خبده خوشکا بشو گازی گر حد خوشکا مزن گوار امیر آشش ده ببش با خالق رحمانه اما جود عربی دا بخاندش غیبه هند تابوت آشای پریانه اما زینه بگه وقفا مریانه دانه ناو تابوت آشای پریانه اما هند بره بی بده باشاره اما خود باشه نیوه شوال ممه بگه میوانه وای لالا برات بالا خبده مدی شجده برش بوی خالق رحمانه جود عرفی تا خوستنه شغی به هردانه تابوتا شای پریانه زینه گره وقفا مدیانه دانه حدا بمودانه لسرده به لیوه زینا زدانه دانه لسر ملی جود عرفی تا بلیوی دار باشاره مخبه تزلنا مکر میوانه وای وی فلقه بلکی مالا تخرابه اج خوده دا مدی خوشکا بچو گازی که حد خوشکا مزن قوار همه شجده ببش بای خالق رحمه برا ربی ابقدین امراض حردیانه خوشکا مزن گازی که گودی لیلی رحانه لسره من قوایا کانه قوا شجده ببش بای خالق رحمه ربی ابقدین امراض حردیانه حیرابله لشهر دیسا سونیا و پاشمانه دكناك إدارة خزته ديزا بجو خلازاك حرسه بهضا بري خدانه خالق ربي عالم اكرانا كرم شاي مردانه لو ربي حرسه بهضا دزاريا مديدي لقا خوصنه جي خالق عالمه جكانا كرم جميل امينانا قربي تبقدين امراض ممي علان وزنا زدانه حيابانا خبد ربي تلقى حرسيقا قبول كده خوشكا مزن كده الله وشاوه خود خس هنگو باجي دورة تتزاقر بدانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي طبعا قال زيني آنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاق وپنجره بالا خدا شبه نيوه شبه مميكتي خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جياتاق حشيار كر ممي قاوة چابه خو بكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوش که من اوا دیوان من اکاتل به داره چید گره چابه من مخلوقات دنیا نکتی کتین ده بجه دیوان حرداجی بنظری هبن زینه دبه ناخر تو هاتی دیوانا من حرفات و مالا من دبه ناخر و مالا من تبا مالا تاید بی خوش که من تو گازی بکه برا جاریه تا ورن اگه جاریه تا هاته من ریا مالا بابه خوشاش کریه از هات من دیوانا ارگه جاریه تا ناتن از گازی کم خلام من ورن و چاره دبه تو هاتی بله باشه دبه سر چاب او چل حب جاریه زینی هیا سرک یوان چل جاریه رحانه لا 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 رحانه ورا رحانه هذا ورا هذا زمان خوري صار سند صانه هذا ورا باجي هذا مليانه شباتي حفاي شبانه بناري روح بسلمانه قاد يا خوش كاتب يا مسافر ميوانه حيرا ربع عالم يا شاطئ سبه باشر جزيرة باطا ملدي ويسابقه نابه باجات دل سچار قرش ده فرانه برا بده پیشی دربازدگه جواد شیر و عرفیت و اصلانانه در خیج حوشا بزو هاگه چو کافرانه حیرات بده پیشی دربازدگه لسره کچه سوقا کچه شان شاش کری ریا ماله ده و بابانه تو بره بله لسره جادانه بشا خوب ده بره برا بره خوب ده ماله ده و بابانه وای
حو فلق مالا دبيراد شباني ذا شبابك يتبالا خمد كانوا بشهر ديوانا زنا ديدانا قينا ديتنا كدنا خواني بشبانه أبا بسلمانة تيرا لباجات بيا مسافر ميمانة واي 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 أفلق خاينة خب ديانا لي واي خاية واي شاعر بارا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات ممی شاقی گو خوش کامن te gazı kır cariye tane atın icaz gazı ki mege fulam emin hatın ele setu atı divana men Deve lo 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 we lo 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 وانا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان وبشر دري ديوانا ممي انا كور بمحد شبانه سقد بمحد دزة توبار بمحد ونقانه شبادي حفا يا شبا حربتك قاتل برايه تبي مسافر ميمانه حياته برا بده بيشي درباز بقاش جوته عفي دانه درباز بقاش قرينه شالو له بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينا بوزه رحمة كوريا بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابي جفيشه بيه حرمته چنگك زيرهانه حيرا بيه لسر كوچه سوقا كوچارشينانه ولا بيه لسر جادانه شبه ملده باجاره مخور بنا بدنگه مزادق دين سر شار قرش دفرانه واي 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 اغلى واي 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 فلق خاينه خب ديانه لي شاغل صد بشه دری بدو بالا خود عربات و عربات جرد بجد بيت كرم كر كرم كرد به خوشکا متدید ببر خوشکا مدبه ارگه دل تجبیاجی ساره بلکه تو دیسا تدا کتی شبه نشانه که من دیشی هیا از اویجی بد من نشانه تد بباش بدست زینه دگره دبه باز رحمه کوره بحرا قابا کدده نشان دبه تشکی اوهال باته هیا حسب اوها دوه نخر دبه لیسه تو آتی دیوانم همه ده پیشیا غلامات دبن سر کوچه سوقاقا دهلن زینه و چاقی دگریت اجرا انزلی نرده سوی لیخن دبه حیلا ناموسا و حمیانه اجی اسکی اتگیم کرنک جنه مش اشکریا ریا مالا بابه خود متگو قی خورتا اشقلی خستیه ورعاصل مخستیه خودش مرا خرابانیه هر جاگای قرابشن دری خانال مناتی گرتنه دری دکانال مناتی گرتنه استری مش سوی ناتی تاوه ناوه باوه مجی ناوه که پر عظیمه و حتی نالکه ناتی رویه برا ایشه مینا خوشکا خود ملخو بخیر مسافر سر اسبه زراب مرمه مالا بله گوتن باشه هاتن جرا گوتن گو پکی هرم بینوان قالا کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو aynı کتابت خوینن کتابت جوردا برشه گره هر دو بسدا مطالعه کرن مذاکره کرن مهمه هی بین شعباد علیه دنیره گو من وعده الخودی از دنیای نزوجم از قالا بزوجم شخین جیبی حرمته از قیل تو کسی نخوز هر دو جیب جی کد نخوی کد نخوی هر تقید شای پریال سر جا و پنجره سکنین والا خودان هر دو جی رازان خوشکا پچوک همه برجر بود گستیلا زینه درخص کرد تلیا ممه فطراب زینه سره گستیلا ممهش درخص کرد تلیا زینه فطراب ممه سره او تقدر جوت عربی بخواستن شغیبه هلدان تابوت اشرای مریا بریا زینه کرد وقت ما مریا دارین ناوا تابوت بریدان زیرا بوتا عینی وضعیت دا دارین ناوا یاتا داوا سبه زلال بو ممه رابو نمجا سبب دردا مسینه خوگی درکت در ماله هیواق واق میرو چاری سره خلا مجرا گو آقای می چل تا قومی تا چه مایرو نمیجا سبب دردا
ممی سکینه حیرا زینیا چه شبا چه عربی چه حالا چیه قوات سری مقابل تلیا خود نیاره و اطراف زینه سر تلیه و دو گستیله دا دخویه ممی لوی داره بایل میشه جواب دانه میرالان گو ولا حال مسئله ممی اوهای میرالان گو گل شیر حرامه مرجور شعبي خو باكر بالرحمة ربي لجئ باكر بيك أولاد كلاوا وما تسليمي وكير وإيش أمان تشان استلمامي قابا شو نيسا أما برشان السر شامي ممي أتسر حشي خود دارين السر يا طاغوي هياتا مير على لابدو توبو مير على جوارا قوقو حيرا ممي تشما وصلت كي ممي نخوش نينه قوالا مير ساغ بقو ممي دعوة زواجت که اگو حیرک مره دعوة زواجش کیر مره بسر ناموز دارسته دعوة زواجت که قید فقیره که امکوره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره شاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشی نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوره خورا بخواستم قاما كنتيني جرات بجند بحرا حال مسألة بابتا أوها بابتا قوتيه كي أرقى دعوة زواجت كي أسكوري خو بزوجين أباد الشا جرات بجا جروس بيه بابا خورات بجد بحرا جرات بجند بيه والله أز بزوجم فقط زواجك أز بزوجم نقي زي باجار مده خبره خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جبابه منه گاوا که نخوازه نینه برا خیره من ویش هده تونه ممد به بابه کاردله من لالا بابي قال اسمه قربان دم حيرات اليمن يا تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه اما لا يا القلات وانا خاذي بخوازة قيد يا وفاشا يا محمد بابك ولا وزن خازم قيد الشيخ من العالم والسيد اخبي علماء يا ملازمين حراقي زي عالمان شيخان ملا لا اخا وفاشا إيرو حياة دجمرانة بيني خويا ذاك واستيلاها يا حيراش مرانا بيشلارق من هيا باشارق منها آمينة بيخوي بيخوضانا حيرا ولا خيرا مشترات الناش من باك لنك خير أولاد يا لاوا يا مدي حيرا بابا من قاسك قوم مدلي يا لا تبدي خاطر انا محمد بيغمبر اخر زمان يا لا ولا خبر باري خبك نكبل بيخم نقى الشبا لا امكالك ورثوا بالفقير وبلنقاسد ما إيرو نهلا لا بأخوي بأخذ لبرق ديوارا يا
لا بخبر باشر بخور باش لا خلق رانا منها بخوي بخدا يا ناجح لا بخو مشوره شاوي خو بقريه بالرحمن ربي ولا لشيء بقريه بأولادك لا يا ناجح ما هي مرات بلاد وما يوفدين بلانقوس نهيله لهيب يا الله تكسا يا ناجح لا عمري بقد يسد دهونه عمري ابيته ورتك دي حبته وحشتانه عمري ابيته تولي بجقد يشيس وبنجا يا ناجح لا تبني خاطر نبي محمد بيغمبر اخر زمانه وسابق ببشر مخلنا من بخوي بخدا يا ناجح دي كان اگه سر ممنا خد بشه هرچی کسی که دست ویدار دگره هرچی کسی که کاره برید شولینه همه برش مالا خورابه دگره برش مالا خورابه دورا باجاره مخور بیا و صادقه که سی بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستر درباز بد بجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری ده بگاوا ممی هات کو درباز بو شاید تو نهی ممیش بجه خلام خود به تداره که حسب می ببینه خورجه که زیرات سر پشته بشیدینه از حطات شب امگه ده سپید بیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازن از تو اردم دچه محمد بداية الإبل يا ناجح أنا أسبق قربانة دمت وأنا قلب الحلال بقى مجيت السف يا ناجح ولا لا يتصور تبيرو تلقى باشاري بخرقا ذيك بريء خلده ولا تخرب خلق بكما تنابونا مالئ دنياي زورة داي دردك يا فرقرا يا ناجح ليلي انا ازي خلاصك بزورة زيرا يا ناجح ليلة داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا ناجح مديتيانا مقازيك قونا ميلاد بدي خاطر ناوي محمد في خبر اخر زمان يا ناجح لا حمي كل كل توبال ما فقير وبلغنا للبلد ديوارا يا لا ما ماني لا توبال تجامع خدا يا الرحمن ربي لشيء بقي يا مولادك لا يا ديا ممد بمملا راب غاسيب من غايا يا زيدي حيلو لا ولا دينا كشادنا درديت ودلاليات وبنا يا زيدي لا بخد تدلي ابي خو بابي خو العشرين ميناني جزر الرشات غايا يا زيه لا من بشر مخربانا نهيلا بفقير وبلنقا يا زيه حيلو لا تبني خاطري خديتك وشتي مخواريه
أنا ذات جهتي مشد خوايا يا حيلا لا قد الخبر دايك اخوانكي تقشان نبي البر في مرايا يا زيني قال أستاذ بيشن بمين رابو خاطري خوش دايقا خو خوش أيوا خواخ بچاوه هسر بدلش كستي وبدلي كل كدر بمرخ كتسر الرئ ودربا سوال بالميرات هسبي نزعنا كنجي بالخيدي خستنا خاطر بر درجة ما ساكني قوت درجوان قو دري بكه قوت لاوي عالم بكي از قاوة دري بكه بابت اسبي سري مجيت كه امجي فقيرم ده نفوسي من هيا اجيش خورا هيك المساج بو ادارة دنيا مخدای برداری اما تدزان بونها باب مسری تجرید که گواره ولا اگواتک باب مسری تجرید که ولا برا جینک رابو قامچی که آبه تنافرانا هسپی سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خستیه دوسا هسری آبه دا سر که خونه شعباتینه آخ دکش که زبه حشو عقل و سودا سری زنموه برای خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که قاله که خوی رودانا قرقاش شعب بريار رشو بلاك دبو لابي تنك قاصد شبان الرجاء بياي سيدك ساكن يا لسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته اوغر بگو خورت دلال خودش ترازی بگو بابی کار گو خورت دلال گرمه اجی نکارم برده هرم اجی کالم اختیارم کتمه گلو تقاسک مبابشی ترکی هست بخو و قدره که مدبی هری برا خیرات یاته و بابی تبقی چید بند گو خود اجی رازی درده که اسکه دنالم کلا که اسکه تمه خطو بنرار کیفا خو لزوقا خو جه درباز بو düşürmüş bu gohara ezlave alan begeme jibab mara yakışmış nabe wala ze begerim abi kale hani babış meterke hat البر kale sakini go babe kalwara kerem ke go wala şiyar be go hala peyaba go kerem ke peyaba gava peyaba go jalligi hasbe khubnara gaval ps ben heri bala khudai ke قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد خ وخونو اداب جنگي اسبيته ممول و داره رونش اخ کرج کذبش بونا نگي اسبي گريا گريا اما تعظيم خوجه قد جرا گو نگري منديلا خوشب كل نگي اسبي عالم گو سوار به گاوا سوار بو گو مشتره گو چاوه خوبه که تاو چاوه خوبه که گاوا دوره دا چو جیره گو فلان گزلی های تشته به گو تیه دا آوه که داری قدره چو گو چاوه خوبه که گاوا چاوه خوبه که بالا خودال بر شت جزیره و خوجه خزر لبری ونداب گاوا ونداب بو هیوا خواخ گو اما خوجه خزر بو مسونی اخوبت اخو وچوره سری من وچوره سری من وچوره بریا من مجیره نگو ما دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکنی بالا خدای که آبت مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه بکوی عوانه هیه هم رملدار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوه رملا خوابید بالا خدای که نمود فلان ساعت داتی گو تقیزا خونا بقیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه بهره ببشت جزیره لوه داری بشو نمود فلان ساعت داتی چاقه که ها زیرا بیشه بیممو
لباجار مخور بیا ساعت 12 شبه شوندا منو تم گوستیل تلیا به ابو دنیا دگیش کرد کا سوزته ارگه ممو تو بری جخو تو بری گاوا که تو نبری تو جبال خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی ازم از نعلم ممو رح يشري خلاص بك ممو شاغك وهاد للدفع شد الجزيرة ساكنة وبالا خدايك الجزيرة بقاشير تي خويانا ملابخ كل آبخس هيلي آبي وي هنداب تبي هسبي بسر هفدا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مال ببا مسافر خو جهاد دزگین است بگه بنا بابه دا گو ممو مشتره گو تید آبه کی داری گو دوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بگیم چکا آخریا من چوالیتی در غزد قراغ آبه گو ممو تا چیای بلند دیتیا او فتیلی سرملی خود چیا نهری خو جای خضر بری وندا گامال بری وندا بو ممو نر بیسید بین دبه گو ور حاصل خودش مرا خراب وانیه نه در خزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقات شو گو از گازی بکمه شکاله دراب هیه قد کی در باز بید محمود به باجی دل ملیا یا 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 جانه وی باجی حیلا ما خرابه گلو نمو کور ببر حردو چعبا یا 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 جانه سقط ببر حردو دسته توفال ببر حردو نگانه جبوينا بوزي رحوان كري بحرا يا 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 زمانك بري مراتنقا سلام ددا آغا وفاشا يا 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 إلى قيدة نجاوي برياد بري ملاكات يا أهوزار فقير بيا كات يا سري رعو دربا يا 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 باجی خبر بابو بابی رو پیشی مزره منه ایسانه خریب کوره نزا یا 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 جانه حیلا ولا ایسانه بی مملکت وقت قدر خریبا نزا یا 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 جانه تو بالخاطر ناوه محمد پیغمبر عرض و عظیماش بونا بیا بابیه باجی کادش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا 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 جانه شاغل ساز بیشه زینت به ممو الباجار مخور بی امرو تا ساعت 12 شبه شونده ما گوستیل تلیا بودن دگش کرد که سوزته ممو نرده شوری خود قایب که خدای تعالی او شخص زمان دابه جدوی هست به دبه شوری خود قایب نکه تو میری اول زینا زیدان نینه اول زینا بکوی عوانه خجر بالا خوده که هست پیرا مشهور بو ایدی خیرا و ممو به همرا نمو اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اول سوزه قرآن دشتر دلاف دشم قاوا كنت نبي من أبا والله تست صالور بمشترى نبي ما مو شاغي صوت البيت خوش كامل صوت قرآن به كم من زينه بر أبا تجي جارية زين دلاب ده نشان ده بيه اگه شير اگه جورا ليقه ده بيه براره وره ما مو قاوا كنت چه ده بيه ممو اس قيزا بكوي عوانمه باب من هم رمضدار ميره هم روسبي ديوانا ميره داین و سندنا باشار مخور بیا گرتون برداد چک دست باب من تشبه در باش و در دیوانا میز والله العظیم باب من ارگه خدا تعالی قدرات تمام کری به باب من حسینه تیه یالنس تو دیرک باش و در قرار فرزد
چاقه استاد بیجه مهما بشبو قامشات بوزي رحوا كوري بحرا يا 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 لولا برا ولا شيء كتب حيوانها يا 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 بري خدا باجارة جديرا بوطاش بردنگ بوزي رحوا كوري بحرا لسكت يدي باشر قرا يا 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 حرب وشيقين جامع جام نمر بلي فجر باشر جزيرة بوطا تمام لحرده كتبونا بيتو شرقتا يا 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 لبي وانا قلشي هات السرشنا يا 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 بقول لا برادر كي بابي بقول بباب حد شابا سقف بباب حد دستا توفال بباب حد وانا يا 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 وانا يا ولا مرقي زيخ ونادا ميرانا قوة مرقا يا ميرا مرقي زيخ ونادا بدا ميناني خورتكي قاد يدري قناة هاجدا يا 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 قال مهمت سدر قناة هاجدا پیاد و bütün millet باجار جزيرة بوتار سرسري ممو توب دبه بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهت بده زیلش کربه ممو نخوشه آخ دکش کزه بدنال موا یا تاقیده جسبه حتی بار حسر دوبارین هی وقت که جه حسر آوه دوسا حسر آوه خون هرش شاباتی گازی دیگه دبه برا رحاول هر ساتره که آوه کانیا کنو سیوا بینه از بخومش طرف خوده داده که از باشتم قالوا رحاتي صاتلي كما داري مالي بالع خديك وحوانه قيرينه زارينه بيع رجع حشري جخورتك دربه قبل كان ببراي من عواد شيك ام كمل هتدري قرات هاجان توبيه دبي حدا ولا مرده كاتي دري قرات هاجان شيراد بيشين مموي آلان انظام مموي نه مموي رحاوي چاغي جو خورت دربه قرات بجد ببراي من تو مراكا سر ملي خو از اوي مربي ببينم دبي برا راموستان مشتارا ورا دفر خورت دربه رحان راتيا سر ملي خو بالنافا وي علالت در رحان قاما ممود بينه برا راموستان رحان جو خورت دربه قرا هرب دفر جاريه كي زينه دبينه كو خورت كي دربه چوري رحانه همان جواب ده زينه دبي قاما خبر دكبه دمجوليت ده تو تم جاره دبيجي رحان سرکه و چل جاریه ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و یا تا فقیرک و تو در قناه تاشدم خورتکی دره بگر رحان را کنه سرمله خو دنوا بتونه عالمه دا راموسان رحان شرایط ده پر حلال olsun. زینه و چاقی گازی کر گبرا جلاتشی و سر رحان لیخ رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبه آخ دکیش که زباته خونه رشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی حتی دره قره تاجدان مگو مراک سر ملی خو از مزگینیا ممی بلما خانمه خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملیت خیجه حلال بشتن گاوا وستا گوش طرف خود ده شفا کی که ده بدن زینه جنابا یاتاق راب میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصد اکشان ده مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مواتیه قاصد دودیا شان قرار تاجدان دی سنا قاصد سیا قرار تاجدان خوچو ستیا خوچو چو گو قرار تاجدان من دو قاصد شان ده پیت قیترات نکرد
قاصد سسیا الى ازاتن میوان مهاتیه لسر پشت هستی داره مال سکینه کات شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر ربو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش رباره میوان مهاتیه بکر ربو به پاسیا قافوت خود گرد کش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیاه ده بلولا بکورا بدله بلیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 هات یا مرا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجدانه و تمام جرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هر ساویش بکوها چکان ده بلولا بکن عجل بدسته نادیا از گاوا دسته غباره جن سر کورسه مسینه خنجر یجی که لگا خود چکان بکشی نادیا اوه کاکا ملت دیوارا میتما بقلی نادیا للدنيا دروي حيانا عجل بدسته منها منو تما قلش دسته بداية بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرا الدنيا بتركي بداية قناة تاجنگا برادت شبالا خود مالکت میرات بید لبر ممو ساكنية إنه دبي وتقرش را بيجي بيابه وشخورا حما مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممورو نشته برا مجود به بشب و روش ستیا روش اکی دبیجه قرات آجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول داره مالامه والا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اما ایرو چنده دیوانا برای مداش خورا چه مجور بونه هر خلقش منه تشته باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخوام جی سوری که جه پرسو کشکفش کوید قنات جنگاوه شو گو تمیر گو مساده تبازی میوانه خوب هر ده 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشود به دلی و رحب نبید گو تا چکا قنات جنگو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشود کنده برشیره گو برایم تو جنی تو پری گو تو چی کسی تشته آنامیش نابو گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدان باجار بخور بیامه یالان از مساعکی دیگه که معشوقه که من هیت بی باجاره ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود قنات جنگو قردش از بربه جور کن ارگه معشوقه ستیا به ستیا جنا منه دیا یک اولادکیه سبیت ستیای ببیر قنات جنگ امر ده سر باجار جزیره بوتگ و حچی کسی که قیزاوی 13 خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان 30 گرته به برا خوب خملین بر دیوارا ممورا در باز بود دایری ممور سیوه خوش در قیزا کی خز باید جنا کی خز
بتونه جیر باجار جزیره بوتا خو خملاند و ستیا و زینه و رحان اوشک 14 جاره زینه خملاند 14 جاره که دگو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها دفعه که هواره یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر فجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیرا گو چی ما گولا ما است رحان و زینه ما یکو براو جوله گاما که رحان و زینه بدسته هفته گرتن بای سرا لی دخواه پور زر بسترده بو لیواد آوالدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیوه خود سری را لیخست رامي گاما که لیخست جواب دانه چکان گو والله ممو سیوه خود سری درگیستی تخست گو هینا ما گو بین شكاد به شكان بيجي القبضة تاخذ عفيش بقمة وخنجري بكشيني أزيد قورة بابي قرأت عجدن وميباني ويجي كوكا باشارة جزيرة بوتا أصحابها ملتنا على تمام بعد قليل أنا قرأت عجدان بالتبي ممول دورا سولا سيني بجريج ممود بيشك ودلي من يا حرب بس انك با فورته ولافا يا در كلام ميدان ابرام ملت باجار جزيرة بودال منو تسير بك كاكي مبر خاكي برا يا حدا ولا الباجار نقول بها بابي من امينات اجمر ناخذ سيسا لبرسني هسبا يا ازاد مهيرو حلال وقصدي ما الميراه شوى لايك من ابني كمنا كشنا يا جواب دانا قلت تاجنگو ولا حال مسئله چکان آهایه قرار تازه رابو هات قرار تازه برای مزنه جرا گول لاو مشنا خوش جرا سوزدا ارگه ماشوقا ویشینا مبیا کورک بشی شی هم نشنا خوب دایی اواشی قیزه درگیزیاته ما گوتیه اره واجی گوتیه تمام هیته شکل پیاسه تونه گاوا کتو مدشکین ایشی توزا گناهتا سوزدای گو بله گو گاوا تا سوزداش خوابت برای منی مزنه دو سباب منی اوا مشی گردن زینه بری کن که ایرو پیدا به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاوا مستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بده تیردم گنه هرنا خاص باقچه ممو واره دیتن آوی اما چونه خاص باقچه کلبک دفرن قبقبه که گوزله آبه چه مکانیا دکشن با ازرا لیدخه پلی گلاد هجینه مرد نازنا که کا زینه کی جانه کا رحان کی جانه کا گلو چیچه کی جانه ممو چو ممو دبه یا شخص زیارت البی هم به گلی کو کارزی دوره اشی منسراسه السلام عليكم يا كشكوزة يا ريج زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصدنا وخاص برشنا يشمونه حلا النبشارة ميرات خاشخا يا
ويتش باجاره بخور بحتاري باجاره جزيرة بوتا بسرچاوه من باب مراتي بتبي سما هسبي ولاري على با يا شايا حيا برا ناموسي صوت حلال بشترى ساد جار وحزار جار ترى يا شايا Avana derede tevdana desti evde tokatlamış bu. Varhasıl haftaki manel bahar. Gava manel bahar dü. Rojeki mir gazi kiri gobra memo vere divan. Bir şure divan ijara got go memo goha. Go memo ahır tuşi bu ehlevi memleketi. Memo go adeti mev emser isbet şine neçira khazala hatta nibro em nibro tel. Gene tuşi uymuş cemaata mevdi. Tabi bu. Ama Rabu ser isbet şine neçire o du hafta behemra devam dikin şin. Çıka cara kuharın ne hes peşiyat be memot şen ne sual qasi memorat kan sual. Memo neçire işbet tava dedi. Memo roje ki jiboy ditina zine debeja qara tazan be zirosa rahatsızım. Elbe gavat rahatsızı tünneyi. Memol mal edimine gazi zinet ketinete divan amir hadu hevra ketine haberdane eşkı ruan khistiye kat nizanık umerin heye. Avana çüre neşire beko gava ramla khudave jabala khude ho zine u memo khugandın he. Şans. Go miremin go lebe Eko go miri memçit gelin go mkari khazalat gelin. Bu vata mkari khazalat gelin kari khazalat vat khas bahçe meda. Bu hayna ba go beli. Bu anda gel. Da beko ramla ko abet bala khuday ko zine memo khujan nerede. Beko go miri mi go huneş ve dere başon hatta dere divane. Hargat dega mu divane darud ne yakod be hasbe menavedin be belgira menavedin ma'ina min aybe ya ve seridu hafta ve bazı hasbat kin divane da. Avana şöyle dere daşon. Daşon debeş ilo peda hasba ki derket bravedin idi bahsas tukhnek. Memo bala khode gavana tab dere divane peya bu. Ekadi sine kuda khalas. Memo hama uç agara da kurke qobelend ke jpara zinet khabne kurke khurud. Rudne mirle peşi be kol pey. Gava ko mir je derdahat memonu kararabe. Beko Mire zira selam egli divane ya Kame motenezun le garane bu ajibe ya Beko de be mire muaya be men Mire merabe alem şehadet şerbine kurke memoda Dolamil mara demirata debara khabid ya Rabbi alem şehadet Erge tujmilana ki kedid ke merbek doğada ki darune La hayra bi dücot qadere Gava ustad beje Mirdi be ya avaçık otuna vermiş oldu ben. Beter kendi be gazikler bir bırak avaçı kahve kim gelir. Kahveci çay kahve gerine Karatacı ama kahveci deste kahveci distine Gava kahve gerine mirjerat beje Karatacı'dan abkas melat sekinel bedari tuşma kahve gerine Dibe miriyemem Kebamı cemaata tarat Lomaz kahve gerine
گاوا کو قاوه بر به ممو تینتی ممو گولی زینت بنه کرکی خورا دردخه دیده نشان قره تاجدان او چاق قره تاجدان همه بجه چکان به تو قاوه بگیره حتی چه چکان قاوه دیگری نه قره تاجدان چه گاوا گودی چش تکیارات بجه به حال و مسئله زینه و ممو بو اف دبه ترابه درکه در مالت قیر بکی دیوان ملت دیوان تمام درکه در رجل تشکیله و تیخ هوار تیخ قیری بشه قناه تاجان بتکوشه الکی داره خب بگین متازی تبکوش ستیا قوات خواه قیر جواب دنه میر دبه ولا حال مسئله ستیا اوها دبه قناه تاجان سجنا خود کشه ستیا جی خوشکا میره با کوی چاقید بشن میر دبه حالات به تول دره به آنها ننهرد به اما به اسلام وانه آوه دبه آب درنگ آنیه قناه تاجنش بون آوی نمیشه آوی تخیر بیاد به هرس بیه توقع تکابیتیه به اسلام دبه اما ستیانی نه جانا کدنه آگر بری قطر قناغ خودی ده که تیر دبه زی روسی به قناه تاجنا مینان چه مکاند بین دیوان راد حالیا جواب دنه میر دبه حال مسئله آوا قناه تاجنا قطره خوشاوتا بینای خود قطره خوشاوتا با کلی سرده نخد به زارو کن خورا دارک مارک توب کرین اده به آگر بردانه دارک اده به آگر اوستا بلند راد به تشکی اوستا تونه حالات به ولا کوری یوتری هست به یوتر تدا شوتی او چاق میر راد به گاوا کراد به جماعت هف براد به با کل دسته که خود ده وی رخداری یکی ده وی رخداری به میره به پشخو بگره میره به پشخو بگره گاوا پشخو بگره نمو پایینه که ارتا پشتا بکو دالت خد بکو سردب که خواره زینه درابه گاوا زینه درابه میر آلی که پستان زینه بینه میر گاوا پستان زینه بینه پستان خوشکا خوناست که به حمد خودش چوش کرد خوشکا مبو نشنا مبو ناوه شنا میرشی زینه ناوه خوشکاویشی زینه ناوه قیزا بکوشی زینه او چاق جواب دشینه با قناه تاجدان ببراوره میر قناه تاجدان راد بشد به قناه تاجدان دبه اما 13 ساله من دیدکیا باجار روشکا توپ نکریه باجار روشکا جی موشمه هر توپ که دبه بینه ورش خورا پی قدر قناقی خود تعمیر که ادبه باشه قناه تاجدان دبه میر دبه بیر از هرم از برا به شور گاوا کو از هرم تشتا ولا سری ممو از تو bütün ملت باشار جزیره بودا تمام قلیم باشه کاروان قناه تاجنبرید که بعد چه میر گازی محمود کرد به از بتومی شرط دلخواست بلیز گاوا استاد بشه محمود به سر شما اما شرط دلخواست بلیز محمود 6 درست در هم جمیر دبه بکو بالا خودی که مموش میر دبه همه راد بد به میریم از شوا قبول نکن لی؟ دبه اونی جیغ بردکش ممو راد به بکو راد بره ممو ده پنجره بشتا میر ده پنجره بکو همه خودگینه زینه دبه مسکینه هم ده برابه میر و ممو دبه شرط دلخواست دیستیم ولا دبه میر به ممو نکاره ممو 6 درجه بریه ابا جاره حبتای جه دبه دد خوزه دبی ترابه خوب خملی نستری خود پاجره درینه برا ممو چاف بدته ولا هیجانه به جارش برا جانا سر جانا گاوا کتی ممو سری خوب بلند که زینه خوب خملا دی حتان قفز پاجره درانیه گاوا کت چاف ده زینه میر حب جانا سر همچه ممو میر دبی بکو دبی امی ممو چاوا عطاب کن دبی امی بابن زندان دارین دبی بسکنه امی بری نام دلکتی خوش افرا بش میر دبی لالا بکو به ممو نام دلکتی ها بزینه زینه که زیده امثال وطنینه خوشکا مرسه
محمود بلولا mirna ve Türkiye Ayşe ya مش من يسيسي حقوا لي الورطة حرد من لا يا حيلا ولا بكي اسكور بمحرد شابانه او ما الباجارة مخور بيا ازاتم باجارة جزيرة بوطا يا مير جارة قدن بجن ممو نابد الكتيا مزينة خيرسا مموتي محمود بميري مالنا بيد الكتيا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتنينة خوش كان مير سردني زنجير بجينة ارقى ميري من دجمين انا كيف اقرأ سري خد باجرة درانيال من ميزاد كاتب بينة حاجي كاتك ودسة من زينة شردو بقاتنا لوي دنيا باكي مارق نبينة قاباكم مير بيت قلا بالا خده حقت خوش قوي چرا بکن بکن محمود به میپامن زندان داریم دم داون زندان داریم زینه راد به سر ساتر داتینه سر در ساتر دو قاتخ دبن ama çarşıya lağımcıya dibine dinete orta kasra xo zindana memur lağım kiriye memur tedamine berxa ekşe bikoyim بکرم لا خدا بجا بالا خدا هو زینه دیتا خو جهان دیمه دبی میریم قاشو ممو عطاب خلاص بيت هذا حال مثلا اواد بزينه تشا ساطل تجازر تسر ساطل يجي زندان ممو لغم كريه مينان برخه يكشفي ممو تدافعي هينا بد بيريون دبي دار باب رو زندان ببینی دارین زندانك ستیا آخ دکه اوف دکش کزه به خونه رشت بالا خود کاروانک شده تی چوب ایشی چوب با کاروان کی در گو کاروان یمنه دچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو داره بده قلت هاجدم اگر تو جوه در نگریای هاتی دبزی تبستی ادوی دکات راموسانه کی دم ادوی باش راموسانه کی دم میرک مکتوبه دمیس ادوی قلت هاجدم duruma memo zine bu ev ergat ta xu gihande xu ta xu gihande ta xu ne gihande min mektubek nivîs iştara şan eva ergelbate sağ begere vele ez bî mervî memo dondere zindanê da ax dike îro 27 roja nar û av nekşede zineş kerbê wî dîn dibe ha ta xu gihande karvan başera bebere xuda bajar roşka gava diçe ku evî مكتوب عن الدادة قرات هاجدان دخوينه ببجا باشا قردش تو ايواري وانا ناني خودتا سرس بيشي خود قرات هاجا خلقينا فرونجيا دبي كاروان باشي يمني بلان الساعات داته دبي هون اوي قريد بابنا ارضيا فرون hemen ابي مكتوبي هدده هلنا هذا و اجي درمي ساعدك و الصور دبي يلا كاروان بريتخه کاروان گاوا برید خه ممورم لا خدا وجه به میره مسبه بیچاری قره تاجدان بره ادبیم چواب کند به هر بشه زینه بر هرش خورا ممود دریده 27 روز ممود بره زندان دا آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه زینه دبل اولا مموز حاتمه دری نجم از عشیره باب خود دورا دیگه تبگری نجم حفصالت دلبت بره خمینانی برخوا یک شبی خواهی بکن حیلا ولا قلت باشاره جزیره بادارا دفاع شاداینم هو ما خراب وتمام شوريت بشبي از صبرات الرزيل بتردين ممود بيزينه وليت النواتي من دري
تو تزادی روح شریش مبستی مماد درسين داني دال خد خبيتي بيستو شارجي اماني كيفشتا مماش هم دوات فليتي حيلا ولد دروب خود بوزي بمادا برشي ببودا سرطا فاسين على دنقويتي آخ بابا امر خود بجیانی دو درسته دانه دان میریه وفات کریه دایه دو وفیه زینه دبه یا شخص زیارت الوان برای شوقو شمال خدای پیسینه مربنه حیران لبان بشکو لالا ربي أسف قربانا تم حيران مرن معي تف دستيا تمام بابريات من البين اللي ترى يا خدای تعالی حقیقت زینش دینته گاوا تینته مرزل حضر کلا قابد چتین قرا تاجنته قرا تاجنته ستیا راش گریدا چه پیشی به حال مسئله مموجه مریه زینش مریه قرا تاجدان صوت خواریه پیت که به همه جنی او جمیری جزارو که بگره حتی مزونو پچوکا دبره کوکا باشاره چیزی را بوتا تینته چه دوه اوه بالا خوده پیره که هریت شد دبه هی ملعوم دبه تو ساعت که استنه کشم تو چی او تو چی کیلو را دبه والا از هریت شم چوا هریت دبه از هریا سپید شم کرش بده هریا سپی کرش بده ایله دبه که دیتی که مری ساق بده و چه آقای دشرمیش دوده حقیقت شد دوه تقا بکو ندید ولی بکو بنیوی کندال دشه بکو در دخط تینت دواره مکوکا باجار چیزی را بوتان یا وره رون الدو سمیر ام چند هم بسلمان تو بکن ام دیسه های چون مثل حکمات خود حیات خود قرمش کن گاوا کو بکو دگره تینه سر مرزل حق دوه جا مرزل زینه بکن بلکه بالا خود زینه نتیده دبی جای ممو بکه گاوای ممو بد که بالا خود حرد و حطار گریدانه تعظیمه دست آندوستی هفره بکو دبی کرو ملوی دنیای نای زینه خو بگینه ممو زینه بلی عرده دا دیسا خو گهانده ممو وی چاقی قرار تاجه شورک داوجه سری بکو شد که چلکه که خون آوان دفره ارتا مرزل حرد یا منه دیه دبی استاد دبی دری اما کلام ملوی خلاص بود توی سر چهواراتی خیرک شید تماشاوان ایشا گودار عزیز جکر ما خورا ببین اندام روپلامه ویدیو ما عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین اشبر آلیکارو تیکلی و مالا و آبا کرو کلیک سلیمین بیش رحمه خودل دیو باب جماعت حاضر به افندم دبیه بو گیسین آقای 7000 مال عرب الدست حرانی روزه که کل دیوان خود رونشتی و دین خودان خورد تکی کتن در السلام علیکم السلام معلومه جیه دبی دا خورد معلومه گلی برا عرب حسانی 7 روزه وان تمام نده کس نبجد تشکوی کداد دبی وقتا 7 روزه وانا تمام بو روزه که گیسی جه پرسی گوی اورم تخل که کوی و اشکت کداد چی دبی سلیمان ناو گوشتمه یالنز مخال ناو و دنگ خودی و ناو و دنگ تبیسی از آتمه اگر که تو قدینی توی مستار که شاید تو نا قدینی مستار نکن دبی گیسی جرا گوی اور مزمه آقای 7000 مال عرب آمه به دست حرانه تو کسیش خودی پی و دست سرور دستی متوننه مادم که تقل ناو و دنگ مگرتیه 7 کره مهنه تو کره خشتا از هم بیجن اگر سلاحو چاکو سلاحی وی زمانی چی بونه تمام پیرا اکرام که هسته که عیل دید که به نو زارو که ایبراش خورال راونه چیری بین افندم روزه که دو سه خدای علی الرحمن خودل دیو باقی جماعت حاضر بل گیسین گیسین دمره مال کت دست علی ساری گیسین دبی وقتا کوه گیسین هیا افند دبی ورده که روزه که توبت که جماعت خود بیا و خورت هانه که خوال من گرتی آتیه کام قیزه که بدونه بزوجین دبی جماعت تمامی بیا گیسین والله لایقی وی خورتیه و که تو قیزه خواه وردک بدیه
اول دبی بقول خدا بگوتنا پیغمبر وردک دان سلیمان رحمه خدا دی باب جماعت به گیسین مر مال کت دستی علی ساری گیسین وقتا که مال کت دستی علی ساری گیسین خدا علی دو کردا وردک نو یکی دانی کر نو یکی دانی کلک دبی وقتا کر چنده کی درباز بودی سر رحمه دی باب جماعت حاضر بر سلیمان و سلیمان جمر به امر خدا دبی وردک گو والله اوا زارو کی خواه که هیچ که برای خدا بیل ماکک اوی زاروکی من زعفرش برایم ببینم معلومه 6 حد برای اوگنه یعنی اجداماریه برای پچک برای حلاله والله گوز زاروکی خواهدم هر کانو ملانو زاری کانو تاکور یا هوید یا پنجنار یا خواهی 7 عشیره او کنه بزی کاد هیچ شکی دفتک برا و بار که از خوراب که هیچ که عمر آقای زنگوزیاریم برا و شخورا الور بنامورن سر دو حب دوره شام دوره سنه بیجینگا دنیا اینه گریان چپ لیدان راز در کتنه ایل عمر آقای زنگوزیارین عمر آقای زنگوزیارین دائما لراو نیچیه دبی یکی را گو کروارم دره وکی بکنه والی گو بریم هم چه بیجن گو تو دی نکم چه گو تو یالنا جمرا تصدیق دبی چونه جمجن عمر آقای زنگوزیارین گو والله دو حب بلگیری مهبو ده ایل تدم ایشه برازانه دزا بریم بارکی ملعده مات به خانم گازی جاریه خلا ما کر کرو گفت حب کایلا جوان دوریش مرا بکشینیم بینی ورن دبی دوریش چه خواست به معنی خانم پیرا اکرام کر وقتا خاطر خواستن خانم گو دوریش نه بیجینگا دنیای نه های دپی وی قنجی امرا کانا و عمل آقا باش دبیجن خراب دبیشن افندم دبی وقتا که خانم وانا پی دینا خدای که یکرا گو مالی تو خوش مالی حوالی گو والا برا خوش مالا لیام تشتک جوی مالی کیمه گو مالا تمیرات بلاو چه جوی مالی کیمه گو تو نزانی گو بلیجان علی ساری گیسید گو ورب که به مالی زاف خوشت به حوالی گو کرو بلیجان چیه ما میره خود تقیزه چیه ولا گو بلیجان ماینه کراسی چارباز کلیت نفته کلیتا جم قید علی ساری گیسید اگه ورب مالی ما زاف خوشت به نه والا خیره به مالی تونه برا دوره شرین افندم خانم و گریا لی و خانم عد فاقش کرد و گوه جنا عمر آقای زنگوزیاری بوم بیلک کعیله کی وها که هبه که میره منه چه نینه گلو آیا یا جرا جنانید که افندم زی وقتا و گریا عمر آقای زنگوزیاری وقتا ایوال جرا و نیچلی داد دوسته که برسای جرا العدید خست بالیف کشت و کلکیز خست ممد افندم تقاید مموری آزانی آخر دبی قحوه جنگی جرا چید کرد چه قلونه و تجید تتونه سامسون دکر وقتا آگر دا سر او رو حرام بر تو تبدیل جرا ندی دبی تبدیل جرا ندی گازی چر حبزار ایلی کرد دبو کی فندق دو دبو گوز برد دیوانی زارش خوراج سکینان براو کاکلی و خوارن قاقلی و آوتنا دیوانی حرام به عمر آقا وقتا ایوال جرا و نیچیلا دینا خدای که وضیت قایتی و خرابه های گو مالا باب تشویتی گو گازی جنا خوکر گو هنه کاتالانه میبری یا هنه خلام پرسا به عزیز ترا گوتیه اوا چی وضعیت بکتی گو مال باب تمیرات به جباب تو خلام عزیزه والا کس نکاره پرسا به عزیز مرا بیجه و تو کسی نکاره هم بیجم تالار تبره یانس کلمه که منی کنش ترایه بلیجان علی سار گسی آت مالا پیشنا تنات مالا تب خاطره ته گو پشت خدای چیو عمر آقا گو مالا بی میرات و کرو اوا خورته چی دلی ویکتی گازی کرگو خدای بلا خوبدت بلا آنا کتج مرا دیچه کاجواره بلای جمرا بیجا کار چیه گو بلیجان علی سار گیسین کراسی وی چارباز کیوی کرید کریه نفته کرید تا جم قید علی سار گیسین انهاد از جنات انهاد بخاطر تحیران تو چیبا منه گلد گو خدای بلا خودت تا کاوره نیجا عقل جاقلا زیده کام چه عقلی بینین کام چوا بینین گو مالا تمیرات به تو خواهی الاکیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجنار یای پریشان قیده ته بخال و بنیشانه افرادم پریشان باوی جمازاته تحوكي جنگيب كلينا في حد عشيران تمام توك اساس في حد عشيرات دو جنجي من حاضر انا كنت دزلي خدا بنيش منا پريشاني هرم بنور قال بلا اما اغاي زنگوزرين دفع هواريخ لا لا سلام ابي لا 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 اخ لا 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 گلی برا عمر آقای زنگوزیرین دجرینه ایلا کی کانو ملانو زرکانو تا کوریا هفید یا پنجناریا دجرینه چاپ کل قهوه الکلینه لسر تابلازی وزیرین داتینه دناوا جماعتا گران دادگرینه گولاو دلی مجلانی دینه
حچه وی فنجان قبر صدر ته باچی مهلینه اوی هر بلجان علی سال گرسن ناوا 7000 مال عربات حضرت خجم رابینه اوی پریشان قیزم حلال یا خودی لجان خوب حالینه گاما وی گوتنه دبیجه اکرام برا کره بابا کل قاوی نانی را ایدر یا ناوی خودی هر یکی کره بابا آفری اسپا لکی لکا خود کولانه حچه رودانه وانه رودانه خود تفدانه ساعت تکی قهوه چی تمام دبه مجبور دبه کسل ناینه دینه الپنجره راسینه ایلو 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 لو لو اخلو لو براوی علی برا دبه وقتا کوه گوتنه هانه دبه جه ای معلومه کره بابا روزا مرنه تو کس لمرنه ناجادینه دبه پریشان دینا خوده که باوی ویاویتی مازات حرام به یکی که سر پریشان بگره تونه گو مالا تمیرات به گازی باوی خوکر کرو گازی یکی مینا مکر کرو گو برا و گو سولی باوی من داینه واسطا که سولی باوی دانی ای معلومه گلی برا واسطا که سولی آغلر آتا دانی نه آغلر زانه که در و ایشیوانه یه وقتا که درکت در و گو کرو تخیره گو ولا گو آقایم گو پریشان گایستد که گو خودی بلا خود بده پریشانه گو اول دردیانه درد دیا پریشانه از کتمی که پریشان دواچنمد که وقتا کسود جن پریشانه گو یارم تخیره گو بابا روی مزبنه نگیته به ادینا خودمی تمناویتی مازاته تو کسی کدوی عشیری آن سری مبگرتونه آی های بابا گلو تو عاجزم اشترا کلامک بدون گو خودی بلا خود بده تلاو مرب کدا آوه چل چوکه چل ناوه اویشانه از کتمی اوی دانه آنه و گلک آوه ده قیزام تجی گو کلامک بیزه بله تل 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 لا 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 اخ لا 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 بابو اره بابو دلم لیش دلانی دینه دو بیچاقی 7 سال در پنجره برادر باز بونه لسر منصاره کلی که به توگینه دریا نوی خودی لبسته وانا عبای بسایده دبنه بسته عبای بسایده خنجری قبس بینه دلی از پیوانا قمچینه سمی از پیوانا کودینه گوی از پیوانا کبرشکینه دریا خودی نو از پیوانا تاجینه مردمی از راهیل نو چاوی سواری پیشیندینه بابا روی مزبنه نگیته به اگر دریا خودی قصودا قیزا خواله لیره تو نازا کشور را بین کرو کل که سلیمینه ایلو ایلو اخلو لو لوی دبی عمر آقا گو خودی بلا خوبده تلا والله یا قبیرم نکتن ای بابی تین حال 24 دقیقه بشنوان جبینه اما در حال وگر دیوانه نامه کی نویسی بدست خلام خست کرو فلان محله گل فلان نمره ها تذکر کل که سلیمینه آتنا توپلانتیه گلی برا برا وانا هرم دینا خدا نکن اما وقتا خلام آجود چو دینا خدای فلان محله فلان اوی دینا خدای که کرول در مالیه اما نامه دادسته کرول بیوتا کرول نامه نیری معلومه کرول پی حسیه که توپلانتی کی دکونه عمر آقا دا چه بیه کرول یانش میشی برخواه کر گلی برا سیله کلی نخست تو بگیش تو به ازمانا لخست گومت گورا باوه تو عمر آقا دانیو دیمه کلاوه ساقا تمامی توب کرن تشته ساقا باشرینه که تزه ام کوری ونه اون گازی مد کن از گورا باوه تو عمر آقا داره کی داینه اوا از نایم لاو هر برا عمر آقا از باوه خواب بمونه دبی وقتا خلام وگریا دینا خدای خلام کلک جاویته ای معلومه گلی برا خلام ناست کن مرحبا فلان دانه هم گو مالا تمیرات بچه مرحبا لاو من کاغذ کانی پی آقای تمالا تمیرات با آقای تس سیله کل مخصیت تو بش تو پی عزمانه بو والله یقین پردا گوی مقطان جوی ظالم کرو گو مالا تمیرات و گو کرو خلام کلک لاو تشما دا کرو بهر بده کلک گو مالا تمیرات و ای گو کرو در مالیا کاذب چه قایده اید برا هرم کرو گو عبا ملخوه کده عربا بگو زاف دریج من حتی گوزه کانی جوان دهات گو کنتری بده سر ملی خواه لاو تو جوان ننرل وی قایده هم بنرد برا درباز بب کلی حالی خلام ده برا درباز کرد افندimiz bir vaqta xulam kuz برا درباز bu çüdene خدای کو کلی لوده رازای ای راست اویتیا سری چپ خرینا وی هاز بای فلک چنین گلی براز bir vaqta کجرا گو کریم هر فلان ساعتی da برا مبکلمیش که نمیورن خود که آقا bir vaqta کو اول رابو چوجم دیا خو گو دای گو تشریف سپیدم گو عمر آقای زنگوزارن گو شانجه پیمه توپلانتی که دیلاوی دای کاتو چد بیجی دای گو کریم گو تنبیه ملوه با وقتا اون چون اون جوره رونستن لجیر خبر ندن
وقتا کوی هون جیر رونیشتن لجور خبر نده گو گونه مسکی بابی و دبا تا تا کیسک جی گو احوالی و دهاوید گو هون ست بابی جن افدم اوانا سوار بون من گلک تتنی وان خلاص بونه اما در حال هستی وانا جو جهر کرن جی ادب دان رونیشتن افدم عمل آقای زنگوزیارین چاب کرده قهوه چی گاوا وی گوتنه دبیجه گلی برادری ناوی خوده دا جی قهوه چی تره کرو برای مزنه بر بکرو لشه دلزینه کلی خود سرسره کرو را داوی جی قهوه قلبینه ایلو ایلو اخلو برانوی دبی وقتا کوه کلی خود سرسره کرو را داوی جی قهوه قلبان براو شیرپین کده لاکیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجناری هر یک شوارا رابون هر یک رابون روین گولا و گو قیمازوی حتی شیری آندام دعب گنجی و ساتنه بون ولی وانا شراب خوار بو اف دین الله ایچون مثلا خوابگین مال خواه شخوارا قو تکینام خونه اگر تتونه مسخوارا تتونه کیلده والله یوی ناسی عمر آقا گازی مکه بریم براو هرین امون سرکر و کلک گو تعمل آقا گو مالا تمیرات و گوهم بید یا خواه و ایشان گو تسریمه اما در حال تردیرا مجمالا خواه بینم رابن بری خواه بدن شر خالی خواه ایده مالا عمل آقای زنگوزیاری نگلی برا قید چطونه اکرام افندی هی هونجی خبر دنیا و هی تدا ساول افندیم دبی وقتا اما برای تبدیل خواب بینن دبی حد و اشخوارا تبی پینس خلام خوال دیوان رو نشتنه دبی کلی گو تکرو گو کرو برا گوها و میارن دست حران بدست خالا لو یان ورم کشتن یان امی بلیجان بین یان خالا بکشن جبونا چه جبونا پریشان ای پریشان متند یا تو کوری تو سقطی تو کچلی تو توپالی کرو گو مالا تمیرات بلاو تیاکی زانی دهان زانی قیز عمر آقای زنگوزیاری نجی بس گود هر استکتر بلاو قیز عمر آقای زنگوزیاری نه وقتا بی دلیم ببرس بی بابی جزیر باید چت کمزه کلام اول آقا بکیت کنه بله کرو گو لاو گو تنزانی گو خیلا کیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجنار یا بس کرو بابی مگو که بی دلیم به کرو برا 300,000 عشیری بابی هوید چواد کم کرو گویا و تیانشی مالا تمیران به گو بابی خیلی ام بیجن جولی میا قولی هسپایا یا گو قدش گو سانه بیجن پریشان گو مالا مشوته دیمه اوانا مال دنیا زنگویا بابی من مناس کن افنم جارا کی سیتا و کی دا بجنا زرف فتبارک احسان الخالقین شهنی خدا نانجا خودی چکریه بجنا زرف چکر براو جارا کی بروان را درباز درباز اسکال چه بید دبی کلی قوکتا لینه یاری کلی خرقی رو نمریه رو دیوی امریه کرو رابو گیزما خوال پوزی و خیل گو لاو رابه گو مالا تمیرات و گو رابه بخوا پاشی بشکرینه افندم دبی وقتا رابو اوانا تبدیل آوان دیتن وقتا کسوار بون کتنه کلکا گوین کل گو تا کرو برا گو گاودن موسا گو دلی پریشان ما گوازیل ور کلامه کی بیزم کرو گو مارا تمیرات بلاو تو مرتبی تو جنگینه کرو لاو ایلا کیکانو ملانو زرکانو تاکوری اوید یا پنجنار یا تبل مسیرت کن اوی بیزم مرتبه نه بیزم شراب خوانه کرو لاو گو از برای تای مزینین گواری ولی یا گو از بیزم گو سرا لازمه گو بیزم باوی تل لا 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 آخ لا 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 کرو برا پریشان خوش پریشانه نبلو که دوانه نب قنصر تولانه نب کائل و معرگه سر تولانه نب جول میانه نبیلا کی گرم لانو زرکانو تا گوریا ویجا پنجناریانه آنجا جو تکی جاهل فلانی کرو کل کسلی بین هر لدشت حران بدست خالا ورم کشتن لاو یا نشن بخونا والحجانه هیلو هیلو اخلو لو برانوی آره برو آره گلی برا سریو تو قربانا نگاه امانا جاره کی زنگیا راست تیجی کریا تپه والا کرم خدای عالی اوغره کی بلا حاضر جماعت حاضر بدوانش آمین آمین برا والا شخورا دوغرا خدا هرین معلومه جناش دوی هبروان زارو کا جبرا گوی وردکی که گو مارا تمیرات به ما تزانی چی بیه گو چر بیه گو مارا تمیرات به چا چر بیه والله گو
کرو کلک سلیمین گو عمر آقا گو پریشان دا کلی گورشان دا دست حران جبونا بلیجان علی سال گیسین هی نابه گواری ولا نابه اول امجاره کی ورده که دا و دلنگ خولده به وقتا نیسکایی دا کنی عمر آقای زنگوزیاری نمیدیه نه هم باور کن به سالغدان هم گوتنه دنگ بیجا دبه وسا بود ورا چی تو پرده سنگ جبر نگه ورده که رابون قوم سری عمر آقا دا تب دبی عمر آقا سری خملن که گو مالا تمیرات به تو قناتی کنه آقا لرز به ورده گو مالا تخرابه اگه مرا نگوتانا کمنا جن ازگوی کم شریکا بریه منی آنها بنگه تبگدا ترسنگه کی کوفتا تو پیوا بمای ایلا مرا گوتنه کمنا جن نچاب کم دبی عمر آقا گو یانش نبه گو سوزه کجده به مدر کردیه کره ترن چای شنگالی وگرم پریشان بو کاته پریشان بو که خواه نشانی که دبی وقتا کوسا گو دبی ورده که دو دین خواته ویب کر گو استا تو ار میری ورم هرم دست حران بدست خالا ورم کوستن من دو حب زمار فرنگی کو اسپانیا کندرام بان دبی بو که خواه نشانی کر وقتا ها تمالی اولم دو دینه بیتوی بو گو زارو کم گو قد عیم بعد مالا باویم بلد نین والله امکانه بیتونه نه از پیزار خواه که اومد پیزار کل جانو کی سوار بود به کلیگ پیشیه کرور پی پنج خلام لپینه دبی کلیگ وگریا گوبرا و دومانه کی رازبه گلو های های کس مرفو خویه مهیه گوبرا خویه مش خوده زیده کستونه یا سپیرا دیامه لیاز بخت ناموسا تماغتا پیرکا دیام حال داو تو قلبی دیام نیلی لاو گو مالا تمیرات بچه ما تو برای بینه بشوکی تو زانی ما از فهم ناکم گو خوده بکن اول دوار تاکوه ورده که تما در حال از پیو جو جور کرن چونه دست دیا خو پاچی کرن دانه سر خواه لگریا سر کله گوی آورم تکوری منه مزن بویلا و مکرچی که شیری سپیدا بوده وقتا اوا بلا هانه کتا بیشیا تطباطای تبگوتا من بلکی دیا ترچولا و قدر دنیا هستو که حرام بوتانی کوری ملاو تنا شری بری خدا شری آتنات گوده از رجات کم اوا ایشیانه لمه بار بو گرت القصورا کوری خانه نری دبی گرت القصورا کوری خانه نری والله لمه بار بیادی فایده ناکه امی هر گو پکی لو اوغرا تخیری به نظام تشکر بگم گو لو اوغرا تخیری به یانس کوری من تا عاجز نبی دایکا تیش ترا کلامه کی بیجا گودای خودی من قربانا تکچما کلامه کی ده کلامه بیجا دکی کریم گو تا عاجز نبی دیا تیش ترا کلامه بیجا کلامی برا دیو ایجا را بیجا اشکاچت بیجی دیا تلتبه لاونه جبران چای شنگاله لبتومي حوشاني كاري كالخزانة بيواوي كله ذرفل تجاني جمال بابي والله قاموا من بي كاري كالخزانة ويميرات تبي شاي شنقالي خلاص كي اوي بكم ذا ساحة الدنيا اوي بكم كانيا بازرقانا خلاص كي اوي بكم كمري شغماقا خلاص كي اوي بكم ذا ساحة راني لو اغلب حفظ روجو حبسة بيخو تمام كي باشوی کاری کم کس به و زیدکه دشمن دوارا سر سری وجه کسن افدار جوالا بریکه لاو قاما وشن دل سحراني افي قول جنيا مقاطع في خبل قاما بخلا ويبزر نخل دشمن دوارا سر وجه كسن افدار جوالا بریکه لا بس خالي وجورا بن حط خالي وانا فلان حط كل عليه للسري وانا كل كذا بتوكله لبسته وانا باي بسايد البني بسته باي بسايد خنجري قبض بني دني اسبي وانا قابتن اسمي اسبي وانا كودين اكو اسبي وانا كبرشكنا نواز بي وانا تاجني لو قالوا لك والله يرد لك تتنا سامسون هلتني قابل كمن هفرازة فناني بني بلكيا كلها بدمي يبدو ذربيني فناني لو لك ولا تسر حلي محمد برا سدفار من واقر في والاتني هيلو هيلو اخلو لو لو لاو جان کرم برا جان اول روال تاوی گوتنه گو دبی کل گو دای از بوی کم شریکا بریه اگه کتا شیری سپین ادام منین ها زنگویا راتت شکره یا چپر سوالا کرا من روما کل ورتا پشتا تختا کد ورتا حدو چشکت دا مومک بدا ما باوی من وانا مینا گاران دا پیشیا خطاتی بس نی خاله مجمرات دی گولاو تو تکبوری والله تو تکبوریا خداری خودی تبایی شد تبه لگریا سر کرو گو کرو لاو تو چوانی گو دای خودی مبقربانا تکه چی کلامه که خوش بو گلو هیا تو کلامه کسایج مرا بیدی گو یاورم ناوی تکره ما گوی تجی کرنین لاو هر خودی و غریب دو من چجوی را گو دنگ ها تجی
افندم براو هرین وردک و گریا مالی دبو دینه وردک تبه بو گو والله گو امکانا بیتونه نه گو من واکر ماقا گو برایم وقتا کو پیب حسنه و زارو که مبکجن دبه وقتا وردک دینا خدای کو امکانا بیتونه دبه صوفی که جینار وردک بناوی محلولو دبه چوجا محلولو گو سلام علیکم و علیکم السلام کرو گو تقچاونی گو ولا مارا تابا بر چابج وردک از وسانم کرو گو مارا تمیرات گو قدلی متلا لاوت کبری قدلی تزمدات تنویل گو تخولیا ولیا گوی گنداز ناف گوی مکری دلی متلا تنه مال میرات ولا جبونا تحالی متنه دو وقت سلیمی دا دلی متلا بو قفلک باویم بیا من دینت کرد یالا سلیمی مرف حد پیجه ترابونه دیسا امکانا بیتونه از بیجم دلی متلا لی خودی جانا جیواری حتی سمین نعلا من اجدار دیته دائما تلبر سری منی کرو گو زیده دریج نکز اشترا کلمه کی بیجم از کاغذ کی بنویسیم بزمته زهر دشت حرانه جناب 7000 مال گیسی دب دست علی ساری گیسین از چای و قهوه تو چادر و یا تا گوشت و برنج تا بزمته از کایره کی بزمته لسوار به هر وقتا کو تجور هاتی ور افسوز میره بری به گازی ملب که مار خود تبر والله گوت باش بیجی اجید چمیان کنسکی مقریزن ایرو اما گازی ملب که مارم ببره از اسمیرم گو کرو لاو سکتر به تشته استاد ناوینی تی هری ولی نم سوز دات خلاص هذا شو ذكرهم بله افندم دبی وقتا کو وگریا اوی تبدیلانش محلولو را دی محلولو وقتا خاطر خواهی خواهد کاغذن که نویسی کاغذی دا نویسی جبرای خواهد علی سار گیسی را گوه سیم دست برا گی خواه گو اللہ گو من حدو کرکی خلوی داره گو یا شامیش کرن گو من کره خواهی کلک زو جان دیا قیز عمر آقای زنگوزیارن جرا نشانی کریه همی کرنا قیزاوی بلی جانا ماینا تخواستنه گرفت بیشر بیداو تجلاو کم را بشینی تیدا وسا نویسی محلولو هست با خوکشان ده چارچی ده کعیل گلی برام گازی کر گو کعیلم فروتانه خیل آتا دوره گوب چیه گوب 1000 پاونسی یکی مینا تجویدات کرو گو خودی بلا خود تلاو نگیب 100,000 کرو گو بابو مالی منینه گو آواش عینات ارتبا به 500 پاکن یکی مینا اکرام جویدات گو حیرا گور بابی 5 پاونسی ویدای کعیل جیستان محلولو چوه اول محاشد حضور جماعت کرکی کری والا کی لیکر چادر و غیبت خلسر کتا اول ماتا کتره کی جان چایر چیمند کبه پیشی دبه وقت آشخورا چادر غیبت خو کتا باش بونه دبه وقتا کو چادر غیبت خو کتا گو همو ورده که سوزه من ایمه بستینه ایه چه مازدو هرم گوشت برنجه من چای قهوه مزافه والله یادی هیدی هرم حتی از دشم بلکی خودی حد کری ویده کشتنه و از وگرم شو همو ورده که سوزه من ایمه بستینه عجلامه چیه برا بستیش کسی و بی قایده هست اما سر کرو کلیک لپیشیه کرو لپیه اول دینا خدای کوی خواهی کتا چاوه کلیک داخلی چای شنگاله بون دینا خدای بود چرپینا کار خزالش برام اولم جسر زین قلبو اتا کو سوسک قلبو اوش خوی قلبو جسر زین بلن بول سر ساغری سوسکه کده خواهی تا قرپوز از این خواهی تا سر زین دبه کرول پای گازی کرگو کلک بره اوچی بو گومالا تمیراز به بود چرپینا کار خزالش بر مرابو کرو گازی کرگو از رجاش بره خواهد کم بیواوی که لاول مالا باوی منای نبی تو دی پای گومالا تمیراز به او که واتا سوسکه و خواهش چاوی مراوی کواتا خودی بره تای بده پای روژا حبتانا روژا حیطال داشت حرانه که تای دلو گرچکی بی سرم قلینه گلی برا کلک دا پای کار خزال هذا خير تل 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 لا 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 آخ لا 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 گلی برا کلک دا پای کار خزانه اوه میراته چای شنگار خلاص گر برجری کانیا بازرگانا بو کانیا بازرگانا خلاص گر کتا کبره چاکماکا ورا گره چاکماکا آلی کی قابوته کلک شوتی پینا حسیا اوه میراته کبره چاکماکا خلاص گر کتا دشت حرانه اغلب 7 روز و 7 شب خود تمام گر باشه کاره کم کن سوزگه زیرده کر دلی منه دلانی دله کلی بقایده و کلان که وکیله که گوپال داوه رسیه کاری لورتا خوب زنده داتینه بگر یعنی چوکه خودقینه هلو هلو برانوی جان برو جان گو والله از تکبوری مزید تکبوری خدا رو موام گوتنا دایکا خونه کرو ام حرکتی از کم جبه حمده ما قط ایشه ملهبنای
خبر داده وی داده نه خدای تیپ اکسوار لی در کده کره سلیمینه باب مرج بر خلکی نره مرونار اولم شوری خواگر جی دریش کری لولو ممکنه دینا خدای کروه تبی خلاما کرو گولا خدای در اعتداد تخواجی کش مجی اما کاره که برادای لاو تگرد کاتوی چاپ کی جوی کاری گو مالا تمیراز به والله ای جانه میشه متکبوریه لی از وقت بره خواه مبراو یالنز تو قصور برای خواه ننیره از دی جار کردن خلطه کیوسانا کم اول من چه سری دجمنه و بیشیم اوانال دشت حرانه چادر غیبت خود اول دبی وقتا چادر غیبت خوکتان روزه که دو روزه سیا ایوار رازاینه کلک چاوه خوکر دینه خدای شرق و شمال حقیقت دشت حرانه دبی رابوری سوسکه سوار بو برجری پیشیا کاروان بو گازی کر باش کاروان کیا خورتک در کل گوازم کرو هر چه کاروانه گو آقای مجان تصاقبه اوار رحلا قیزا امر آقای قیزا علی شار گیسینه گو امش حلب تینین دچنه حرانه کرو گو ملگور را باوه تو علی شار گیسینه دارک دانیو تا کل دشتن برجری پیشیا کاروان بو گلی برا وسا کر ویلوی کجمالا خونات بو دبی گازی کرویلوی کجمالا خونات بو وقتا کلیدا اوه کبنگی اسبارا روی کاروان تمامی آنی لدورا چادرا خود تمامی دوای اخت دبی وقتا که دوای اخت کر دبی گازی بغدوی فله کر گازی نعمت کر نعمت بسلمان بغدو فله گازی وانا کر کرو گور را به مقاطی اسباب منزی رازم وقتا کر را دبی به هم دا کتن کلک بوان حسیا کرو گو چی بیه بغدو گازی کرگو آقای مجان آقای خوش نبه ولا سوسک کرچه سراوه گولگنیا گو تنگو برکتان یا گو متپوسکه باوه و گولاو و متساقی کشت قابل اجیب کشت دبی کرو پی حسیا کرو گو مارا تمیرات و چاو یا گولاو گو سوسکیا و گولگنیا خوریه ای گو مارا تخلا و گو دیا مشترانه گولاو تو تکبوری تو تکبوریا خود هری کرو لاو خالی می پی بحسن بیش بونه از تو که حرام لیدان ام بیجن دمیری خالبرا کشتن افندم عفو کرد سبال جملی و متا محمد جماعت حاضر زلال بو دبی کل گو تکرو کرو گوهر طالان و بین پراپای مکبن یا الله و یا خدای هاش می هاجوان دبی و تکرو چو کت دورا ایلی چقاس گریو گاران هبو دا پیشیان نجدی آنی دبی هر حفت خال داری کونی گیسی شخورال هب توبون گو والای گوش کرو کل کوا یکه کرو گو کزویدا نچه محقق گوانا فقیر بونه دیل عمر آقای زنگوزیاری داتنش خورا کم چکی بریم کرو کس کارش نمه وزارو کمه آنی کلیک چونه و تالان لگریا سر کرو گو خودی دلی تداد هلاو گرد برا هرمه حلبه بین ست تنکه کارموغو قطران بینیم ورم که برین وان کلو کوتیا راست کم کرو دلی کی بی مالی شوتتی مال خراب اوان میرانیا تجیوانه گواری ولا بلکی میرانیا موابه ایجا سبی دورا برای من تهره خودی بکت بلی جانی بینیم بله کرما گلی برا زبال جمله امتا محمد زلال بود تاریبارا سبیدا کلک سوار بود خبرجه بردان و ایلی دینا خدای که ایل قریه های اولم دنگی کلینا دوی مشکه کی تیز بیوستا چو دینا خدای کونه کی ایلی تکه چو دینا خدای پیره کی دود کلی سلام علیکم علینا علیکم السلام یورب آنا من گو برکت بگو کریم برکت خودی با گو دای تودکاری تاسه کابدیم گولا ما چاکلماس کیشترا چکم شانا گوالا چکی دا خوشتمه دوی چاکلماس تاکی چکر وقتا کوانی بر کلک چاوی کتا چاوی کلک جارا که رجوی چاکلماس کتا عبی سه جارا چکر جارا چارا چو خدا پاشیا گون کرولاو گو تو ازرائیلی مال خراب کرولاو گو از نوریم ورم جم تدبی کرو کلک کاتیا داشت حران دبت تو او بی گو دای زونینم از خلام کلکم گو خدای کره تب کجا تو خلام بی کاب کلک بچه قایده ایه گو کریم گو ساتل وی داره گو سیتل وره لاو گو آب لوره تاسوره گوش خورب کلا ناف بخواه گو درکه وی دب جمعه گو دوکه مثال بگو از خود دیو خود افندیم دبی وقتا کلک پیا بخوار دینا خدای تاریبان اسبیه یکی هسته که کشان سر آوی دبی کلک گازی کره گو دای جاور بینه رشکر هسپان چه هسته گو کریم کاتوی دا باش و دیا توره لی بینه دبی اطالی نیر گو کریمن لاو تو کوری تو نجلی نج عبری آنا مگوش ایلیج عبریمه یالنزه شورشیمه حتی نیکوی روش در نکوز عبی نابینم کوری مگو او بلیجان علی ساری گیسینه گو کذاب از ویکم کشیری کابری از خوابگیر متازی به یک شیره که قابه تپنگ تو 8 سالی تو 2 سالی آن دا درواد کی
Eva rutik sema bilejana. Ne be bilejan kraskiye çarbaskiye kilit kiriye. Nefte kilit alacağım kıyı Ali Sarı gesinin kahve çağ bilejana. Kore mi guhama tu belov tarih xat kirilav. Koro la guari usane. Go ev bilejana kore mi go doye keşke suar kirin birin. İcat derkısına rakı sandine. İro kilit kendine deste Kore Ali Sarı gesine abi dikşine de Kore Ali Sarı gesine. Usane dayı guari wala usane. كل ما كيزير هذا تفريش بيلي قو خذ عملي تدريش كلا وتبري ما من الجار بوي نا تبوي هنجم قالوا جوي لا يستزبر هاي قو خذ سلامتي لك حزلك حزلك Paran ha. Hangi biri var ne garim? Belli. Efendimiz bir hacı teseravi edine Khuday kudeste kore khali viza bre seravi. Go selamu aleyküm selam. Kuro go afçaz ve go kuro tubi mid gora bove tego. Kuro tujmaraz beji kuro az kore Ali Sarı gesim. Go bave mi zaravay mevsane. Yani emcavraz bejin kuro. Emcbave khorayız bejin kuro. Kasuye ne rabrayım bave mi? Az hayrana çağırsın. Eva çesme. Go la go tu nejeli nej abri. Bave mi go jeli mej abri mi yalnız şevaraşi mi? Hatta tav derne çavi mi nabine. Eva çes ve go korim abrayım. Eva bilejane. Go bave mi ne khayde. Go be bilejan kraskiye çarbaskiye kilit kiri yani te kilit acam kili Ali Sarı gesinin go sana ev xuş kamı bu go do suar kirin birin go merakısan diye ne ko khal nazarine ke kilit kenarda sivmiri go ne ava bilejane gori go tutkari evraz ki evsari bilim dve hatta lavglen heri ama xwatelan da evsar bilin ki dad evsar kule go evzatu sıfatı Khuday kim denk stati ve zikavı tepankim go khalu vaadam alber Khuday ve hatta sari temvab kuya serzikar Efendim brava bilejani bere Vekta kujeda katiya Eva rabu helanda Ela embejin hat hazar mali gesin Bilejan hevara bilejan birin brava şkorar tevdira rav embejin harbi Lijenge binirin Emwerin ser kulüp vaktani gazi bugdo kirin bugdo de iman bave kulüpdan albendi bilejani biye Hemen gibi bilin kirin bugdo vakta leni eri tesdik kir ku Eva bilejani نال جزير ليخس يا بزمار جزيرة ليخس يا هي ليخسنا بقدوه دبي وقتا وابي تبديل هاني دي دبي كرو وغريا سر كل كبراي خواري نجي بو گورجا کی مشته گو بيجا چيا گورجا من اوا گو سوس كيا و گولگنيا خواري خاره تبو كوجن برچاوي من اگر به مالا مخن گو تل بلجان سوال به هيلا گو تيا کی زاني دهان زان گو خالي من بيجن ها Hatiyel hesba mesal bir meraşat ki az kad demir mezi Sırpsta sos gibi. Efendim bravo herrin evana em bejin ser haberi 7000 mali araba ta suar bu şeş habray gesin suar bun vaqta Ali Sar suar bu ta hesba Ali Sar ani neber ko Ali Sar gesin suar be mahallulu paşupel kare suara çoş kire kare sual ber beyabu kağızı burada da Ali Sar. Ali Sar gumet pozi bavet tagav haşal merfeskin. Korola peki ev dela kuteshan vaqta dili korevi babu dili me babu kem hevne kuzim bra tel hasbe kra korola tel kereki kir peki qahas peki duele da tune buştara peyda kra la tu 5 saat awul batay 7000 mal araba sor ya şeş ibrahim sor bune esma mjani ne sor bim nabe sor ne bim nabe gor bavet tawi amami ev bu kuzim bra dili wajr hada amam silaki lena khiz top package top azman Allah goyim halulu khiz Koro berber ha tali ki ruyu kurkir. Efendim gaz istiktir bari. Eva teze şuyuna koyuz falan kişan. Bravo jara ki haşanı çanda keri. De dakika giyte mesevi. Ruyu yali ki kurkir ya. Aliye dici gazı çalkım. Hemen bileceğine evi vardaki soz hemen hem bistine. Hatta keteber droni bir drona kurtusan. Gaz kop gitme diyarıyla zevi aliye dici kurkir. Ne çatkım jarru. Ya kimine vardak mı bistine çatkım. Geli biravana vakta kusvar bun hatin kero gote kulik bira rabe her vakit cümle hatine zü temle hertkın kaç şamane vata dura hepsini hatin dena Khuday kero dena Khuday hatta rumayı rabe ege ku kero li khasset rumilik فرين صوص كيشو صوص كتا خوري دبي كل كما در حرمه خل عدي خسري خداني شرمي كارو قول او تبدي خاطري خدي پیغمبر هي نيزي که ازرم بلجان بینم گوبرا نبیا کنا ولا برای تبم نوی سرپشتا صوص کی بمت برا efendim دبي وقتا كارو جراغو برابه كارو گو برایم گو تب سکنه
گو برای تبنی را شکاچه هیا چطونه کرو وقتا درکت در و دین خدای درکت کرتی دین خدای از وقت تا خودی من عرب مینا شلی شووا مینا پلی دارا جویلاتی محمد برا وقتا که دین خدای دیوان چوا گوتیا خالی وان حبت خالی وانه مینا حبت گرانه قلون یک دستی وان دانا قرچینا قلونه واسطا مینا گوری بلکیاش دوی هف دروینی مینا لوده کلاتی سرحلی سرد پات مرو اگر پیوا دوینه دبی خالی پسی گوته خالی مزه های گوت چاوی دیوان برجه والله سوسکی دوان را نگوت که وردکی نگوت که سوسکی واوی گلگنیا خوریه گروه از بختی و خودی من حیفا کره سلیمینه براد کرایی دار نچه ایچون مثل حسپک بینیم دی سال هفخن دبی خالی مزین گولا مالا تمیرات و جا هم هرش کم تمام ام بکروت کاری نما خودی کری سوسکی واوی گلگنیا خوریه اول دو وقتا کوه سابو دبی وقتا کوه عرب درکتن خال درکتن دبی کلیگ دورا سوسکی چو از نگی پاچی کر گو تو دیا اوی میری بی تو من خلاص کیرو از بی فرین سوسکی چو سوسک رابو کلیگ کی الله ویا خود گو شار بو یارو خدا پیشی عربو اونو دا پیشی برم شکاچه پیشی او کل روز گو از دل جاره در سحران الکلمی رو گول گولینه قسم بکم من سات و زبط خودی وش قاتله از تیجان اوقاج و عربان خوازم كذب سر كل كبراهيم بلا نسى قالي خاله انا الذين قالي بلا سلسلة خاله متقين دار درماني قام كدر ينامي خلينا شافيكي كرول خلايا يقل برايا يقل عربال مني كل قام يا الله يا خلي قول صاربو السلسلة خاله متقين دار درماني قالي بلا سنجين شولاني خاله مزم سردنا کریه کاری خاله و تدلی مجلاری دینه همه بیمار خرابی در کارجدانه هر چارا مزم سی کلک تونینه گاوا من ظالم خاله بری خدا نرکه لذینه گاوا حاله بررکه از با قامچی کر از به خاله فلانی کبروش کر خلاص کر گلی برادل امره جلاری دینه گاوا قامچی لسر قامچی کلی لسوز که لخینه اوه میرات فرقاس کر هر دنیای سوز که باشین در خیر علمینه ورگر یک رم درم 14 رم لجانه کلک دخن کر روز نواره بالم چاوه سری خود بینه هیلو هیلوی هیلو هیلو برانوی جان کرم برا جان اول بک کروب چاوه سری خودی که یک رم 14 رم خالال برای خست دبی روی سر جنازه برای خود پیاب و اما در حال گو کلک برات خشانی گوله جان تصاوه برات چاوی جستان برو گو مالا تمیرات بلا و خالا 14 رومال تخزمان میرات چاز بیجازستان ولا برایم گو بلکی جیل مخستمن یال انزام دست ایسانی بی ولاتی به روحه والله مینا 14 کشل برای تخستمن گو مالا تمیرات دا تونات چیز بیجی گو دستی بری خواب گریج نو آوه درخد دستی بگرد برا سر چیمنک گو تو چیز بیجی گو علای تو قدینی تا سکاب دم مینا کدوی مزابیه گو مالا تمیرات آتم تا ساوه دا تلا یا منیا تسونه کابیله چون مثل از حیفه گلبر چاوه تسخالا هلینه دیس از آوش برای خرابیم نفن دو تب کن گرو یا الله یا خدا گل نجدی سار بودین خدای که خالو عرب بونه یک همه بلی جانی بگرام تو لا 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 گلی برا کرو على گیرو لذیله قامچل سر قامچل نجدی رخیله قبب دكنا خب خال ولا بارا لقينا نسترسل خاله متقنية داري الرمالي شنقيني شورالي خالي مزدر ينامي خذينا بردنا عربا لإلي الرازق لي حفجر حرام جاربا كز ميدانا كرونا بني بردا خالا جناوة إلي الراز قتلي قويلو حتاني مدني ونهرب فايدا والدستي ملتوليني خاله مزید خاله ورتر گودلی ملیش دلاری دیله اما بیازی در کار دانشی چارا مزید تکر و تولیله گاوا خاله بری خدا نرکز لزیله گاوا رپا نگه اسباب سر کلی کرد گاوا خال و عربانه و جنازه مخراکل اما زلامه هانه خوب برقیز کرد دکشینه که روب سیدنگا لیکر کردینه گابرا و نترسه برای تلفیه و حیفا که خوالینه قام الدنيا ناوي خذين أسبي على أتن بررقي أما ظالمي خالة أسبا قامشي كير أسبي خالة فناني كبروش كير خلاص كير دلي من يجي دلاني دلي قابا
كرو كامشل سل كامشل نجدي ذقينه شوية شنو سيران سيران عدلينه قبل خذي الخوذة قبل نجدي في القاسكر حط قبل بيشاز بخلال خلال كير شوية شنشب الراده هجينه سريش خلاص جدك خالي بشوك هسيتك للورتا خوزين داتينه هلو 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 برانوي Can bro can. Efendimiz bir hali biçim kesirdik de sineti. Vakta kutine dina Khuday kulik kharık kel dola kulik dibetine kulik çavi khulat kel bir biraz teşakit bir olu canı tesabe. من عربة تارو ترك تسعد عربة دا نشت يانز مشاش خارجي كوشت ولا مبي خالي انجي يسير كريا ساش قريب تمام بيه قرك وما براي تحبتي وتمام كذا البرن جيت تشترى قربان ولرك سرزيك دبي كل قمرة تميلات بالله وتيكي زاني دهان زان برا عالم دنيا بزامة كوام دبون مانه يك يوجي حبت بون مانه يك سبي عربي جني وان مارك الماري وان خم بجي موانا بخوب قربان هات لو هيش المسا هبي ازاك كزبونا خودي افن دبي هبي ازاك كرين دبي كل قوتا كرو وسيطة ملتبه برايم فريشام قوتنا خودي بحديثة في خنبر برايم الحلال وقتا كو ازمريم دستيم بشاردار اذا برده اگه كو شايد دیا من وره تو حتی بیجی سوسکیا و گلگنیا خواربه و تلکبره کیخه یالنز دستم چاردار آمده بینه و بیج الله راسته دنیا و ساته و ساته چه افندم دبی تا سکاف جمرا بینه و تا که گیزما و دشینه دینه خوده که خون تیدا میای افندم دبی تا سکاف تینه رحمل دی و باو جماعت حاضر و کلک امره میری مزین بجی تینه Yeter beş. دبی چاردار ای وقتا که گریه ددن ملی پیدا بردن بری خودنه ایلی دبی و تجاب دنه ورده که دبی حدو کره تاعتن دبی بلیجان آنی دبی وقتا ورده که آجو تا پیشی دنه خدای که دوری مال حضره به چاردار کشدار دارماز بینه وقتا کل چاردار نهری دستی پیدا دی گل لو راسته دنیا و ساته و سا دچه ورده کلوی دره وی کلامه که بیجه حدو کره Emre abi cadır. لا وزير جالس السحران الكلم ذلي مثل هاري بلك الربيع على توبة كل الملا ملا غاية زنقو زيري بخيني ابي مال خلابي بري حدوي ابتني من ذا وذا السحراني لا ورتي من ذا سيخو القليني دريا نامي خذيلا هلو لو لا وقابا كل شيء دريا نامي خذيلا براجاني كرول شوني بميني هلو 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 برانوي معلومة براي من عرب ونحبت روجي حبشبا شينا اخوات كنا حبت روجي حبشب دعوتا كرو فريشاني كرنا وچون امراضي اخوة رحمل دي وباب جماعتها حاضر به سيول تشتكي خانة سي بين صاريار شوية أولادي ويتونه المرفي عني كاتب يا ربي سبيعز بمرم قالوا هاي واي مالي من سنتنات مدرسة كيرا بمندية دشنجاري هر اما وسا حالي ويتونه قابي تجرية ناي حسابا روزا كي بير حسا إلهام ربي عالية كلفتاوي بيشتي سي بين صالات تزجر بحملة أغايمين دمينا تلوتا حملة جنك دا آيوة جلو جنك حملة خداینا كل يوم قيزة ديا دا معلومة زمان در باس بو نه جنك قديا جنك حملة خداني مزگيني چيا مزگيني دا آلي زد بگيه تو چید که اشترا لاوك بو ديا اما مرفعاني که وصا سبن مش بو نه حتى حسابه آقای من برک بز خاطریا خودی دا تصدق دا خود بلا دا زمان در باس بو لاو زنگینا لاو پرمودا حتی خواهی کرنه برو مهارا گیشت حت روزه گده قدیا ناو گده دارینه حسین بگ ناو لاو بگا بگه آقای من هر سال گده قدیا لپشتی بو اینا گده کسکک جیرا بو ناو کسکی دارینه فاطمه نمالومه زمانی که حد اولاد همه یه بی مرفی هنه کانه وصا شاد به حد حساب اللهی نمالومه آقای من اما مرفی هنه که دناو پنبودا هر زارو که خوخوی کرن ناوی گده دانی حسین بگ ناوی کسکی فاطمه خانمه به هر دار ازاف شاد به
مالی وی سنتنت آوی برچاوی ورانای سال درجه هر زارو کیوینه سال در واس بو محفوتی روش قدیا 14 سال گده تمام بو گو از الله خوب زوجینم من کی باب یاشلی های انیسی گو از برف باب خو یاشلی بشیورم کای وای گلو از کوی خوش مارکت چاب زوجینم دیه رابوش چوجه موی مرفه یاشلی جم مرفه باب خوشی پرسی آبو از باب خود لای خود چاکیم زوجینم هلدا گوته گو کوره من گو وقتا کلاوی تا یک چنه و بوکا تیش یک و رجا مشته و گوه نده داده و ده شیره و هنه قرق آشتی اینجا دیشتی سرما ساشتی آقای من گوه نده بارکا یالمز اصالت لازمه سیار دبیم کم دنیای هر در ما ملوکیم اصالت گرچکایی بین اولا هیچ الماسا اوی زمانی که تا کردی تنابون دنیا رو که ویاش خورا کردی او کسی تا خواهی کرد اوی جی گوتن اوی مروی که رگوی خواست یار حقیبا زیره آوی تا ترکیه کرده اطراف علازق ملتی سیرت بلیس دیاربکر گریا کو گریا راستی کشکی که باشه که چاوی بگره نه مهاوی سر بشتا حسبه قدیا بری خدا دیاربکر تکر وره آقای من در به حال در کرده تگی قریز آقای ما خدای سر ملی راست میزه که تکونه گلده آوه که دانیه کونسه 24 دیدگانه میلا پلوت آوی نیسان رشت که لدر مالی هیا بلکی 5 و 6 میزایی کچی که مینا باشو که کمتر قیز بکاوا آقای من کتیه نامی پزی هانیکا متری شمان گاوانا و نبی اب پزی هانتم میجان دان کل کوس کل بی بس برداشت مالی بخ بردا بنیا مالی ساترا خوالده مشیه سراوی چاوی علی زندگی وقتا کو کسک بری والا هی گوازه هرم ساقی کسکی بکن که کسکش کویه لا جوتا دری کن در کرده دری مالا دری آوی جم کسکی بالا خدای کسکی سر چاوی آچه ساترا خواه تجا آب کیا دستی خواه شو جه پرسی قیزا متکت هم کی گوز قیزا احمد آقای میره عرب آمد تاکی گو آقای من گو بابی تلمارا بری چند سواری باشقاش کچکی کن کچکم آخر و هم اصالت و دشمش و گم خوده کن اما مرفی آنیکا مینا مشتری قیزا سری خواه کرا در خواه daha جواب آوی ندا اما که چون مالا خواه ساترا خوالده در کل مشیه علی زد بگه سری از پیدا دا پی سلام خانم قیز احمد آقای میره عربا کت هندوری چادرا پیره که علی زد بگدر مال سکنی احمد آقای میره عربا سر دوشکی رونشته و برا خدای مروکی شخصی تمیز حسبی تمیز در مال سکنی امر دا پیشکارم مالا گرام به پیشکار ناده بسر حسبا بی گرتن بی ودایا آتی تولایا بگلدان اصلا دوشکی آقای من قهوه مسافر زمان بری دایم قیز بکاد کلان آقای من بیابی مرفی آنیکا بالا خدای سلام خانمی لستر داری پولت قهوه گتا بشوین کلان دیا لستر فینجان فیفوری هلدار بری خدا حضور بار خواه دانی پیشی علی زد بگی علی زد بگی زمان که فینجان میزه که در دیوی خارنا قهوه نه نهرانان سلام خانمی تو دانی که بشکی تو نخونا هیا ربی آریا جی حس کریه و صحبه چه کریه میناوی علتری که پارلامیشته به آقای من قهوه خوخار سلام خانم زمری دا معلومه شای یمد عزت اکرام صحبت محبت حتی ایوار سلمان اکادهات ایوار علی زد بگی دست بکز یه پرسی کو آقای من توش کو هاتی تی کلاری حتی نهامت البراکا نیتوی احمد آقای میره عرب الله گوته گو قربان دبا ما عرب حط رو جمج میوان نا پرسن یا نستا پرسی اشترا بیجم گوز احمد آقای میره عرب آمد اما کسی کامل هایی کاش ترا خدمت بینه اب کسی مال را باکره بود لعربستان داوشی و زاد چی بود لبالا خواهد بی از بنا برمی پیشین اوی پاشین اشکنجا که بگینمت من ایسی مانا خیلی خودش قدر نکر بود من مانا خواهی کریه در کتن بی ملمکتی پیدا ازی بر ملمکت سرحالی هره وایگو تجورا حتی برا کسر چاوی مراتی گو رجا که مشتهیه علی صادق خوشترا بدم گو نام من علی زد بگه ایرو بگی دیار بکری ازم
گرتم بردان دیاربکر تمام دست میدانه معلومه لاکی من هیا اما ما حکم قضیه سر پشت حسبه خدمت دنیای دیگرم کلای خواب زوجینم رب عالیه قدر نکریه از حتما در ملاته تشتر نه قلبیتا تو بیجی اما مرفعانی که دعوا کیا زوزان نمید که و یا دعوا خراج کی نمید که استغفر سال جرجا مشتره و دیاری که از که بقول خود حدیث پیغمبر بدی لاغی من احمد آقای من عرب دشمش و حیران حقیقت چی گوتن ابی مرفعانی که از ابی کس که حتی کنگیم گاریم درب عالیه جی قدر کرمو یالنز بو قرآن کس که همه باید گو بخوازه حتی بخوازی بخوازه نمالومه ابی مرفعانی که قرآن کس که گوت گو سرد زیر علی زد بگی قطعیان تنگی خونه کر امر دا پیشکارا سر بشتا حسبی حقیب و زیرا بکرن لبر چوب علی زد بگی دانین علی زد بگی دم حقیب دا سر زیر خوشی منی دانین سر چوب احمد آقای میل عرب قرآن سنم خانم قیز احمد آقای میل عرب دانی فاتحه خان سنم خانم قیز احمد آقای میل عرب بقول خود حدیث پیغمبر دانا لاوی علی زد بگی دیار بکری او شب گازی بکا خواه کل خدا روشتان حتی سر سبی رامو این آخوا خواست بازی هرد گوت احمد آقای می عرب و قربان گو از دشیر فقط رجا کامشت اواتی کنگی که بکا مبدی حتی گوتی آخداش ورگو دخونی خلقی نه المستی خدا حتی یادم ورگ بکا خواستیار که بره اما مرفعانی که چو آقای می مزگیری دا ملت خواه اتباع خواه گره خواه قیزا خواه ملای خواه زوجان دیه دیگه معلومه اولا شام و شایرک دانین آقای مبوکین من یا داغ زرلی در مالا علی زد بگی گنجان لی داو کل که هفت روز ویزلامی قدیه دا معلومه امی زلامی رامو دو حبر بود دست زرنه هزده بتر ست شاری و بر خدا تگی قریز آقای در ما احمد آقای میر عربا سلام خانم قریز احمد آقای میر عربا سیار کر آقای مدر خدا دیار بکری برکر در خدا دیار بکری برکر سلام خانم آنی هات در مالی پیاکین دیگر آلای هات آقای من گرمین یادا بزرنیه قرچین یا نالی حسبانه شخور هر کس کردیه کیم شاید دعوت هم در مالی پیامو زمان در باسو آقای من سلام خانم کده بیشتا پرده روی در باسمون ما بورین سال قدیان 7 سال سلام خانم قدیان بیشتا پرده نه اولاده نه تولاده در معلومه روزه که در بحار علی زد و گویه ویسر مالیه آیوه یا ربی او دو محله را بوکی 2 سال 3 سال پیش مالین هر یکی 2-3 هزار ون هنه او چه مزاری بوکامتنه دیه دشنجاوی هر اول در بحاره چون آقا خواست باقسی دلی بحالی بشویتیه یا شوی گشکینه آقای مقابل تجیه چو بالا خدای بلبل دخونه چوی که هلین چه کریه دارا پار 1-5 سال بیاد دو دیا چقا پار سسیبه بیاد چارا زیدایا هر تشتی هیا دلی بحالی بشویتی حال خورا گریه سلام خانم واتری علی زربک چیه نوا برای پیزد چیه اویجی زمیلک تجی کنش روشتیه سرچاله وکی علی سگای عاصقه زنده هلداینه حتی نوا خاص باقشک شنجانا خستر برگی گلا کل مالا باوی سلام خانمی نکبه 7 سال پیشتا پرده دا قبلیه بردیه مرو سلام خانمی دلهره حش عقل سر مرو نامینه مگر یا بالا خدا سلام خانمی حیا ربی جوی حرمت شماتا اولادک جی بداوی شاوی آقای گفت خودش شاه بازین آقا جیر پرسم که حالا اولادتا شماتا ندیه ده معلومه مروی بری تم عاشق مونه علی زندگی دست آمیتا چقا داره ساز خوشدار دهانی هات کال امرهرن آسل میشی تلامو و ایج بوکه چه بپرسه
سلام خالمي قزام الله لا ديار بكرة إلى ميا لا برخي البواب الشودة فيرا فيرا بشاوي لا لا علي زرق يفعل بشاي صالح صالح بشنا فريضة لا برخي تانا دارنا بشاوي وي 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 دعوالم آقای من سلام خواهم بالا خاطر که بله اما مرفیانه کرد 7 سال پیشتا پرده دا بیدا خدای نشان خزوی خونه دا در کتی نو خاص بخش علی زد و پیشی سکینه جی پرس که در گوشتا کانه دل به حرمت شوتی انه چی گوازه بوکتانی جورته هلدم از جوابا بینه مرده یارم مال یاشی و گشکی نوی در بکی در خد نخواشکی آخرا میشکه کار شیرک سلام خانم جواب علی زد بگیدا بوکتانی ارته هلدا کالا مهره بو کسی جواب خزوی خوابده البتبك أمن سريد العبر البكي الكمال يتير صالتي الوقلاء لا صالح صال الباشي تدابر بلي مال شودي لا ناخذ أسر بلقي قلا وي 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 زمانم زمانه کبو که هر کلمانه که گوتا علی زربگ مرکی اصلی آنامیش نبو ikinci kıtaç bu keparsı kahveci bece. سلام خالمي ابنا بشودة ديار بكنا شودي لامي زنقيني موريا تاخذي زغر دنيا موري مقلك ياوي لا بلغيت من رئيس الحصالة شري مجوري الرحمة خذي لا جيري درويش البرمليت وي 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 آقای من زمان هفکری مالکا جه پرسی کالا من ارن سلام خانمی ikinci kıtacığa bakar bir خود چه بده شهد ديار بكر شهد والميدان اللجات غير البكي الأرصالة الأخلي سنم خالي توادي ودخال مغسرات بيجي بكي درقشان برمليت كاري لكن جابوا قاد شنا من هاي الصلاة ولي ويل تبكرها لا دوا شوينا لا وبالا بالي لا تبكرها دوا تراك جمراني وي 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 ده معلومه علی زربک آقای مدیس آرامش نبو کابو که چی گوته و چنجی قطعه پرسی کاراوی چی که پرسه سلام خالمي وزوغاك يا فرزانقني لدى شاد يربك سخوراغاك نابني صلاة أبد مغسرات ما بصالح تبستني لا وزير كما دنيا يجلال قراد حبيب واشقى وي وي لا دنيا يجلال قراد حبيب واشقى وي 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 آخ وي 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 وي
در معلوم است سلام خانم دری بحاله و شوتی حیرانگو درد من نبسی من ازم پشت پرده دا 7 سال ساکن ممکن بین حسانیه اما کار بیازش لای خورد دو حبی باشقه بینم که چه دعوه که الان من رو چه بجه تزنگینی واریتا خودی ازام خیل دنیای مولی تقلق یاوی الهرية مال شود والصالح عبد حبيب جسيني لا خرابني سبج طالي شيء صار سيمك لا وي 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 اخ وي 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 زمانو مخانمه زمانی که سلام خانمه او سون قطع دادست علی زلبگ دریب حالی شوتی حیل منه حیل علمنه کرو دنیای دا ازمم یک اولادک اوشی او نخواشی پیراهیه برا عود بر داری رونه بگیری سلام خانم هستره چاوی خواه پاقش کرد من خوله ملا رو رسه 7 ساله بیشتر فرده را ببینم در کردم میجا بخزوی خورا خبردم یا ربی جزای من چه بود برا کنده خورا خسر برگه گلا دوی اصنای ده حسین بگش خورابیه تانا پیجمای شوی مندیل اوی سر ملانا حتی نو خواست بخشت سرچاوی خوابشو بالا خدای که بالی ویشن اوی هر دو کلام ده بیجن نهایت حتی سر نخوشی حسین بگی حسین نخوش دیه گوتا علی زد بگی ام گنجه هانه که خودی نینا سر کبرا آل خدا زحمت وسا لری گنجه هانه که زور حتیارا بی ناتا حسابا زبری علی مالی سرچاوی خواه نشوش کنده خواه کرد آقای من حسب خواه کشان ساز خوابی تا من خواه لدر مالی سار بو بره کرد گوتت یا خواه گوتای از هوا چوب حتی سلام خورن تو مال دابا پیش باب من از ناید مالی و ملمکت و طلم حرام بید چتا چی و هرتو ناچی آقای من المر فرحانی که کتل چیه چو برو هی هره ایوان سردهات بلا خدای لای و نهات ساکنی روشترا پاشین بیسا نهات بوتا علی زرد بگی گولاوی تشو نهات جنن گولاوی من چیه مالا دوستا کی میوره دا معلوم است چند رو کتا ورته آقای من چند رو کتا ورته بلا خدای بره نهات اما مرفعانی که تابش نبون هی عربی از اون دار دنیای دا اولادک اوی سر خالدا کتا چل چیا چو کاوی چابه دره بحالی بشاودی علی زر بگه رابط دو حال گرتن آقای مدبه بول ترده وانکا گوشیار ممکنه دنیای بلکه مستالق کشده های مهلدک دو حال سیار بول آقای مکنه دنیای اطراف ملتی عرض رسیت ابلیس دیاربکر گریان کو گریان تو کسی صالح ندا حسین ورا درواز پید یک کستونه اما زرا میانه که گری زبرین خاطن گوتنا علی زر بگی تو چرکی ملاوی تا ندید اما بلش حال خورا بگیری سلام خانم پرده جورته هلدا آقای من بندک دا پشت خواه رشک دا سری خواه کتا نام مالی علی زر بگی چوینا حسین جبیر کریه برای اونا بخبرتن علاقه خوش حسین برین همیش که خبرتن همیش حسین بپرسن حسین سر بشتر حسبه سیاره سازی ملادانه لچوله جمع ریویات جمع شمارا اداره خوشگیری حتی در کتا شهر بغداد برای خدای بغداد شهره که گرانه داخلی نوع شهر بو لای زنگینانه آقای خرجق تونه تنه تونه کاری کم سکنن کنام بخور کم اوله نهایت حسب خود درخواست فروتانه لعراس فروت کاری حسب محکی دارا خواه کرد محاوی قدی آقای من کنجی سر خود درخواست فروت در رول کاری کنجی خواهی دارا کرد در معلوم آقای من اما سلام علیکا خرج خواهی خلاص بو خود نین سر کسی ملمکت خریبه رامو تمر بینه کلده از ایشتی مدیه آقای مکت میدان ایشتیا در جا دینا خوابلی که حالا حسین چه بکشینه مروکی منانی آبی در کرده پیشی قربان تو نابی عملی من آی های
برچو او رو حتی ایواری بردا خانه را که آقای مگرم بغدای لاوی زنگین او دستیش قلم عاجز بود کارتیا تنابون وصل خابته نوع حسابا کارتیا خانه را آوید کوله خواه سر مری و آوید حتی ایواری حتی جی خواست بید ساچو مهد ایشه مرفی دوام کرد دمانو من های زیده کرد مهوی قدی آقای من کتا نو عراس چیش هبدشه على طریقا دکشینه خانه در بخد دیوان دارتینه قلم گره در سوای دکه آقای من توی ایشه کوه سر حسین خونه دا پاش حسین زمانه که میزه کر 60 سالی ویل بغدای دخبته گوپس قربتی جمرا کر نای چه هده از هرم کاری باوی خواه پیرادی خواه خواهی کن آقای من اوا مرفعانی که مکتوب خواه میزه کر حساب خواه نیری 60 ساله جاکن دشمش بو گوچه هبه او سلام خانم کمیدید که حتی خبره که جمعه نرش مال درنا که همه جبقال کاغذ کانی سر ماسه قلم خوالده مکتوبک به ناوی حسنای خواه نویسی ساین اموجه حسین اداویتا 60 سال از جمع دخبتا حسنا کی زم تلاش در کتیه چه ایستکاری دکارا بکه آقای من اما مرفع آنی که آن در نخواشی که گفت چو امر خود سرامنر با سالغی دیدارم در مکتوب هانی آبی تا پوسته پول که یابانجی دیدا آدرس باب خواسته نویسی آبی تا پوسته مکتوب در کت دیار بکری آقای من پوستجی هلدا دخلص قناق علیزت بگیر دانستر ماسه علیزت بگیر مکتوب میزه کر بله اما مکتوب هانی که جباق بای حاتیه گو مکتوب حسینه در مکتوب وکیل بالا خدا اتحان نویسی استاین آموجه حسین لاویتا حسناگی باش در کتبو بود چه امر خدا آرخداش زانی جیست چو ویل منی از بومدار دنیا یک اولادک اوی چه امر خدا آرخداش جناوی کروی قیزاوی مالاوی کده بیری کاوی چاوه حال منی چه بگل وای وای اوانان شینه که وصف سر مکتوبی را کرن گناه حتی حد حسابه وای برخیمت دیار بکری تو بری کردی دبری خدا بغدای آی وای تو نخواش کردی که آرا سرداته که دست خدا من سریته که کده من نربستاته گلو که تو کفن کری آقای من آهوزار آوان در کت آسیمان هفته نمالوم آجیا جگر گرانه دایکاوی تامیش نبو پشتی میتوب حسین در و کت آورته وفات کرد با عزی چو امری خودی دایکا حسین من آقای محترم خودت یاردم بکی آقای من دمالوم اما مرفعانی که سلام خانم آخ ساله راشی حسین مگه گره دانه بندک دا پیش تا خال دو سا حسین کتیه نو مالی مرجی اوه پوکشی اوه خاصیجی اوه روزا که گوتا علی زربه که گو باو یونا تجی مال خواتو ایش بجرجی از اشترا وحده میرابه بسوز ناموسه مال مولا بیجه تو قیزا منی از باب خورد که من بیجه بنخیر از قیزا تاینم از قیزا علی زربه من ناوی میرا دنیا علم حرام با کسی که امراش یک سپید بند نکید ما پیش تا خود ما تا خبرتن جمعش تا یک شما استره یکی کفن کرد آنی زرمک باز که همیوی بفریا یا ربی چوش کرد هم اصالتش بکام راهیه هلا گوته قیزا من گو تابع علی پادشاه حتی طریقی بنا که یکی ناگره که هلا صبر بکه قیزا خاطر مرفا را نابلاو که خودش چیز علم وکریه دمارم است از اما زمانی که درباس بود سال مرنا حسین قدیه علی زد مقدش میش بود گوش اقربای من جملات مش لا ابراهیم کستونه دوستا کی مهر چنالی ناوی قهرمان آقای قهرمان آقا دایما کشتن هیچ آمده برمیشته به گلاییه بر زاوا زافن از بشینم قهرمان آقا بینوارم مکا قابل ملاوه کیوی الله کی ولا سر مال من که و دوست حسین هیچ ما سلام خانم اجمال در لخم خدای نه نسر کسی آقای متحمل کی که شفای قهرمان آقا چنالی آنیات مال اخوا اب حدیث کو مجورا گوتیه عینی اب حدیثه تکلیف قهرمان آقا کی جورا گوت
جرا گفت آقای مدا معلوم است زمانی که قهرمان آقا اب کلمه هانی کابی صدا گفت اگه آقای من از کل خواه قربان بره پیتر که وقتا که تو بیجی قبول نکن نگو کی اطلاق بشینی ای آقای من کسی میره جنا را پیدا نکنه هیچ ما صفحه کشکی بدیم از این حضرتی به هر من مالا خواه برا حبته کل مالی به از این کل خواه بکاته جنا خواه وسیار کن بین و در مالا تا پیدا کن از این لای خواه قربان بره پیتر کن بشتا خوابل متهر علی زربک ممنون با آقای من نه تا حسابا قرار خودانی امچینگه بهرن گروه 15 ور سلام خانم بسیار که بهره اما مرفی هم زبری لچین آردیه تا معلوم است دل خواه پکان ملای خواه دیاربک زوجان در دیه دوست زنگین آزاد چه بین ای گوازه هرم برا تبدیل دعوت ببینیم همش کی خبر دن همش حسین خبر دن حسین بغدای تاریخ مکتوب آقا میزه کرد بالا خدای 6 ساله هاتیه ساله کجی مکتوب شانیه گو چه خبر ها سلام خانم جمال در کرد انیسی از هرم کاری باقی خواه پیرادی خواه خواهی که حساب خودید شقید میدان شخورا هست پاکستان کنجی خواه کرد سال خوابی تا نو عمل خواه آقای مل بغدای سیار بود برای خدا دیاربکر برای کرد میگه که در کده درکاچی های مازی 15 قدیال ریتی قهرمان آقا جی اورو رابیه 250 سیار دعواتی 10 سیار جوی گندی 5 جوی گندی 15 جوی داره 40 جوی 8 داره ها 250 سیار دعواتی پاک کتیه دبت دفت زرنه آقای مستحب بربو هلدا بری خدا دیاربکر بی هر سلام خانمی بینواره زمانه ملکی مرزن آقل باشیه دشمش و حیران گو اما دعوتا قیز امریک نه دعوتا بوک امریکا باجر دیاربکر باجره که قربارخه لای علی زنبگی مریه راشی ویستری پیدا کیوانه از 250 سیاری بخمه نام دیاربکر کایجا حال منه چرا بگلو آقای من دشمش و بره را عراقل در خست هدلا گوتا سیارا گلی سیارا گو لبنی پراده چاوی دار میشه زخم دوی چنده فیا بنگو درگرمه کی بنه هست بخواه رجا مشتاوه لیل نوه دیاربکر شهر دیاربکر حزنیه لای علی زدبگی مریه رشی وستر پیده که دیاربکریانه خبرات چیل به دعوت دعوانه تاونی هری ایش اکثر من درکت اواکا نابه پیامن داویه مکی بنه هست بخواه از جنا خواه هرم حضرتی رو که سیال که مین ابرال بیداری امریکی ما خواه هر حتم چناردی قهرمان آقا رامو جنا خواه هلدا هست بگه ایده کلدا بری خدا محلات دیاربکر در مولا علی زد بگی به دست سلام خانمی گرد راش حضری سر بسر هست بسیار کرد مخشای بشوا گریدا جدار حوشه وقتا کدور خست علی زد بگ هی وقت لمنی بما ترزه حسین میه حتی آنها سلام خانم دمال نبو خمام نبو بلگو سلام خانم هیه بسه اما گریه آقای من او قیزا خواب سرهم دا گریه اهل محله تو کسی بشین و بگیری نماز جاریه و اندرکت عرشا علی سلام خانم سیار کرد که کدی حیلا که مردین قابل سیارا برزر کرد بره پراده چاوی آقای من نماز سیارا لبر سیاه داره که پیا کرد خرس برو کره که کتن یکو چاوه کرد یکو بسکه ویچه کرد قول زیرا آوید نا پیسید خب لاغلی کرد خیلی عالیه شد آوید نا سر سلام خانمی لکه حیل منانگی سیار کرد بو گرمینی دف زرنی بو قرچینی ناله حسبا حل سیارا چه کردی حیلا که سلام خانم سیار کرد جبل پراته شامی در خستن بر بشنالی برن چون خدای دینا سر کسی آقای من همش که خبر دن همش حسین خبر دن 15 روی حسین ریت گرمین دفعه دفت جربه که در کت شو حسین در کت از سر دیکار چه مازی برا خدای که دنگ دفعه تسل بو هی مرا مکتو پایز در وقت دعوت ملمکت شرقیه
آجو تا گیری پیشی خواه کاز بیرم هم دعوت کال لاد چه مرا خودای دسود پیلی سیار دعوت بوکه که آل یشیر سه حقره بو کره که کتنه گرمین یا ده بزرگانه شدیاربا که درخستن برای چین آلیه برنچون حسین چه فکر گو حیل منی حیلال منی فرق مانا تخراب گلو هوا کجا سلمه و هر مانا کجا حسین خراب کرد زمانه که باره من دعوت که آهاز مراجی کرد آقای من معلومه زمانه که دعوت سلام خانم حسین کده بیا حسین گفت خدا ده جوان مروا پرسن که اما بو کهانه جو کیا دیاربکر درخستن نوش کرا بره حسین اصل میشی تیرا بو سر بشتا حسبه که حالا من هرم گوشی سیارا جو دعوت چه پرسن لا زيد كذا مدير كاشاي ما زيد لي مرات الظهر بيهوي لا لي وما الشوي جواد لي مجلك كل هذا لي متجي وزي صالك جوابك وخلقياته تمام مغلوقي بدسي لعوني جمل راس بين كاري بكا وجهك يا وي وي آقای من حسین هم دگری هم دبیجه بالا خدای جوان سیارا کسی جواب ندا هنک سیارا نمیش بود هنک کار نمیش نبود حسین ikinci قطعه asılmış bu kahala ve şeparsa قال لي السلسلة ضواتي عزيز كذا من هيك شاي ما زيبا قلبي تجبراوي دركت السريتي اولا بريا قرامنا قاقيان حسين شرع حسين رمان حسين حسين همان نوان ساكينة ايوه تبكى قرامنا غازي كله لناخن حتى استه اولا دور ساكينة قرامنا قاقيان عاشق تاخيره قربان ترياري يوم بري در سازك دا سيقا تلوي تاپاي ساكيني لو بخشيت خازي از بالمتا خارجي خيد خازي از بالمتا تنه هلم در باس بن آغاي مدبي قصولي ميزه نكم خطاك گران نكريا مستوجك نكريا ادر كلمة سري چيه زمانه كي بابي من دعوتك آهاج مرا كل كده بيلامن ادر كلمة سري چيه من دعوتك وميزه كل كده بيلامن من جواب پرسي من گو بو کواش كويا خدا خیلی مبارک ابو کواش شما همت کجنی او خطا میشه بیشتر قاسی از مرا کی عاشقم جدار بر کی اول کجکارات بیشتر ادر کلمه سری چی دل میشود میجی دو خطا جواب پرسی شما همت کجن الا سوالم گو وقت تو عاشق بی عاشق حقیقی رب عالیه پیدا زانین کچ چیه گره تابزام یا بو کواش که چیز مت پرسی حسین را قناعت چه بو کرو دبه واسنم خانم به آقای میرسه مثلا که از بیجم او بکا که از بیجم او به ولی شخوا او نیه بجی لو کشتنا ملو حلال به بکشه تاکی بیجه کاری آقای می بیجه سیار برا منه کشه کار از بیجم او سیار هانه که ده مزرنه شمر آنونه تمام سکین نک تبی بوکه و سیر دکن که سیار جوری کشتن نکشتن حسین دنا وان سیاره هاندا ساکنی رسر پشت حسبی اصل میشی تیرا بو کار عمل هرد سالخه بو که بده او نینه
لسري شغال باغا دردي دلي مقرانا كل دلي مقلك نذبتي ضاوي لا صالحي بكيش ورا بدي من السماء على باقي احمد وي وي لا معلوم آقای من زمانی که گفت نسبا میره عرب قیزا احمد آقا سلام خانم لول آنا میش بکره کیا نامه میزانه خیلی منی ساز حسین اما چه بهارده که حسینش بره آخیش بغدای رابا وره قیم کنه اما برا دیو حال لا بگیری سیار تف سکینه قرمان آقا گوته گو پکی تناس کرد نامه بکامه بیجه نشانه بکامه بیجه که نشانه بکامه چی های آقای من ای حال سلام حسین تبه سلام خانمه پیشتا پرده دمه نزانه کات نشانه سلام خانمه چنه آقای من دست پیکر کلامه نشانه بی چیه يا صالح صالح وزيك دماء شدي بالغازي درسي مقاربي سدي لا تمري وصادي ألا ولا صالح بكي جورا بدي من السوامي على باقي أحمد لا خالق سردي راسي جودي خلال بالمغازي وي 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 آخوي وي وي در معلوم زمانی که اما قطعانی کشورا گفت علی زدبگی گازی کرد سلام خانمی گفت مالا بابی میکرده او معرفی نشانم بزن با والله او حسینه اما تغمین نکن حسینش بغدایش برین عربی را باورده میریه خیلی را گازی بر بیا کرگلی بر بیا مزدک انکانی ال نشان عاشق بیجل بکام حیاتونه گازی کنی آی های تمام خورک صورت راستیه دو حب خال بن چنا بکنه آقای من هرده گوته گو پگی تپی درخست بیجا کان نامی بکامر چیه آقای من نبیجا سیارا برام نکوشن از ایجا نامی بکی بیجم تماما قرآت جسر را چه بود بلی سلام خانمه اما بابی بیتایه بابی سلام خانمه داره نزانه حسین آسر میشی تلابو بدر شویدی که حالا بیجا نامی سلام خانمه بیجا سنساني ضوتي عزيز كذبني الخشاي ماضي سري شغال باغاي لوالي جميع مراد غير براسه تمامي وزبي وقدموي لا تدري أدري من قرانك ولا أدري مقالبه فلاني فلا تعوري إنساني بسبب ذلك يمكن لا ولي صالحي بكيش وراء بدي من السماء من عربها ألا قيزة أحمد آقا نامي والسلام خانمها وي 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 آخ وي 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 آقای من حسین زمانی القطعانی که خلاص کرد در معلومه سلام خانمی کل ما را بابی میکردی لیاوا حسین نکرو محتانی جو تهلدا آقای من خیلی سرسری خواه بید جهاز پیدا پای عرضه بو مینا کاره که خزانه کرده اتگیر چیه حسین دیه او حبراز شو حسین بلا خدای بو که ترکات سوز شاری کر بر پیت حسین دی بیجه
حسین جرا مرین هاتا پنج پرا دنیا بر چاوی نخویا برا آنها بکشن اویش هست پرا خواهی تا عرضه سلام دیا پیبرجیر برو سلام خانمی رویا اما اتاقی چی هر سالمیش کردن آقای من دایا هر قیلی وان درکت آسیمان هفته جیرا بایلمیش میکرد نهارده دوسوز پنجی سر دعوت شیر و هات قرمان آقا تاوی هر سر سرام و جورده هات اولا سر حسین سلام خانم سکینین معرفتی مینات الدا گو آقای من دعوت تراش حتی سر تبع چاکی دعوت بو گروه معرفتی خدا حسیب دو کلام بکا مشتم ایجا پیسی راجی خواه چیه مارا تنکه در معلوم خرمان آقا ملکی آقر باشی آرخراش کبسه کنن کان ایشین چرسنده ایش var مساده کن که آقا کیه کان عمل ها بنیاره دستمال آقا هلدان سرچاوه حسین بگیدان سرچاوه سلام خانمی دان حسین بریا سلام خانمی آتا سرح شیخ و دست خور ساز خور گران مروکی ساز حسین دا دست دا حسین آسر میشی تیلا و کاوی جوان سیارا چیالوار میش و چی بخوازه آقای من گرک جوان شرک و کرو به وقتی آقای دیاربکر برید آیا دبه ماشیناوی به یا نشانیاوی به یوکسا سردایاوی به اما گرتنه دارم من افزرام آنکا هنده دگری بده بیجه هر حالده دلی بیداتش نکیه کسی جواباوی ندا آقای من حسین بگه ikinci قطعی دست بکر آسترمشی تلا و کهرا ikinci قطعه و جوان چه بیجه شاعر دعوتها عزيز كذا مديك شاعر مازيد الإبرات أرضارك ذريب كاسيدي ديانا الحال صالة الوراتي خريبي الصالة خيشتاك وقرأي اللجع خوف الأجيل داشتي ميزك أخذ بدرسي ناموسا مرد قراج خراب روي لا قوة من عتاد السبين شارع دعوتي أزب وراء لا شارع لسنا مسيد أيضا قراء شيء الشرع وي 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 آخ وي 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 زمانی که و کلمانی که سنگ تا جواب وندا آقای مکرمان آقا پیامو لبر حسین هر گوتی اولم تو کی گواز لای علی زد بگی حسینم اولم دت مری بوی مکتوب مرنا تاتو سالکه و جنا تیا باب تدای امیر اگه قربان خود عجل نانی باز گیری آتم وای اولم تو سر چاوی مراتی حالاوی علی زد بگی قفر قامتنه الحمدلله شوشكل كتهاتي أبدر لي هانيكالي منالي لا ولا بابي تجنات داو لا من لا يخل دوساته ببنا دانيا مالاته تسر چاوي آبي خوراتي دجا تسيار مخابي جينا بابي خور بابي تنها بعجي از السلام خانمي سيار كم لا وصوزي ناموسي بينم لمالاته بياكم معلوم آقای من سوز برای تفسوز مونه حسین بگی زمان کوپه حسیا برای قرمان آقا سوز داری کوی سلام خانمی گیری بینه اما کل حسب خواستیار بو خاطر خوش دعوت یا خواست دست آب خواست تواب کرد آقای مسیار بو سر بشتر حسبه کرد ساز خوالله در معلوم برای خدا دیاربکر پیشی از سر دعوت اداشو کارا مهروم کداره
حسین حبکی سیارش دوات دور کرد مروکی دردیوی هبه زم نیم ساعتش بیرد کرد چقاب که و توپله میگیرن نایش بیر کرن نهایت کتا بیره دیسا حیران از هر مماله او پرده او یاتاق او تاس او حمام او سلام از حسین کاگلو آی وای حالی می چابه 7 سال دیشون دا دیسا پیشتا پرده دا ام دست سلام خانمه بگیرم جمال درخل که خلق چی بیجم آی وای گلو از چی بیجم کتبی حسین دلی بحالی شودی لسر منی راسی چپی بگریا لحتگی چیه میذکر برا خدای چای دیرکا مازی بلنده آقای مکانیک لحتگی چی هشینده که هنوای ترلی چیچک تیدا هیا بلبل دخونل من منیک دفرن کس کسور آما کانی دکشه برگی درال هجه در حسین محال حسین شودی هی وقت رب عالیه دل مراجع احسان بکره دنیا دا اجی جار ایجار بیا شامی شما چید بو گلو ترکانی سری بیچیای ابی احسان بیکانی را بکی اوقاس بدل چیکی قای احسانات مرا تنوان نعبد تمام تاج مراجع احسان بکره هجور ماسا اجیب سلام خانم شاب و ماوی چابیا ای عربی کتبیره بله آقای من کتبی آبی زلامی هانه که بله گفتنا مزنا فل کتبانش بله دا رب عالیه معرفه کی درکه و سر چیاکی بلن ایدخات ساق رب عالیه نیاز بکه دعا چی به رب عالیه نیاز های قبول دکه ادر که مسئله بیچه قرشی بیکانی سکنم رب عالیه نیاز بکن دعا کار بن بلکی رب عالیه نیاز دلم قبول دکه یام برام مش هسپیلا بخم لازمی به دنیا خالینه یعنی زمانی که مش هسپیلا نخم برام درمان کیش درد مرا بشینه از بگرم جرا ایجار مینا خاطر سنم خانم شابم که سنم خانم را پیش تا پرده آرونم اولاد اکیل من سنم خانم ببینم لو چاته براوره ام گنج هانکا آقای مبره هست میخواست برام در کت سر شیعه درکا مازی لقارشی کانی سکنی کم خواه بلن کر پیسیلا خواه کر ساز خواسته برا نصر پیسیلا خواه آسل میشی تلا مستر بشتا حسبه کارا منهره وش رب عالیش چه نیاز بکه و چه بخوازه ترى بينت الرحمانية السلام سرق الباني الدنيا مشكلات لصاني ببيس يا جمال عليك دباي تقل عبدي خشان قاسي دراني تايوبي خمال شكل ما خلاص كي يوسف خماش بن عبار دخلت يا يوسف خماش بيد عشرة سعد يا دي قرداني وي لا ولا خذا يا صاحب سوا لجعل الشمس وشعرات خلق يدا تمام مخلوقك يا شباب وزاري تمل دنيا تبدا خذانيه هذه سبيع المالي بيشم بوازاتهم خرب الله فراسنا خانمانيه لا ترزع مجوي ترسي يا حصاري ذي الناس بدرسي سلامي بين جمالي ذركم لا خلقي بجاب لا علي زاد بقي بدرسي يا لا مساخ وقت يا جمال دراني وي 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 يا اخوي وي وي وي
معلوم آقای من زمان که اما برنجی قطعه گو دل خدای هست پیوی گوهی که خدانی یک برنج کریا آقا کانی نکیش یا بلگی دران هجیم بلبلا نخوان ململیگ نفریان تبل سری چی علی گنجی هانی که سید کن دینامیشت کن خوازر علی گنجی هان ببی دنگی بلند ببی ساز هانی ایجارجی بگو تا متر دنگی دینامیشت کن حسین ikinci vay چه خوازه آقای حسین اصل میشی تلاویه حسر خونه شواتن دیگری آوزارد که ikinci دعوت سلام خانم اشپاراتی حسین من نخاشی خبالده خودی نین سر کسی آقای من دردکی زحمته مرد سر جیب سکنه ناموس خانه و خلقی را ببینه که چقدر زوره چقدر زحمته ناموس مسئله قولای این آقای من حسین اصل میشی تلاو که علامه نرین و اجرا به عالیه چه بخوازه لا درد لي مقرانة على الدنيا برايك سابداوي كاسيدي ديانا روح صالة الولاد خريبة بمنا إلى صالة خيشنا بقرا خبدا تشين داشتي ميزاكاي أخر بدرسينا مصامر بقرا مصاخوانا ما نسبين سياري خلقي لا بمناوي الرابي على السري بشعي من لازم كان جا خالنا إلا جامي أصفنا بخا قسمة بدنيا إراكاي لا بعض يسيب مسكينة بلا جنازة من ذبي ريبا قرمنا جنازة من ببنا لا بيجابك السينا والب المليا بلا تقرار بكا خكيري بزرينا الذي يعظم مستوى السري بشائي يا قسمة بالدنيا عراك يا حضرتي لا كان خزي الهواء بشنا وي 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 اخوي وي وي آقای من در معلومه اما مرفعانه که زمانه که سر چی ببی حسابی گازی را به عالیت که دگری هستر خونه شوالاتن دنگ دعوت سلام خانم دیسا کرده گویوی هی وقت لمن حیلا لمنه که حرمنه چابه در معلومه اما مرفعانه که دوی حال هنده دل خدای دوی اصنایی دا مریمه که سر حسبه گفت السلام علیکم یا حسین من حسین هستر خونه شعب خواه پاقش کرد بشیهینی هست برم و سحب قچه پاشین بچه را که سازه نماشه به هست برم لیدم میراد عدد خود بگیم سر بیچیایی کار تجم خیره حسر خفاقش کرد برا خدای کارکی ارتا بولی رودان سپی چاوی بلک سیمای قرقاش برسکنی السلام علیکم یا حسین علیکم السلام اختیار بابا سر بیچیایی چازانی از حسینم هلا گوته گو هاغلم جمرا شب تاری دریه داخستی آقای من ریاض دور موضوع باعث نینه از قاصد رب عالیه استرکب زمانی که امر بکه لکو همم هورا عبداد چین از هورا تاعتمه دوی خوابه که حسین دوی خوابه که کاری تو گره دوی حسین دست اخوان لما ملی ویده گو رب العالمین یاردم چیه تبه در معلوم آقای من زمان کوسا گوته حسین دست خواه کرا جیب خواه کاری پی کنیا گوته چاب دی گوه چند وقت شب پره بلمته کاری گل چیه قارشی خواه میزه که حسین نهری نه خودی ستونه دست خواه کرا پرده ساخت سن ندید هی وقت لمنه گل رحبه حضرت خزر بود
نام دستی تو کرد نام رجا آخرت خواجه کرد نام درمانک درد خورازی خواست حسین کت اطراف کانی اوی بگره که قایل کو مینل برچاوا اندامو چو حضرت خضر چو حسین برا خدای آوا کانی کشه بلبلا خان من منیک فریان برگی دا هجیا اوی شاقی حسین حسه که میرانی وجود خورا ساکر ساکر آقای من دا معلومه اما مرفی هانه که خدا نینا سر کسی برا خدای دنگ دفر تسلم گو والله سلام خانم هات انا ایسی از خواه پیبرزیر چیه دا برد گوه و زنار و کچک و بلکی پیلات کردن از تیمه کشتن هیچ olmasa اوی درد هنجار کردن نبیده نه معلوم آقای من زمان که دزگینا حسب تو کر قربان ساعت حسب بر باغال محلسی چیلا آجو پیبر زیر بو چیا کبر کسکانا ها در کتا باغال محلسی بی او برخوا خودی خواهی که گرد کارم خواهدشتر حسین نهار حسین در کتا باغال محلسی والی سوره برا خودای آقا کسراد کشه آقای من کشکه که سرداپی رشکری دو هم بلی و آریا تنجیکری نوا ملی وی صورت وجبل قلشنا حياة برا جامع الخليل واري من فري جريايا جرك يا ابي دستانا وهات سر ابي arkadaş digiri ve debejati Hüseyin debe hay mala mükati kul mala mükati demek ki dünyada milgo jimi derditir tükestine demek derdi halkı hinde izafe ama kaçka jimi derditir evvelay آقای من حسین گفت خدا ایستاستن آن آقا سلام خانم را پیابه حتانی عزیمه کس که نپرسم درد ترچیه از تو وقتان آشم حسین واری آبه سکنی گرچک هلاهی بر به آبه تی حسین آسل میشی تیلابو کار آمن ارد ویش کس که چه پس که لا بعد تبلنا شريت بلك ما تقول يا خلق تشرينا سيحة قولي تزيك لي خرج خيري كل يرى لا من يا بزان يا كان يا عشر سنوات وي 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 اخوي نمالوم زمان انسان که وقت هانش کس که پرسی نبی کسی جی خوشکاوی فاطمه یا او رو که سلام خانم شهر کرنه او باب خاطر شهر دا گریانه دینا خاطر باب پیرا تامیشی گری نامه رابیش باب خاطر کهتیه جیر هلده هاتیه سراوی که تک بهی بگیری هاتیه راستی حسین هاتیه نه فاطمه زلا حسین نه حسین زلا فاطمه یا فرسا فاطمه هات حیران گو مرا باب من بلابوی برای منی مریش نابریم نش خلقی را چوی تلنوی عاشقی برادایی بلیره لوالی آبی ساکین اجمت برسه بجنا تبرنده چاوی تبلکه ترس داری خطوکه غطا کت عاشقی تام حقیله دردی من مپرس که چشتره بجنا برنده چاوی بلکه از جوابا تبرم دردی خوابیجم حسین دشمیش و حقیقتا کرو والله گوتناوی کلسکیه کامل چی گوتیه از بجمع قیزا خلقی وینا وارو سراوی بجنا تبلنا چاوی تبلکه سری من خواه سر ما عاشقی آمده مسازه کاویدی عملی خواست عاشقم دیه هر گوته باجی گم خراب کریه و سری نیره گو دوزارت نیا چالشرم همان تمروی برای تا عاشق بونه
Fatma Hanım'ı karşılık cevap aşık da kalamları ölçü becer. لا ديار بكر إلى بيات مال شويد وشي سرى بجنا ببلدنا شابع ببلك ديمي مقولي خلقي بشريناي لا ريت مال شويد وإلا جاء أتذبي لي سيحة بقولي تاجيك لي أبشر الشعر بجنا تيا لا ولا ذي من بفرصة لا لا تعاشقك ولا تصائب خواسك دل الباس فعل يا خويا وي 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 اخ وي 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 آقای من evet Hüseyin Bey aramış bu tamam hakkıyla sözü keskiye çal bak kıza halkı sakini macerat bejim beyna tabelinde çave tabeleke macik o düzeltmişti ki tu cevabı da hay hay go düzeltmiş ki sözü kaç cevap tabelin kalan bir Hüseyin asıl bir şey tela bu o iş Fatma Hanım işi pırske مال شودي بينا تبلنا سمعت بلك دمي تقولي لا ولا ادري ادم ساحه قولي تاجيك لي خازن وي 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 اخوي وي وي arkadaş hakiki bandamat khazin Lisido de çelik hatiye tecikkirin tam hakiki 90 metre bandame medaya stüdyo şeriki piyasayla bandı sastahane neslin evi bandahanika anca hunkarın stüdyo şerik Zeyran caddesi erdişerisiniz. لا ولا بلا بالشاودة جارنا كلا شاودي سرسري فازي تجارة توازد ومال مزخالي لا ولا خالد خير خذيرة تجوالي وبيت الباس وايبا طبالي لا من يجتب البرسيات شمر بقوتا لكاني او شخص ردات بيدنا لي وي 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 آخوي وي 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 Ağayımın damalına Fatma Hanım'ı hemen karşılık ağanı aşık olsa sandığa solduğa düzeltmiş ki eşlere cevap benim kaderliğim içiyetlerliğimin evet sirke kaçağı diyeslerim. La الله شقاي تمال شودياي هذا كذا مش شودياي ديار بكي جدلي مرات دار بيهوي
لا دردي مقرانا كل دلي متجيات ما الشويد وتهات السلام دبي خوشي دردي دلي تجيي لا دردي ما واسم داري دلي لا تكبراك يا مهبول ولا حصال قولي ما توا وصايب راي ماتي لا خامي بني بريد بسنا كبراء تمريا مراد الشويد وحيفا من براء من ابو من ادامري خذيا لا حيفا متين وحيفي خلقين وبدرسين ومصاب براء من قد يذكر برياي لا ما نظري بكون قائمي على حاكم وقسي السلام خاني ما يبي خويا وزباري خوامي ايلو لبدي واركي بسكن خلقي بيجا ابا بقي ديال بكي بطريقي زاخر مرا بدي وارا بخويا وي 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 يا اخوي وي وي حسین گو حیل منی باجی چاوه برای تبرجه دیمکی هوا فاطمه خانمه کرو علاز ناکن فاطمه اما سر منه تو ها بوی پشتی من هادیه سری تا فاطمه خانم هی چاوه برای تبرجه تی کتی حالی گو خودی از خواه فاطمه لما ناس کرن فاطمه دو عجه حسین اصل میشی تیراب و کارم ملیرن و جواب فاطمه خانمه چه بده از حسین دیه و چه بیجه لا سريت فناني جوي كان يشيل خذنا تبي جمعي لا يعد سريع قبل كان وشبع من زكاة السيد براء تموي لا هريت مال شودي لا يعت بغيره لا دقيت بها وزرني لما تسد وأزرد راسي قرب نغات ما لا ما فراتنا أو سلما وي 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 يا أخوي وي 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 آقای من دمالومه فاطمه خانمی بار نکرد اقاش را قناعت شد به قارشی جواب عاشق دا مری 7 ساله مریل بنی آخه خامه بری سالق جتونه میتو هاتی حسین مریه فاطمه خانم قبار بکه کالا من قارشی جواب عاشق ویچه بده شوفي حجر بكير تجري ناي لا تدري مقرانا كل هذا مقالك الدنيا بلاك سابناي لا تدري من سيدي براي من امري خذي يا برا خذي بسكر نينا حالي مقالك لابوك كابنا سلام خانه كد يدسي قرب مناغا غيري ناز برنا لهريت مال شويد مال باري بقونا غامنا الحاكم سلسلة ببلام كنزيرات رناوي لجعد مال باري ملاك سنة ما سريس بزرابي لازمي في كل مرباري بمزاق حاسبي لجباري منال كرنا وي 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 يا أخوي وي وي وي
سر کامل را نینه دمالومه زمانی که دبیجه فاطمه خانم قبهار دکه کالم بلیرن حسین و جواب خواهی که خواه چه بده حسین ناز کریا فاطمه حسین هلاه ناز نکریا که چه بیجه حسین اصل میشی تلابیه که چه بیجه گرو جرا لياقيني هذا الصدى بتاعي جيشي على ميلاني بالبداية هم نخوني براي هم نقالي هم نقري هم نبيجي لا نرصى إسرائيل سبلا خذ ريجي على صريخ بالقلام وطريق بمعزك هذا السيني براي تمي الذي قام بني بريء فقر يعمل مراد الشودي صالني سيشترى بين تيج مراقة شبيجي وي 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 يا أخوي وي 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 من دمالومه زمانی که کریم هانی گوته فاطمه خانمی کالم من فاطمه خانمی بار نکر قارشی رو دوی جواب حسین چی بده در گرانه چاره نابه لکل هم تبیت کل نابه لا دردي مقلك فناني قرزك هاي كودا لا تقيق الإجداد ما هو بني وقلبك لي بالي رابي تمال شاودي وياك من هذه السلام خاني إلو أشياء خلق راوي طيابي لا تورا مقام من بيشناك بشي سلامي بلا كفرك وجيك خذ السلام بلابي دعو مني قل صار وقتي لخامي مني بريء منها تازاي صار غزي شنابا وي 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 يا اخوي وي وي آقای من زمان کدومه سالق جه چنابه مالا باب منه پیشی سلام خانم سرسره من بلابه حسین دگری فاطمه خانم دگری هر دو حسین خونه درشن حسین ناز که فاطمه اما فاطمه حسین ناز ناکه کابیب چی کاری اندرمیش که گرو چاوق اندرمیش که نهایت حسین دیسا دست بکر کارم من یارین وش فاطمه خانم را چی بیجه دکن ناکه به سوز پین کاره لا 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 باجي برام شودات يا بكرة شودي تبذار بيهوي لا ولا تمال شودي صرصري فزي تجارة بليارة تبجواب خليها كبري الصلاة يا بكير كبري بزار زيداني جالك سوي رشا يكسب يا ريت ما شودي الصريخ بالقلا وشري بمعزكي لا ولا وطاق والجمع ولا تخربي دايك مشترك نقو زمان هيا سيب قراني شاب رايت الشيا وي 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 يا اخوي وي وي فاطمه خانمی گوسیارو عاشق برا تبری خاطر جمال رب العالمین جا کی نشانه بی همه دایا حتی دنیا ساق آواید کشا راسنا آتیه تاز با اجان ماخرا برای منی جناب برای خلقی را چوی مالا بابه من بلابوی درده من نباسی من تاعتین سر بی همه تا پیشین من گرتیه که هر ولا تو کی تاز با اجان ماجی دبی والله هیدمت حسین ابراهیم تمام اینا سلمه زمانی که دایکام همون سالق داد گفت زمان هیا که حسین بگره لا انداموی در کامل خوده مزنه نشانه که قاسی پرکی سلمه حسین راسته که حالا ملک و تازی که از بیم نشانه تا هیتونه در معلومه آقای من حسین ملک و تازی کرد او نشانه که دیا فاطمه خانمه گوتیه
لسر ملی حسین فاطمه او نشان دید وی برا زارین جر شور آوه راست بود جر دست خواهید آقای من لواری آوه خواهید تا پیچی را هست به حسین غیرین یا حدا در کت آسیمان عفتا برا کمر کچک نبینه برا در دیوانا نمالومه آقای من زمانی که حدا حدو سرمیش کرد غیرین یا در کت آسیمان تیر بسر حدا گریان دوی اسنایی دا آقای من حسین تو درشاوی نالاتی یا ربی استغفر الله استغفر خوانی الله گوتا فاطمه خانم بس بگیری باجی تاز آجانم دجا بجا که هیا جمع گلو کتنه ای برا مرا تشیوتی و سالا کتو چوی اوی ساله حال مزاق پریشان بو بعضی ما یکو شوان آبر یکو گرا خوار ماره ما رنجبر آبر فقیر بونه کتنه حالا کی تنک در معلوم حوصله تقدیم میتوبه تها از مرمه دیام دعاجی درامشی جگری نبو دیام مریه و چیه سلام خانم جی قرمان آقا باوی مهاد دای اوجی برج لای خورا لها از باوی خود تنی مال دامانه والله حال مرد ای باجی خوده مزنه خوده پادشاه مهرن کال خوده چی گوتی سلام خانم هواته اما دیام چیه دست من نمره خوده چوخش کن هر دست هفته گفت آقای من برای خوددان در حوشه گفت باب مسجد که باب مسجد سلام خانم سیار کرده چوک میس بیا پوست اگاوی که در مال سر بالغول سر و نشیه گرما دیار بکر بیا حتی از نمرم پیش حسین سلام خانم جو حضرانه بم هر دست هفته گفت برای خدا حوشه چونه حوله علی زد بگی بالا خدای حقیقتا گوتنا فاطمه تمامه بابی همه اختیاره چاکی اختیار بیا جدار کلا صابیه آقا چوکمیش بیا جو پوست پیتر از بر باب خاصکنی گوازی قطار کش باب خورا بیجم بلکی باب من سازه من سوزه من آست کرد کارم من حسین لقارسی باب خاصکنی سازه خواه برام نستر کسی را خواه کاوش باب خورا چه بیجم خذ الظانية لا تقال وش لغى شيء خذاني دخلنا بسياج ملاجك ديما جعل باي لا راجع قال نفسي تنقاسي تراني عيب خمال كل ما خلاص كير يوسف خمال بني بليد الخسيا لا يعقو كذا من ملي حطاني شري بستيفاني أغمى سيد الهوي تماج خان بني بريء فقر يا ما قرب نضائي لا بما الفراس سلام خان مالي وي وي علي زلمك آقای من همه قرشی در جوابی ندار سریق و کریه برخاک و اولم درباس بگید ایش دمتونه یا شیم گشکین از حوال باب تنینم بسینه با شاق و درباس با تران اخوات تراز خواب منکه حسین بلا خدای بابی اینامش نبا ikinci قطع دست بکر آسلمشی تلابیه کاروش باب خورا چه بیجه لجهد بلا تنائع وقتك وتوصل من خاص بوصل هذا لي مجرد قوتين لا وذي سبي بخمشايا لا ما بقدر عيد يا بكير وذي بجم لا خلقي وكيخ والماريخ ولا فراد فروتين وي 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 قرمنا بوكيتنا حسین علی زد بگی رب بیجا حرص علی زد بگی امازن ها وح کرو گنجک برم سکنه بیت ابو کا خاف روتیا خود سر کسی در نینه حرصاوی حد عاشق بیا قاشی در جواب حسین بگی دا کاوی چی بیجا لا
عاشقان در گرانه تا میشنابه فما شودي كل عدلي مقرانه بلكي لا ديار بكير سليم بلابه لا مرام خراب يبيك وخرابه تمال شودي لا تولى مقادر بيشنك او مليك والصلوات الخام بني بريء ببلاي صار نابه لا تنبس يا جواشقاتي كان قريئي لا قيزو خلقي ما مروانا بمرتا مش نابه وي وي Hüseyin ikinci kıtaç balıklara başlamış ki god kara geçirecek. La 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 lo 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 ba bera şavda diyar bakra şavdi tecrina لا بلكي خذي ولا تبسلي ترى بتغنى بلا تناي عن صالح ولي الخال وبسماي لا جات ذقوت سنم خالم سنم خالم برد سكنية لا يوسين لا يتمي بلا وي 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 آقای من دلالما قلمونا قطعیان اینان میشنابه حسین بلا خدای نبساز نبسوز بال خانی کاره گوتا فاطمه خانمه گو فاطمه دیجا بیجا باوه من خانه باوه من بلکه اینا میشتلا به من نشانه کد دایکا می گودیا مثلا من حسین یا که فاطمه خانمه جواب باوه خانده بیا و حسین کاشد بیجا لا هري لو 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 بابا ديار بكنا شودي نتوجيها تمام شودي بس بقري سريخ من نرجع سر وضع سكيا وانسني بلا مراج ولا تخريبات أولي شانك وديها مقوت يا من السلم لي وديها أبغى السين لا تاج ولا تخريبات يا وي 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 علی زلبگی همین قاصدق جواب حد لاغی خود ده کالا من یرین حد برخی خرابه چی بجه درد علی زلبگی سالا جا چوی نبو کیا نهاتنا حسینه لا هري علي فاطمه خانمه عزيز كذا مشاود يا ديار مكه لسري امير احمد لسري راسي وسكيه لعيسى الحصان الضرشي مدانا دنقي بالبليتي سودا خزكي خانرا بابوكي لحاف حبيب من علي حسين بقي مريد خامي بلي بريه عزيز اخباب قربان في بوكي وي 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 اخ وي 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 دا معلوم آقای من زمان کوسال بجا درد علی زد بگی استانجا چوینا سلام خانم حاتنا حسینی نه بالا خدای بو قرچینیا ناوی حسبال مادی قابسی را دعوت کتا هنگر سوره ikinci cevap dana Ali Zedbeki tu çit ki ağay men debe kore taatiye bu kata gerizdi varame Ali Zedbeki çabe xabakir Hüseyin heri bala khatay ama Hüseyin'e bu kırıyavi kata melevi xavaçu Ali Zedbeki dana seri atağavi davet nama Diyarbakır payamu Ali Zedbeki hata starh şeyha bala khatay bu kayı kurevi آقای مقیزایی تبی برای قرمان آقا کلکی روستنه گوتا قرمان آقا گوتا رابا فاطمه خانمی سیار کرد تو فاطمه خانمی هلده به هرک دوستا سلام خانمی گواد استبه هرم قد امکان تنه تیشر سیار بی نهاز چاوی مرا تاره دعوات تیز مرا ویا تو فاطمه خانمی دوستا سلامی هلده هرم ایلکا مزن تم مرا کریا اوی ایوال رابول دفع حواره دا لو دیاربکر سود پینیسیا توکر آقای فاطمه خانم هلدا بر بچنان یاوش کوره خرابر چو ikinci davet سلام خانم حسین کرد زمان در واسط قلمان آقا فی حسیا سلام خانم به حمله آقای رب عالیه سونی عمر ملمانا وقتا کداو دده نهمه سلام خانم قدیا سلام خانم ولدی جلال لو اکبو لوج حسین سلام خانم علی زنبک بسا وسا حزد که وسا شان بعد باسکی و هوای بپره ربی عالیش بنا خاطره وی اولیاوی 110 سال عمل دای 5 حب لوج حسین سلام خانمی بود آقای مدبه دعوتا لوج سلام خانمی مزن به دست اخوه کرانی هات بکا خواه پیا کرد
شان هم طور نظام جیمانه باشه چو امر خوده هل حاجی به اطراف انطالیا سلال علی زد بگه هل حاجی جواب دوام بکه او چو ملاز اخوه خیر شایی شابون اونجی ملاز اخوه تانی وفا خیر شایی دینامیش بکه لابرانا جاغ زمان دنیا جرد به قاسم بگل گنده سلیبانیه زنگین به مال دنیا عمره بکتی سالا پنجو یکه رب عالمی باشای عزته یکه بتنه اولدک ندای قاسم بگی قاسم بگل گید که بفکر و مرق و منطال دنیا دبه الهی تخلقا مکری الحیاة داوه دنیا يا إلهي أولادك دائم الحياة دعوة دنيا يا إلهي زوجك بالغ قبض جاري رحمة شامل قبر آخي قوري يا إلهي أجاق مكورد بشبه دنيا ملكم مالي مبي خذ من الأرض خذ لما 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 البيت دنيا خاينة بالتالي درويني يا هبي يا هبي شري راجكي راجي خدي قاسمك دقي دقان فرزان من جاسبين دستي خبدك البرد عيل بربي عالمي باشاي عزدي دبي يا إلهي تخل قامك الحياة دارا في الدنيا يا إلهي دولتك باسم الحياة في الدنيا أزواجك يا أولادي خب جاوي خبين من الدارا في الدنيا يا إلهي توجاخي أمانتي خب سنينش مقاسمك من الحق للسريماني دنياي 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 آخ فلك يا خاينة ذهوي آخ ظالمي دنياي درويني هري لابران ربي عالمي حاكم كي عادل رحمة رحمانه بلا قبلت دعاء قاسم بقى أولادك داعي قاسم بقى لراجك جاجي خده قاسمك أولاد خداتين فرمله ذقين قرآنه قاسمك راجك شالو ياباني خده بالا خدا سيامده دلالي جزو عمال دسته خقردي دروده فرمله ذقين قرآنه دنيا آخ دمه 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 لبه دنیا دمه دمه دورانو یو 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 خاين فلكو یو اري لابرانا وجاقه قلقي قيبا قاسمك برحمة ربي عالمي سيامته ويرثي بلا خذاب ربي عالمي باشاي عزته يا قابتني دبي يا إلهي مدعاك كنار هدكريت الدعاء قبول كري الحياة ضابط أزيلاب جابه خذ بين مسيامته من الدلال دروته برمله دخين قرآن يا إلهي تيرو أمانته خذ سنج مقاسمك من الحق لسريماني دنيا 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 خاين دنيا إيه فلك يا خايني أدي قاسمك دبي يا إلهي تو أمانتي خب سنج مقاسمك من الحق لسريماني بلا رب عالمي قبولك دعاء قاسمك أمانتي قد سنج قاسمك بالي قدام دياري رحمة جامري قبري آخي قوري قلي برانا زيامة دلالي شرينة بدري كالي باب سوية ثامد من البرد برادة نسيامة باب اختيار بخدي ودايوان بلا راجك راجي خدي براز زيامة دبر مبري خدي بالي قدام ديار رحمة جامري قبري آخي قوري
سیامت دلالی شرین بردلده و بابه زویه دامد من البردسه ظالم ابو اموج دنیا آخ دنیا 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 تو دروینه تو خاینه تشکست کرنا دومینه هوی وی خی خود مالا آب سیامت و خراب کی سال حدانی سال پید که کارو عمل دنیا یک راز سیامت و برناد نابا گنده سلیبان یب جاوه خنا بین نابا زارو کو گده خلقی اوی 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 ملا خود مالا اموجنا سیامت و خراب کی تجاری ناناد سیامت و خنی کلورا تاری شوتین سربنه سیله تجاری خورنه ناده سیامت و غینی خورنا شوتی بنه بروشه لمن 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 امال منو البي دنياي هيوي وي دخاينه دنياي دروينه تركسكينا دمينو يو خير روز کی جاجه خود آب سیامت آبر خدا بکار صنعت و عمل دنیا دبه سیامت ملاو تش خورال مالای خور مال رونی حضانی تاشتیام حاضر به ده تاشتیام بینو به شوله لاو کرا دمینو استداز تدکم گرک دفره خند ناوا زارو کو گده خلقه تشخور نعلم ناوا کابولیس که اگر روز که تب چاوه خو ببینه ملناوا کابو زارو کو کابه خلقه از رحل شریف مدرنا علم لدارا في دنيا لمن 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 اخذ لمن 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 البدنيا يوي خاينه فلك يا هوي يا هوي آب سیام دابر خدا بکار و عمل دنیا بلا سیام دادر خدی سرخانی آب خوش خرات ماشد گل گنده خوبان سلیوانی بال خدا مو زارو که محلان یرین لو که گو خبردان سر بندراش خرا دلیزم بکابه بلیز که دوی چاقه دمو دوران و زمانه دو باوی بالاوی تیخ دوی چاقه کلاوی مینا پیله بحرال حضر رو تیخ حس مینا سیام حضر سیام دو مینا داوی بارانا درکن عرده اوی اره سیام دو دگو فلک خاینه جماعت الموکر ولا مديد الزرع خواجان وسجاري ثقل ملي خل مباكر وي بلقات ذا وبابا مش برجاوي من ذاكر ده ظالم ابو اموجنا من المكاركر آخ فلقيت تسوية دامي المسارقير تكوني مش نافق كونا باركير سيامة دود بيا إلهي الصدار حمد والسنا وشكر عمرهم يعاد در الدارا في دنيا ديا إلهي عمرو حياة دامش تمالهم البيت دنيا يا إلهي مدبرتي الدنيا الآخرة دي سيامة دود بيا إلهي أمودام ربي عالمي كيف تسني قال لي برازر سيامة دو قريبو يقرابونا زر زارو كي خلقي خبرداي بشتاسته وان قريبونا بأفضالي خبرداي قريدانا بشته أرى سيامة دود قال رازي خبرتمنا بازارو كي محلا جارينش خلا دير بليزم بكابي بليزكي
وقتا به میواری شاله به دبلام بکش زادن از نخوازم حیاته یک ساعت دل به دنیا لمه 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 آخ لمه فلکه اوی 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 خاین دهوی ظالم دنیایو اره سیامت و خبر دای نوا زاروگه محلا جنی کتی نوا کابو سیبانی نیسکی ده مجد سیامت و بیاتامی دگر لابا گنده سلیفانیه شاخا سیامت و دبین بیاتامی داوه ارده که گفت بینال سریوی دخین عذاب ولم بفدورا سریوی ته سیامت و دو خدکشین حدانی مالی تاشتی آبیل دسیوی داتینه دک والله حالا دنیا هاتی بریان تبری خوب جماع بی خوش فلک و دوران آبین سری دل شوله لمه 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 نو یو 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 های سیامت بدل کی بکلو کدر داشتی آبی خو کرد و بری خدا چالی آبانی خوده چاقا سیامت داد نیرل نانو شوربه پشتی مرناده و بابی خورا یک دار روزه دام نکریش نانو شوربه نبی یا الهی و زید داشتی آبی خود بر خودین میرازی که خود دیر بکن معرفو بعادت دنیا وقت از برای خودم جماع به قبلا من بکش ذاتن از نخوازم حیات داوه دنیا لمه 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 آخ فلقل منو البي دنياي ظالمي دنياي هي وي وي يا خايني فلقل هي وي هي وي هذا هي وي سيامة قدرتك معرفو عادة الدنيا سيامة جندك خلاد خين الأرض ماندك قاجة فلقي خاينة مزقي خرداد تردي تيجنان الشوربة قالوا كان علاج بردلي مرامرنا مال خرابة لاكيتي سيامة دلالي لشارينا بردلي بابا بشتي من راده بابا خرا قالك كتي داري ملوتي سيباري زلولتي سیامت و بدل کی بکلو کدر بره خدای جماع به خبر خدا بود شوله لو که گو بلا خود مالا آبی خراب که بیا دامی دگر داوه عرضه که گوله دشکین میراد دنیا تی داشته بریا چراگانی دشمرانانی داشته حدانا تدگر کی دره سیامت داد گو آبا تو حقیت المتونه دبسره متین به عجبانه حدانا سکنی بم بردنی ماله ده مجدم قدی لا ایرام تاشته آبه تدرک حاضر کری بره خوب جماع به خوش خراب کن کارو عمل دنیا لوقتا تاشته حاضر ببه زی تاشته آبه تبین موزه بهم شوله لو آبو لو آبو لو آخ لو آبو دنیا دروینه نبی محمد پیغمبر آخر زمان ارنامینه لو آبو راجی که دنیا اشترجی نامینه لو آخ ظالم دنیای هیوی هیوی گره کسان دنیا خدا رو تجاری بیرتیا و به امریا خدا تعالی ظلمی و نباشی انسان دنیای نک هم تم میوان عمل خونه و هم تم میوان نمیهرن حضور خدا و حساب خدا تعالی فضلا مبدلی وی انسانی قلب دنیا عمل کی صالح شخر بکه و برحم و کرم خدا خلاص به و مستحق رحم و کرم و غفران خدا بالاخرته ای شرف لی ای قنج ای باش او ایسان براو آخی شیخ اری آب زیامت آدگاه زیامت املاد لیمت وی لا دراب بره خوبت ماله گرک دل حکمه پیش دقا داشته آبه خوبینو به وزره سیام دار حجری نواز سر ظالمه آبه خو خلاص کریه بره خدای کنده سلیفانیه کتی فکر و مرق و مطاله دنیویه
أنا نمازان بالظالم أموجني ويش جوابي بدل أرض خذي دنيا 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 خاين دنيا هي دنيا نوجا قزيام دا كتبوا فكروا مرقم الضالة دنيا برا خذا بربي عالمي باشاي عزتي يقابتني نقول يا إلهي عمرو حياتها مش معلوم الدارة في دنيا يا إلهي بلا سواز وقرار وعدم البرده بالدارة في دنيا رحمة وشفقة قلبي إنسان أنا ما يدار بيدني المحرم النوى إنسان قندر سليفاني أزاج خراب من الجال ياباني خذي النوى قرور جوج نوج ناورد شالي يا إلهي تعبدتني كل شعبي مفيبك بس خنجي برناكم غيني خراب يا دنيا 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 آخ دنيا الدنيا خاين دنيا فلك دنيا اخذ من البي فلك البي خاين سيام دود هلا بريب ابي خرابك يقدر خرابي أزاد براش خرابي محكوم وأشقياء سري جولو جبل وجيه سيامت بالي خداي عبي قاي سور قاي بدلي برداي جيري قاي عبي خمشان دبري خدا مالا عبي خقنده سليفاني شاقا جابي أموجنا ويلاد كيف بري خداي بيتامي منا قريز وزانا محاسباتي البني جميع نجاري خبرنا واكري ميارا قدين البني خيمي بريه لود لو يو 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 يا خي أرسيام تقولي لي لا موجنا سبرا خدي بكشيني اشترتك يا قوتني يكبر سي ما نعموجنا أبي بمشاندي مالي قلق سلابي ويلتهنا قوتي لجالي مكالي كسر خوابتي خوي سيدنا خوجي خزراتي خونام بخوني جمر قوتي مولدك ندر تهيت إيرانة في مولده لكنت سليفاني دنك خيرات وبابي بدا رجا قرب عالم العرض الشامي حق ياخذين عرضي حسابي عبد مخلوقي خبر دراب بيني لحسابي نوي جوي روجي ديرو لشر حزور ربي عالمي لي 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 اموجني سليم بقرباني يو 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 أري دافع مقاي سور خستي بر مقولا ودبري خبز مالي ونشجعك قاي سور قاي بدلي أشغلاتك مكارو عملي الدنيا ونشجعك بدن أري ونبك المولد بدن خيرات وبابي أموجني أي ليلي يا سليم قرباني بعقلي وخي نابي سارا أموج ناوي قد يابو گوشت بچاوي قند اتبو تام نكر بولدارا بيدنيا پا نكلو لو لو سيام ديم لو لو عزيزي بردليم لو يو عند هدي قلقي كيبا أموجنا سيامة دوب سيامة قوتنا ويرتي باندك سيامتي ملو عزيزي بردلي ملو روحني حرد الجابي ملو لو مانا قلقي كيبا ميروف توبين قوتنا درزي رابع جلبك قاي سور قاي بدلي مبك المولد بدن خيرات دي وبابي أريب خدي عزو سيامتي خوش يا ميرو تير بخوش بي قوشتيش بي مولد هاني لمي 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 لمنو يو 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 أري زيامة دوشار حبيبي خود من أخوتي نجنا ما قندين سليفاني أشجعتك قاي صار قاي بدلي قاي أبي خو قاي بدلي ذكر مولد خيراتي وبابي
بله مجد سیام داد گلا خود مالا دوابت خراب گذار که سنگل مالا دوابت تنم بچی جگن به مولدانه سیام داد گله مجد سرم قربانه من قلق سلاب عبی ملتان قاضی من خراب کی خانه پیشی خانه ماله بله دارو بله و چکن به ملدهانه نه پاس راجت نمیشی لافی خانی چکن به آخره سه باری بکن قصره اوی بله اموج ناوی زارو کومتلی خوکشادن بر دیوارو هد دخل که سیام دو خراب کی خانه آبی خو خانه پیشی خانه ماله دارو بله و چه دکمولده هم از که خود درگیش گوشته گای سوچ گای بجود گای بدله سیام دا چند خله دخین الارده باندگه قاجه فلگه ایرا یک راجم تجاری که خود دردیه ارکانی مرن حوال خرابی را کهده مرن امر رب عالمه که بسن لمن امالم فلگه خاینه دورانه ذهوی ظالم dünyayı yok. Hey, o siyamda daim dedi ki ve riyabe kadine recare neri abi kedi sere bu kızı becvedde. سيامة يا إله المحرم ناوى إنسانا كنت سليفانية بلاجك سيامة كراسك جاوينا لبشتاوي هيا نخيك تنكي شلبك راوي هيا خصيب نخي تنكي خبر دای بستا بینیا گوش خورا نقاندی هستی عجیبا دوه بره خدای جالی یابان خوده لبال خدا آبی کتی سر شوپاوی هماوید گرین جالی یابان خوده سیام داد گولو الله باک دو سبا کره بیم کتی المحرامه لدحلاله ملا بابه نشوت وقت سبا بيسانه البجنامنه المحرام بالدحلاله از نمازان مقصدات جيد وسبار وحيشين البيمت قرب تجاري الوحي قنادم دسيت الدارا في دنيا أبا سيامة قولا ودنيا نبروبوي حطاني أنا هاتم تبيتاش تيل الجولة يشتي قد نزان أزرو حيشيري مترناهي لم الدارا في دنيا لمن أما لمن فلك يا خاينة ذهيوي أريه دنياي خاينة وتالي سيامة تقول لا أبو 17 سيد البيمت قال الجالي أباني خذي لو أبوي الدنيا دمو دوراني الدارا في دنياي قيد نزاني رام جفلك ودوران الزريت قرانتي الحياة في دنياي لو عبود من المالا خلق ديز ليفاني دومانك جمالا آبي مهلتي دومان تسكن الأرجي خده لو عبو ما تنابي أبشي دومان جمالا مهلتي لو أبو لو غايبي مشيو لو أبو أري أبي سيامت قولو لا سيامة دايو أسكت مخدت وقت خده تجبلك دوراناني سريم الدارا في دنياي نقول لا بابنا خده زلت رحتنا كمر بشاوي خفي فيني لحالي مالا خزاروكي خفي نرف شدو ما جمالا تلتي لو أبو دكلت حالك إيش حالي مخراب تر الدارا في دنياي دبي أبي سيامة بره خدا گنده سلیوانی بدل که کل قدر بالدا هاد نزدیکی مالا خکر تدی پی وکهی دبی مالا فلان کس مودا پیغمبر دانینه بالا خدای دحب درن مالا وان دحب جمالا وان در دکوین که مسلمان کی گو خیر براب چه قربالغی مالا می لعگو قربالغی مولده گو عرم درون تسر مولده مولده چی بابو گو مولده چی مولده یقین نکرد نزدیکی مالا خواکر شخص که دن جدی گوش با خود ما چه قربالغ المالا من و حیرا قربالغ مالا تا مولده ام درون تسر مولده
به بارینی جهاد گوش با خودی گو بحثا مولد چیه چه بحثه چه گوتن مولد چی بابو نزدیکی مالا خو کر بالا خدا زارو کی تیر گوشت خوارن چه دکشن خل عرضه دخینن زارو که خودین که وای هات مانا کر گلا ان شاء الله کس که من خانید نمایه اب چل قومی لا کانی چبو که خانی خرا کر چه قومیه دبی پیرکاوی هات گو خیر حیرا مانه تر سیامت شان تگای سور شان تکو بکن مولد و خانیه پیشی خراب کن بدارو بری مولد چکن دبی عاقل خبر دا دنیا بهار وقتا جوتای گل کشگای خو حز که کو انا وجدین سیامدو یقین کر و گای مشرج کر انا گای نل چولی نا چیره گو والله وای عالم گوشتی وی خوار دبی آریا بنه تفکر سری خو که سیامدو خو فکری گو خدا آپ مگل کشگای خو حز کر مزکی خو تیر کریه دبی ایسان گو تیر بخو های سیر و جزنه جان نامره سور چلو بند بیا هی خو بن سور چلو برو چلو اول سر خو ما سیر و سه شب در نکد دبی آپی وی دنیا الهف خست و سیامد و سالق جهل نان دبش بردا سیر قدع سیامد گوخنه چوا بو هین آپی ملمد گرد درکت دیجا جهلتی زوره سیامد گو یا الهی مسوز دابو غین خرابی از ناکم یا الهی اویرو سیرم خرابی نکریه تو گناه ننوی سیاره بنا شلوا کیرا خود درخست و بکبره حسان چولا توش کر حیا گل گور دلی توش بو بالا خدا ناخرا گنده سلیوانیه دردکوه چوله سیست حیوانش گنده سلیوانیه دردکوه و گاوان سری خوابتی خوی کدناوی حیوانی مال شویتی و تمام وی حیوانی تریاوان شکر یک حیوان تریاوی هب نهش گو بلا دلی وان شب نمینه ایسان وصیفا کر بلا وصیفا خوب جیب که بحقی عدالت بکر جگول که حیا دوا و گاو گامش ویب تریاوان بکر و بکستش کوکا بنین جکر وش خود شو سر دیاری خواه گاوان شخویش یار بو حیوان خود توب کرن حیوانك برچاوی کد نری گو تریاوی تونه گوتیا قیب حیوان کتی زیانه هنکا و تریاوی جه کرنه و قول منی سال که گو عذاب پیردی تبو نادن کد مراقا حقی خواه چوابو دا ایسان و نرین حیوان برچاوین اورای بیگدن کد نری اوشی تونه باطل گو حقی بیناجی شو اورای بیگدن کد یگدن دبی چاوی خواه گران کیجا حیوانات نرگو تریاوی پیفتونه چاوی خود گرید به خود حیفتونه خودمه رادش کبرال چوگا خود خود دیش بارینی جیتی والله دبیز ند خویدمه افچوات کیجا حیوان نریگو تریاوان تونه دبی با خو بلند کرو کرها هو زمان بری تالان غزو چیده بود دبی تمام عالم سلیبانیه پیفاتن خیر لاو گو تالان مچی چوا بوی گو تالان و نچی مالا و خراب به بنبي تشي گناه الگنده ما چه بوي چه بیرتی چه بوي خود تعالى عبرتك پیش مکریه تمام حیوان ما تریاوان وشیای بيجير قوتن قولا وقيت حيوان برازياني عالمي داني ترياوان جي كرني جات ولد بيجي لاو قو ما سيست حيوان كدزيانا كي وكي تريا سيست حيواني جي كر دبي كنديا قو ما تمامي وان ترياوان جي بوي قو شخر بقرن والله متشقا جابي خو قران حيوانا قو ترياوي هب من ندي دكا اجا مشخر بقرن هركز بري خدا حيوانا خو حقا تنقو ترياوان تنية هركز ونشتو قرياي ساني بري نوكي انا كا وقيس بروفيسوري وقيس فقروا و بيلم تنبو يعني علم تنبو إنسان بري كاوك بون صاف بون وما حقق الجندة ما جناهك مزين بيرتيك شيبو يخد تعالى ويا عبرتك فيش مكرية ويش في خلق سليفانية هات المالا خو حتى نسبي ذكري خديو بيخمبر كرين وقرآن خندن وتوبة واستغفار خو كرين ورجوع بون وتشخر توبة نسوح كرين قو يا ربي تم عفو بك وطلب عفو كرني خدا تعالى عز وجل كرن حتى سبهر انا كرتن قال لي برابر كي خطاك استراني هبه اميجي خير كي بك ان شاء الله خدا تعالى مع عفو بك لصرح حضرت محمد ومريد ذي وبابي ما جماعته حضرة الفاتحة مع السلام اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا رب العالمين إن شاء الله وخير الفاتحة قناه استراني دا قرينه
يا شوا بكم براي حجيب حمد هاد جبو زارا رجاكر قلت جوان بندي وان داقر والله زماني مشي درباس بيز ناس تراني من جبو خاطري همشري خاني قزل تبا مقوهي قسمتي مش قزل تبا هاتي بلا همال دنجي مقوه داري بكن قسمتي مش قزل تبا دور خستم قضاء دنيا دروين كذا قد تعالى اخرته ايماني بده حكاية دو دريجة بندا سيامد وخجيت بندا هلناي امنا ما زالن نعم حكاية تيوي سربيهات يويشي بيشن ونهم امي استران وستران بيشن ده هم امي حكاية تيويشي بيشن السري ونيش مسيامد وي رجيجي شخور كدنا رزا قشك تري هاگر جمال كشخور پرشاك نام دزي هك چوا كر زكي خطير كر وراكد بو سبا قاوان جاردن حيواني خود درخص شولي كاني تاشتياي برنيروي علمي شخور بخور در چا بري فربون نو كانا كا هر در شاندني بو كد خوي و اف ظالم كدنا في حيواني دا إنسان القندا چقا فقير بي وشخور حيوان كي جبو خاطري تاسك دو سيما هي بهار ازدارو كي خور بكر حيوان كشير كدنا في حيواني حچه گا حشاگو نیوان شکر حچه چیلک استیل ماوان شکر و دبه هاد نگه خلقاوان خز گو لاو راب سر خمال نخراب و تتخوید مر دبه شیار بگو سیامد لاو تجمرش کدر کد چه خول مشه گرام بگو چرتا مشیار کد لاو گو ازبالا خود دمه گو ناخراتا گو در سر دیارا و تین بده نوالا قرقور آوان کرو خیره لی نری گو حقیقتا حیوان شوا ورد درابن و وید قوری ناوانه لا قدوه ترياوان وشياي قي رولد خير ديشي قو حيوان دقلقن سيامت جير قو كرو قو هابا اب چلكا هنستيل ما يتونه لابان لي نري نازك چلكا كي نري قستيل ما يتونه باعتل قو فيا چلكا مالا فلان كرسي وشخر دين كرنه وقرا استيل ما يرفان دي بخدش قولوي محرومن سيامت قو با ابا ديجي استيل ما يتونه قابان لبيا نري حر قول يكيد نري سيامت بخده با ابا ديجي تونه و دبی گاوان کرها هو و دین بو پوکو شاش بو نه یک دو سه و ده عالم جعل بازدان هاد لا و خیر ایجاد چه قومی گو مالا و خراب ببینه به چه عمله و هی و بخده گوستل چلاکه وستل میوان و شیانه نعوذ بالله قرينك جبي حيوانتي حركز بر حيوان اخرنش و بحيوان اخر دقري سيامد و سر ديار كي بلند باند كد بها خلق سليفاني ايه ده انسان کی سوی به کس حج دنگی دی بیس جی کس جواب نادی مسلمان کو حجیب حمد بلالی بان کرگو لا تخیر گو چه زار زارات سی احمد درد ما بس می چه خلک سلیوانی ده بو چه تاتی لا کور لا گو ما اونگش هاتن بده حفصال حیا حفت سالی خیر کو خدای مروش غزبا و بسترینه گولا گو غزبا ما ابدو تريا حيوان ما وشيابو گو ایرو استل ما حيوان ما وشيای لا گو گناه کس کی هل نین بعدا خدا به گو دوهم تریاوان ذکر ایرو مستلمان ذکریه اون گناه کس کی هل نین اون بحثا کس زما کس کی نکن ها لا یتام گو ویا بار کی گران کرو ویا نتشته گو تلخ تبی باری خود که کرو گو بعدا خدا بج مپیو کس کی وها نکری لا اوی شخصی دبیج خلق زلیبانی گو حالا گو بسکن سیامت تشکی دبیجه دبی عالم سکنی بان کرنی لا گو تو چت بیجی گو لا گناه کس کی مکن استخوا و زما کس کی نکن به خدا دوم تریاوان ذکریه ایرو مستلما حیوان و ذکریه لا گو وقتا گو تشکی واه به امی گوشت تبکن و که در مالا و بدن کو چکا و بری خدا لا گو بسکن حقیق من وهیه انا عالم هبر در حقیقه جم حاکم کی انسان کی عادل زانه لا ون حاكمه ما ون عارفه ما وز حقيا خجور بيجم وحقيا والمخز باب ونحجي ون بين ما ازداك من برنقي ومشتركن ولاقوا حقيا والمنخز شحقي والمنخ عالم يقول بيج باب وحقيا خو بيج شحقيا تمر هي وانا سر بختي ومرن الدنيا عادتي يا قبحتي تبي عالم بيك هنيا قول لا وقول ما مرن قبحت اذا شعادتي الدنيا يقول مرن قب حد به مرن عادته وامري خديج ازليد دنيا نش پیغمبر نش ملوك کس کرنا من تخير سيامت چه سوال مدك يقول پك يقول دو باب مشي مرن ما تقب حد کرن روجوان هات بامري خدي مرن هزار حبي وقم البردس اب وموجني خد مينه ايجا جو اب مثال دو زما کارو عمل بمدك واموجنا مشي من برشيدك
وازنيف الشباب قيدم السكاكا البردي ورا رزني مقشب شكي مفشي دبي وقيس خلك سليبانيت بر مدرون تين نيك مد بمالا خو باريغنان ددمه ومدك خو نيك تنبيا من الابي مدك مادام كي شفقت ومرحمت بيصير نما ايمجي ابو سيفاج متي بوعد بحيا روح جان وجسده مهبش غيني خرابيا خلك سليبانيز ناكل ولا نحرجي ومتعب ومتير بنجي ونكار المسافر تبي علم لهب نرين قولا والله كيج ما بس شينا سيامد مني ابها وافتا بيعت شخور در خستارا سيامد قو فكي مادام كي وحقي دامه وامجي والمال بابي مناز دكن حكي مال بابي متبدله حيواني وجوره وحيواني خوب شكرين بردن بردريا عابي هر کسی حیوان خوب شکر بو حساب کردن و بردان بردریوی دبی گندک و گندورک ناب تمام گند اتفاق لی گردان و ملک سیامت جستندن هردو پای کردن و آپی وی دبی کد مقدوریه کی پر گران و سیامت منو تا تعمش گندر نهشت نک بشک تری درس کی دهل نه بخشا کی دهل نه مریشک کی دهل نه هیک کی یعنی تشته دستی بگه تعم که ناهل دورا گند سلیبانی مختار گند گوتی ایگوی بگره نزا از چقی سمیه سر البه بدمه کی کاروی بگره دبه پهلیوان کی وهای جی انسان نکار دوراوی کبه چی پا دبه دستوی دیه کس نویر خو بس پیره جمعی جی دبه وقتا گو قرآن کریم دخوند گند گنیزی کی وان هیه شخص الجند وان البرملي جند وان قرآن دخوند او سیامت درس که دبون حیب هبر ختم کرن گلکی جاب حز کن بلند دست براکی هب او خورتي هانا لجند سليفانيش خرقيزك خستيف درجيستي دروتي مالا خزوري خواه دبي مختار يكون شاندوي خورتي جو خورتو جو هالا جو تو سيامة دس براكن ودس براكي تا جو فلقاني سرما يجو حيراس شابكم ولاو دب وعدا خديبت تو سيامة تدس مالا ويد كستيوي تينت خدستي ما تبينه تو سيامة نين بوعدا خديب درجيسيات الجند ما تنيه امير قابان كي خش بان كي خد درجيسيات محكم اما زمان آمچی لاگو پیوید و دریج مکب وعدا خده به حیات و سیامت نینه گوت به گنده ما امیت بکوزن تمام گند اتفاق لگره دا و قیدر گیستی آویجی گل کی دلیوی بو جی گندر کد اسمال کا خود رخص وقت به و بارانه پپوکو الحال خود دگری و دمشه ای وقتا خود تعالی جمعات بقدینه دنوال کر در باس بو براکی و سیامت دستری وی نوال البرز نیر بر تحت کش خور نشتی بالا خدا براکی بهری بان کر ها فلان کس گوه لا گو بیسکی ور بید که مشخور محبته بکن براکی هات بابو لی نری گو چعب الخصور کرنه چاو گریایی دبی سیامت وای برا گل دنیای اساق بن براکو محقق حقارتك پر گران تبویه و سیامت مل دنیای ساغم وعد بگرکی تجمر بیجه و صحیفه تبدسی قوارینه گو تشتونه سیامت چقا احتراز کرد گو وعدا خودی بی یا استا بکوشم یا خو بکوشم یا گرک تبی حکایتش مر بیجه ای بری مگوره مشترس بیجه چیش تر بیجم حال حکمتش بینایی دبی سیامت رو نشت وقت بی باران گریا یا الهی گومد گو قی انجا خلق سلیبانی جنازه مزد بکن من زانی ببساقی از تکون دستیوان دسمالا خو خز استوی خو و سرکیوی دا دستی براکی خو گو درا ببگوند برا دستیتا و درگیسیتا شب نقده و ایم های دنیاش مر نبویی مال دبی براکی مینا گرا زوریا لاوش بو خوده گو برا از و درگیسیا خطب دب قربانا تبنش بوی خوده دبی قدر مرنک سیامت دبی سیامت گو وعدا خوده بی تب دسمال نگرزه چی با دبی القحفه تقم بکم گو حد چکم مجیتت گو هتر درکبه خوش بود المنا خسیدانا المنا حکومیانا لا گو مقدره می ایرو گلو هاد که بیرا گو ایرو تبی و گو تنجمر بیش دسمال خز دستی خوش مجبوری و دا پی خو آنی هین جماعتا مختار بلا نبویه و سیامت آنی هندره اوده سلام چاوله کدنه دا ایجاد تشتی که خسار العالمی کریه مینا گل گنده سلیبانی قانتر بزی و دلیری کدنا گند گو سیامت هاتی گرتن ورن حیبا خوشی هلینه حچه گو شک تریوی هاتی بو چینین لیو حویان و درانا لیت قرد چینن و امی چوا بکن سیامت و امی چلو بکن و کوی اختیار حیاتی رو نشت بچه صفت کامی بکجن سون آوی قرال سوی هاوی گریدان کورتالک جیر کولان حیه بستویوی و آخا بروی دوساندن و گو حچه بیوی تفیکیه حیه گو دوی حالیت بمره و امانا درب که لیخونه درب که بمره هر و دلی ملیر حد نابه تمام گون ولو عجباندن و کورتالک جیر کولان وی خستن وی حالی و حچه گو دروته و بعناب سری کبو تفیدکیت بتدیتا حیوانه مشر جید کرو تدیتا داتر مدکر و هر کسیش خور کفیلت قوتینه سیامت بالا خدای آپی
دستر مقابل بهري الحالي نري ونري كليا وقبيع باراني حزري هركي سيامد لي نري هاي گوتنا پیشیای دبی خوی ناب آب دمک اب هوایه سیامت بانکر گو آب و گری پیدا ناکه اگر کذبات سر مشوت نیوه شوه ببری خوارین همه دو ببرال بر پیمینی راست خیم پیمین راست گو درکه ببسه ما گری آب و گری تشکی ناکه فقیلو نوری بلالی ویش بنریا در باز بو و ما شب قار بو سیامت دورا خود نر جار که نری گو ببری آب پیوی دست وید و هات یا ربی از نزانم گو اب جی بی حیفا خوش مهلینه نزان نبیم خلاص که دبيهات بيش تقالي بسبب البردسي وخص دسي دركات جو هر ابو تفقيل هر مال اخوه بري خدا مال اخوه وسيامات البردسي خو خبتي دودش كورتي دركات خو جهان چي بعد وير راهشتي وبري خدا مال مختار دبي چي بعد وير دري خص وقت توفق بتاق مختار جو سيامات موظفات مسرحيته مختار دري خو پاشمير كر ودشباكر كر هوار جو هر کس تكم هم دري خو دري خو پاشمير بكن سيامات هات راشن سلاح خو هر کس تام سيبرگرد وقو دنيا وقو حكومة غريبة قري سروان تمام يقول كتن دوري اخوا وش سلاح حيوان هابو راهشني ومحافظة خود كن سيامت قريا كس ندي قول ام بعقلي كرم وام خو حسان وسيامت يموت دركت شولي ايجا خرابياوي دهقات زيد ابو وبراو دبيلي دنيا بو سر وبري زبستاني وصاروا سرما وحاولت شورا اداره كير بو سر زبستاني گفت خدا وی زبستانه از خل مسلمان کی بکرم خدمت کو هم بکرم باریک نانه خو بخم وقت دنیا المبهره زاد جاز در کبن دنیا و صفا خو بکم او دوی قیاس خرابیه نکم از گناهکار بم ستاراوینی گو هی کبن گلتا کید دستی کتیش خودش کفتا تید رازی گلتا خو سر پی خو و برسيل ولاتي سرحدي احمد بق ومحمد بق هنا قال لك محكوم اشياخ الخديل وان دقرين محكومات حوين بري حركز محكومات حوان الفكره عويده قومينا كوتشر والدنيا محكوم تسوي التنية بري خدا ولاتي سرحدي چند روجا مشيا روكي نريقو شخص كي مينا وي جوردتي عباكي ببس دو تجلي وتشاواج عردي هلتي وكابي تشكل عرد بنقزو العرديت كابو وتشاوا غزب جويدتي بيجي هاي براكو تشكتي قول مقولة خل ولاتي سرحدي كربو 2 سالة مقولة خستندية 2 سالة مكفلتي خندتي ازهر ما كفلتي خو بهانم تنن بدورما وان شواي سمارا خو سيامت گوها براو گوهي گنا گو مركي فقير گرگ مركي فقير والرحمه گو ان شاء الله لا گو بريت كتيبنا جميعنا شري ولاتي گرمي بريم كتي ولاتي سرحدي ولاتي صار وسرمي توي عبا خو بدم زغلتا خو تدم دبي سيامت نري گو قي از دينم لاوز چا عبا خو نه بدم تبوي كمنا غلطي دمك تناد گنا ايگو تناد زب زورش تبستينم سيامت هوريكي توبي گروبري هوريك باقله كس کی جنت بري لا وقت تعبام زوري مستند گو روحي ملتح حلال گو براو حقانيا خدي استمي بهبر بكم ام كبرال هاخن كبري كيل كي كبر نميرانيه ام بناوي بليزن كي پشتا كي داني عردي ام سري هفدو جيكن روجا گو ربي عالمي العرضا شامي حسابي عبد مخلوق خو بهدور ببيني گرا ويروج دعوه طلبه منو تفهدور تنبه گلاب سوزا خدي به روجا قربي عالم العرض شامي حقيا خدينا عرضي حسابي عبد محلوقي خو بهدور ببينه دعوا تلابا منو تفهدور تنيه تم كوجي روحي ملتقش حلال بهبر بنابي لي استمراو اوي جير قوت خو قرد غاري ويجي قوت جي خو قرد غاري هبدو برو انين وسيامات دبي قوز ربي عالمي خستو بيا فقير وعبيت عرضي وراش شلفا خو غزو شرجك بيا جير قولاوش بو خدي غو عبا مشتري وقولة 2 سالا جيباي الشغلي اني ابجي اشتري لاو وتي من كوجا از بكم ناو كفلتي خو از كفلتي خو ايجار جي ببينم نري وق بيو باراني گريا سيامت ولي نري سيامت ود بي گريا ويجي اي فقير بيتر هادلا و تاجر بكذبا مخص ولا قروشه تلمن حرام به گواز بچولا كتمش بو فقير كي وزلوتي گواز تعديل وق خناكم لاو فقط ولات سرحد بقل كي سرماينا عباته بز سرما بمرم تمايا ما ابو يانا جو حقرات عمد مركي فقير تنيه قبنا قلت خداي عبكا يا سلفيه خو شو ولات سرحدي بكيجا ولات جها ملا احمد بق ومحمد بق هاد نريق الاودين تشل كلا شيوان هي حمي فلان لاي فلان حمي ايه محكومه مزنم الجموان كلا شي جوار كر دبي سلاب كر حكيكي فتلي سيامد نري يكي غري هورك كسكي سلاب اي خوشك بنا قران جو ابي محمد بق ومحمد بق هنا نريق عم الله كرمك برازي جو قاي قاصد كده كابي شي الجمار مش تخير برازي
قولا من بيستي محكوم أشغال جمعة سترن خداز محكوم والمبوي شلا صار وسرمية هما خدمتك وهذا زي بكم حتى خدا تعالى منكم بهار الجار بهرم ريا خدا يقول لا محكوم يقول بيت جمع هر محكوم بيه الدنيا تبدو بيت جمع لازم دبي قيزي أحمد بق ومحمد بق كنيان لا قد اشخر لي بنا وعالم حسرتها ديتنا مية يجال أبقر يهان بمقايلنا ب وشخر بنا بيت شكوتنا بيجهن والحاصلي اشخر دوام كي وقتا كي نرقو خوارنا كلش يا أحمد بق ومحمد بق تي بينا خوارنا قرم تي ناف كلش اقو باريك خوارن بخو بدي ساقا بيت كفن دبي قرية حرام تدنرن دلي منابج خوارني لاو وهر اشخر دبي لي نريدو حبنا واند الميج دكن خده گرو که از هم کلک آوانا برکی بین سواری نام خون هات کلک آوان گو آپو گو اجنی زامیرن لا اقا هماشی کبچی خوارنا گرم بخون دبی قوران دن گو تو گری گو اولا دلی مشتد منه کردوه دلی گو گلی کلشا لا الهندری حوشیل بندوان من اجی عبد خوده مجی عبد خودینه من تمام اخوال متکن یک جبو گوز فقیر مسکیمم بعد خوده بالهندری حوشی یاونه مبوکو جنیازی و حرچ الحبی تمام بکر دبي كلاش بيك هنيا لا وهم عم ذكرت دبي دري مكس كي ساغنه المقش ابو كوجه تقول تنكو قوم مشوار جو لحوشي شروار كي خوار كل حياه شوقي قريدا وشلبا كيري خزدسي وشبكا شبا دبي خزدس كي خوا والهندري حوشي دروتي وسيفوري دكو وقتا كي كلاش احمد بك ومحمد بك تاشتيا خو خوار ذكرتن لين ريق وسيامت شاوا خو بلند كل عديد خو بات الله وابايا هنكاش من نكوجي قدام چل حبنا وياك شخارد مشين رف بالرفاش خارد مشين كرو قوم جوار قوتيني قوتبو بهاوي حربي وكشتيني ورن ملاو بيبي بختي لين رين كنيا قوم تبدا بكوجه دبي حجومي وانكر اي عولي قوقي هاي تشيبا دبي هلاني القحفي خص مجيه ويتحردقو هي بالبركت وخدشن كريا كيدو ايدو ودبي كرن ها هو اي قربيان اي هات كشتين احمد بق ومحمد بق لها هو وان دبي شباكه بكرن بارا خداي باب وسيامت مينا قرق زوزانا قدا كبني جميان جيرين وشخر كرياك ميها البني خيمي بري راقتينه وسبحان حكمه خدي شفا هليوانه وتش سفك وتش هلك دوران سيرك الشيوان قران دبي حدا هاتم دسي قرتن وبرجريان قوم قربانا تبد ما مزاريبات ابعقيته من تمام تي خستاتو لخانه ومن قدر قيمته واشتر بكرا من زاني بوت ابشيري خدي قول ونشي نجبو خدين نسر وإيجا بدلك شكليت كن يكيداتينن وش حد دقيزة خرجوت حرق دقيزة وان هن وني خبخ ملين دورة سيامات هرم بيب وبقى قايل نابه وبقى قايل بيب إنما تشكي مرد بيجها كان هروكي ما بكوشو ماله ملكي ما تبدو يشفر بهله إيجا قيزة وان خد خملينن خد زينن دورة ويدرمتين لقو قال لي زي چند رو بريم قوتنك جبر قوتبو سبحان الله لا قوت شكر يه صقيح كير ونكر قول هم الوان بنر نانر والحاصل احمد بقو محمد بقو لا هواكي نكم خدي بايا قوي روكيش بس قواي بس مش بيبو ما بقوش ملكو ماري مكتب يجيبو شغل شيرا فكرنا متشوا بكن قيزه مجي قايل نابه باش بازرگان ساله کاب 6 ماهی بیش ماهی برگون دیوار در باز دبه گو امی بشین پیشاوی کروانی 105 کلاش پیره یوی بکوجنه مجی خلاص به دبه هات انجام سیامت و سر خبر عدد ما ده خنا خوش کرن سیامت گو خیر احمد بگو محمد بگو مرق کوهی گولا تو دی کلاش ما گوش مرد چون پیشیا باش بازرگان ساله با جاری تانی جا کلاش ما اشتر ساعت کس نما وید بالی مد به خدي قسمته من الخدي والباجا فيري نمازان نتشرب يقول حيلا حق يا خدي هي مكلا شيء وقوت عندنا من بوصفة وان شي قرق أزبكم قنام قياس تناكم قلنا حق يا خدي فيها كي جاري قوى بريهان كنجي بدربات بقويس بدربات قوني حسكي بدن مقول دنياي تاي حسكي تنبي أبدا من القراني غيبي بتولا خنا أحمد بقو محمد بق دبول الدنيا دبي تاي بيها سبيتونه أو داني شيلو مرتال رمك وسلاح كويش أخي بتشوفه تاخمك سلاح داني يقول بكي السولا استندنا باجاري شواي مبعلمين بزوري عادت قنا قويسان كس قنا بزوري بكس مالي خنا بمرو
فکی و مفید سوار بو و چو پیشیا کروان و ما خود چکان کانی ساعت دو کروان هاد دورانی باش بازرگان بار خدای فقیر کی پیشاوی و نشتیه بله سول کلو هبو یکی فقیر بود چو پیشیا باش بازرگان صدقا کی سالی دان با غلام خود کرد گو وقتا ما سکنی تو نه که هرچی فقیر بیج کابه قیس قستی نکار نخته بده کابه میر کشتی نکار خینه بده کابه چیل گوری مصیبت آوی می صدقا کی سالی بده غلام باش بازرگان هات گو فقیر لا گو درد تا چی کانی رجات تا چی گو باش بازرگان گو تی بنده دردی وی چی گورا دردی وی کم تشکی بدنه گو دردی متونه از نرجا کارم و از نپارسکم از غلام احمد بگو محمد بگم از حاتم با جاری جیر گو تنجی نه قنطرات برد عاده هاج مره به والا به باری زیر به چه به نه جواره یک مره ولو تعلیم دانه از حاتم با جاریش وقت خوازم بيقول لا والله سبقي سالمة بخدمتها خب بكرواني رمي فقط من هذه إنساني باجاريش بكروان استنبيه لا قد بنا قو إيش ما بالنركي فقيرة تنهي قلت لنا زيدناك يا خو بيعزناك هرجر بيجي ذاتم باجاري دبي هاج باج بازرگار قولا شخصي هاتين ذا بيبن هاد بيجي متشك جي فهم نكر لا قو حنقل تكريم وقتها متنه جير بيجي بنا بدردي وشي قو تشكي بدي دبي هاج جير قول لا قو قيس عدل مركي فقير ناكم وچن كريه والعرضه داني بوزي يجي كر قو دهر بالا باج بازرگان تباجاري نده وقتا کی فلتی بو زاری بری خدا باش بازرگان و تجاری نری که پوزی ویژه کری وان صد کلا شیخ کر گو اجبا چو خودی بکر و به حد صد هاتی و کد ناوان بسواری یکی گو بری خود دی همه دین آدمینه گو فنیلر که دفتر شباره و چی با دویل نافیه وی دخوی القحفی دخل بالا خدا نکرن و نکرن شخصی گو کارب پهلیوانیه گو حربه بسیامه دور بکد ناوان دتونیه دبی هر کس رویاته باش بازرگان سوار بو و برا باش بازرگان دا لی فتیلی گو سیامت دوی دیلا و گو ما کروانی تمام اشتر نبسی گو تا گناه فقیر و فقره خلکی نخستاس پیمه ایجا فقیر و فقره خلکی کشتن و ایتا تی خلاص بنه و ها لبیرو در ها گها پپوک و عوزی بسر حقی وید کشت و هات کروان تمام وگران ابانا جی نهاد بگلو او فقیر کی هم چه هاوی هات کشتن جا که نبی گو عرب کی لحظ پی خود سوار بویه و کتینه و کروان پیشیه و کروان ساق جوان رانی لهر نرین و کروان نرین غلام که خوشان گو هر لاو بسر جعده بنا بحنك خلي كرنا حقا قلتن خبر جاري قلتن هم تمام اشتري دبي غلام يوانات بقريا قبنا به خدي قلت الميتاد نر ويكي قد ربيج هنا دربه نابا وان قد يا وإيجاب شف وبرو هر دو جربنا غلام ايقو قهوه جرتينه ايقو تاشي جرتينه نيسا دنيا دبي دم ودوران اللي بو سري بوهاري قو ابي احمد بقو محمد بقني عادي ما قد ياي دنيا بو سري بوهاري زش خارج در كبم بس ايش مجمع نما يتخوازن هر يقول ناب دوباره ما بيت ناب كنا سكني هات الدنيا يقرا قف خدي از نكام دنيا بقرم نوالك هي جيكي وقت بغازة شنقلا ريش كبه قرق دوي نوالي حركت دوي نوالي وخرابي كر حكي زاد بروان ده زاد شولاد رشيني سبيك شولاد بقسمتي خبقه وحكي قل باشك قليب اما كاري خرابي ودنك بكت او نوالي سين حرام بطال وها قريسان دهر وجاد ولكن دين بفتلي كسك نما يدوي ولا دوي نوالي ربي تشكفتك كده خرابيه دك يك شمال بالبز خوي نري قو بيرك باري زاد بدروي ده يد دوي نوالي هر قو بيري يتفلار ير هر قو ما ذكر هرم لا وما تنابس يامد نبيستي لا قو سبير مختار من ذكر هر ما خنا دلي بيجي حالي من ويتعدل ما بك اسبيرك اختيار بيرك والله قو كسكي برنادو بيرك غلاو چارا مچنه ذكر هر بيرك يها نوالا وسمتاوي نري سيامت خبره پیشيدا گوا سيامت املا گوا بيري غلاو ما هم اسكتم وي بر يبچنگا اشخار گنم فرض ك وبزول مشخار دول شغزات اداره كبير خدای پیش خود منه گو بيرك گول موعداي شخص چاوين پيبك وگرك خرابيه كي پيبك بيرك چوال خو گرد به چيپ ادبل پپو که خسته گو نيرو ميري دهر ميري و دبي چوال بكر و جارد دوا خود شركي و چولاد رشين به چبيك نوال امور خدای قسمتي وشان و چبيك علمي نجبر ولاد لي بتحونته إذا جاب خبرك نريجو كل مزاد بني أربعة زاد شوالي نمايو دبي كوريا وزوريا قولا خذ تعالى كلا شيء جاي سيباني خلاتي قرقيترام سرتت بشينه أو حيوان ما فقير اشتهلينه سيامت كو تقول شبيري
قوم وهاكو قلت ما قرا قيتراش من ميرتري قول لا والله قو اوش خف فديد كب ايوك مر بيشتغله خو ايو خوك ايوك مبكي قو او كلاشي كلاشاي يا عشيري جران قو ما تشي تقولي فقيري وك منه بيلي قول كويف شخصيته دي قول شاي سيباني خلاتي مقابل بحر واني خاني لون داي وزير بقرا قيتران قو ميرا شيري خدي او لا وما تشتغل تشي درماني تشي تقولي فقيري وك منه گو پیره وعده خدا بگو زهر مشروی هجم او کوشت زیبا گرم تل کوب گره کست دست خوشر ریکم و اویز کوشتم ذاتن رابط نیز خلاص گو دهر لاو هگر جه گو شوی دریه تو روزی چیه تو زانی گز درواز کن سیامت سار بو بری خدا چیه سیبان خلاتی بقوناغ شبک راکتیت خوناوی ده خوجه خضر علیه الصلاة والسلام هات خوناوی و دست قد سری برو جیر گو سیامت تو قرق ترام بأمر خدا و نهبدو ناکوشن ونبي من دزبراك هف دنيا وآخرته وكشتنا تجي بدسي عبدي خدي تني بدسي حيوانك حيواني خدي وبختي قزي خكيرش نك زواجات تجي بدنيا تني بأمر خدي زواجات تنا قسمته وزواجية تني سيامس بي شعر بدسي خدا سري خن ريق بوري شين هاتي سبحان الله خوني شبات شوانا نيسا بري خدا وقدا خو جها جاي سيبان خلاتي سير وسير شبات سيبان فري بلند منادي تيجو ديتنا هنا سيرو جا سيام قرقتران قرياوي ندي روش كيد بروش كيد بفر مقابل غير بالا خدا يك لاجي سنير فيستاني خوشخواد كري 4 سن كتان گوهكي فيستاني خو پيف گري دانه يعني كريو كوني هاويني والسر برفي چرل كبلاق قدريش كريه وبدس كنان دخل والحاصل اللي نري قو وعدا خدا بقو قرقتران هي الدنيا اب تني تني اب سقيحي ولش قرقتران بيف كيبه يا ربي قو هم ابن نبي نبخدي قواتا مبينار سنوي وسبق مشيا نري قرا قطران بان كري لا قوري قو زيادة نمش من البيشات تحقيق خبدان چبيك كيسر داني بلكي تيكر تحقيق من لهاي خو مشيا وچبيك فرياد بيس يا قرا قطران فستاني خو الخوكر لا قو اس قرا قطران كلاش سيفاني خلاتم بوعد بيا افكيكن تشو تشينو ماشين تبينو يازي ترشيناي تشجر سيامت قو قرا قطران تي قو اقولا زرتو فورتانك بخدي افسيرو جمع زلتت قرب اذا تم خصوصي شريته قرق تران قو قيرو كي متعداق كلي كلي قال لك يسان ولو بري زمان بري تشين شري هبدو طاتي شري مسلسل وسرچاوي مبرينا بهاد راشن دستي هبدو قرق تران قو بري ام شري خبتيرو كبانا بكم قولنا ولا تيرو كبان ناكب سري نكو چاو قو بلكي تو زان بردز نزان بلكي ازانم تنزان بردز او نميراني يقو امي سوار بمشيرو مرتالو رما امي حربي بكن يا قو ابجي نمازو باسما بلكي عمري قدر هزكي سوار نبول يقول بريم أمي بكبرال هفقن لو قو شواني شولا بكبرال هفقن بريم قو كاتو تشكي بيجز نزارم قو تهاتي حربا متشكلي يا قو بريم أستمراش نوقع هف نابي أزي بيت أخو قرتي بي تجمر بيت أخو قرت أزي بي وأمي بي يا الله ويا خدي كيج مكي آبيت عردي لاو أمي سري هفدو جيكن روجا قو ربي عالمي الأرض شامبي حسابي عبد المخلوق خو بفدور ببينه جركي دعو تلبا منو تفهدور تنبل حضور ربي عالمي فرقتران قولا وعدا خده بعمر مجهاي بيروجي مير کی وقتا عقيد کی وقتا هنا از دراس نهاتم وعد بمشرده تقبول كر عين وقت الدجي راش النوقة هاب وهبدو برو آني حتى ايواري بأمر خده يكي يقنعوي الوان بو ايوار ستار كي قرقتران شكفتك كي هيات مشخار ستار عيرونشتن نبيل حالو دردي هاف برسين حكاياتا خو قلتم بالا خداني حكاياتا حربا مسقالي زر فرقيتشني حدوش بردستي ديبو آبي خرف رامت شولاكت حربا جدري خد قو خوزيما هفدو نكوشتان بيبونا بري هبو استبرا مبهب بهاتانا كي جاني قو ازبيجم حيا قو امساق من بريم ويجمر بيتو ترسياتا ديتا ولجمر قو زي فديا حربا شهبر نقو سبيه دركتن جاردن جيه ميداني وهفدو قرتم برو آنين حتى برنيلو ودبسيامات قرقتران هابيت عردي وقتا هابيت عردي دست خوابه شیل خو بسری ویژه که دبی قرق ران گویا پیره خونه یا سیدنا خضر پیره خونه کاتش مرگو تو سیامت و نبیم بره هف و سیامت کم بکوشه سیامت گو تا چی گو براکو ولا موهاگو مخون کلو دیتی بگو وعدا خوده به عین خونات میجی دیتی دبی رابون دست خدان هف سیامت جی گو والله شبه دندم گو بیم بره هف مگواز بیجم تبیتش مترسی اویجی گو خوده وعد تقرام میجی او هر دو بون بره هف إذا براو الدنيا ما يجي بخرا كرن كا خرابية دهري
راجکی جاجی خودی سیامت باند کی برای خرگه چاندلی مددینه تیب خودی که خودی رسول خودی دحبینی لا برات راب لزخ بزبه بکو بلزینه تخب سر زبانه خلاده گهینه مقابلی بحروانه خانه لوندا چار دربو کناره به دنیا چاوه خوب گرینه ده هلا فلک اعمال خراب سبتش که خنی سیامت را نابین لمه دنیای خاینه خرق جامبر خدای سر زیبانه خلاده مقابلی بحرامانه خانه لون دارو کارا دنیا شاوه خودگرینه نقولوا لا براك سيامد اشترى صندوق سينا رب العالمين ابرودا نبي محمد في خمر العرض مدينه دبي سبيل سريسي باني خلادي مقابلي بحرواني خاني لون دار وكارا بدنيا شابه خش قاد قرين مقدنا تدبيجي فلكي الروكارا بدنيا وزنا بينم هيلو لو لوي اري لو براي وزي فالو دمي خذ دمي لبنك كورد ما جاء زبانة خلات لك كوش خراسة كون رشي عربي لي بقرتنيك وجئ بارا خذ درجو دالاني خسري بي خوباني دشيرين نزد ما زانم غريب ككون نخلقي بي ولاتيني قينا بودن منو كامل دارا بيدني ايش قران بيستني نمازانم كوفياني قلك كوين حسابي منو كامل خرنا بين هيلو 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 اري لو برا مي بري خفدن باكونا هلا خلقي كيشا ولاتيني يو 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 بلي سيامد وقرقيت رافري خضان بانكونا هل بنكوني اولي خجي قيزكي شارد سالي فري بدو بحسن وجمال دبينين دبي سيامد قرقيت ران قو بعدا خديت بأفقس قو بيدع وبيمحربي قو بردانا ويش دستي متشنية معنا لي تشكر وبشو لك شان خبابي بختي وبيشتغل هلا كاقيزه بمحر دبير ربيا قرقي ترانج بس يامد ربيا خوابيت بختي وز بختي تدخوا ما بايا اغي من وظالم ويم بكوجه خجي جير جو براي عزيز جو كسكي بختي كسكي كسنا كشتي خوابيتي بختي ما تي بد خاطري مقيزه تي عفو بك سيامت فهم كل جو قيزه يجي سؤال جيكرن خجيجي زرت الوان كرن جو بلكي برا خش ما بكن ودبي ورتاوان خرابو حكايتها خجيجي عشيرة شكاكا نقيز قالك بدو قالك بسمامي لسروي دبي نخشيت شيبوي شقا بسمامي هبود قو قالكش مرة به ونخشيت ناو عشيرة وان شيبوي حفظري وهنا خجيب خور الهلانين وقو مهرن مش خور جلي ببن بري إنسان كيمش ناو عشيرة خور جلي دبون جبو خاطري بلا جبو خو همت ناو عشيرة متشينه بلتدي قوتن كيد بي فلان كس وش بردلو بي شو برش مزريبي هاتن جاي سيباني خلات داني شبكي راكتن بو سبا خجير ابو شخوت فكره خونك ديتي بريغو خير خامت شخوت فكره ولا مش شبي دخونك ديتي مدي دكلش جاي سيباني خلاتي هنا وتين مش خور درافين دبن ومش آمد كنت بي مرب الجي نشرانه كمرب خوني نشي نابنا مش خوش بي ولاتي هرن دبي بريد بقيسر حشبون ودنت نفسها ظالم شي الزوره وخامه ام حفتن ومبهيستي دكلش جاي سيباني خلاتي هنا جنا چالی بچوره بچیه کتن ما دو حب وقتا کاربن تجمع بسین دیما کم هرن کیجا ولات استاره ترجمه تنیه و بریم وانا ای خرابونن وانا ای کلشن وانا بشورو اشقیان چقاگو گوتنا و نکسری برید بی سام بری گلک سیدی حذکر سر سبر ابو حرب چوله کتن سیدو نچیره اوجی ترسا خونا خدای فقیر دور خود نری حد ساره کی خونه دیتین واجوی دهاتن و خونا و جریا خدا تعالى سلامتيا خير بين بيشا جميع أمتا محمد سيامة
دقو خجد لي مجدلار دلكي دلو ديني ازبالي خذ مجوارا خذ دل بنك قد ما جاي زباني خلادي وسكون رشي عربيش خرالي وقرتيني أزين زاني من قريب نخلقي في ولاديني ونابدنقي كل شيء سيباني خلاد سيامد وقرقي تان بيستيني بلي أزين مازان بياني وهن بياني كلكي قوين قي حسابي مهد براش خرنا بينين خجاد قوقلي براد لي مجدلار دلكي دلو ديني اللو برانو بالي خذ مي خبرا وجا خرزدا وجدين عماري وثنيني حقد بالا والنايزيد بالا وبيني دنيا درويش نبي محمد بابي فاطمي رناميني لو براو قلقي تكبر ربي عالمي باغي اشقاي جادر نادميني تكبر تجارش عبدي خرا نادميني قلي براو ربي عالمي روشكي تايا في دنيا بيني والعرض الشامي حقيا خذيني وحسابي عبدي ومخلوقي خبل دراب بيني حقي بزنا كل وروجيج بزنا قلوج الحزور ربي عالمي ناميني إلو براي بس بيتك وريا بقول بتركينين هقروني برسيان وسؤالا ما دقن خذ زاني أميش خرا غريب إني خلقي في ولاتنا هيلو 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 برا أمي غريب نخلقي في ولاتني أميش عشيرا شكاكا جبر سلما بسما ما فرماليني لا برانو حقروني برسيانو سؤالا سواري مدكن شل بياي ما نحر ما صار كرما ستزاري السر ما وين بيسانديني ولا برانو سري بس بيدر كتني أمنا مازان تالاني كيجا عشيري ذكولي بوشمان مشخور المال خدا وقريني لم لمن أما لم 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 لمن البيت يا خايني هاي وي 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 خلو لابرانو منافدنجا وجبستيني ما نرجم دلي بوند سوية ثامي لبيدنيا سيو ستارا وتنينا وي از خجمي خشقا حفرامي دوت ماما دوز بس ماما وزي شيرينا بردلي دي بابا مو يو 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 فايدة مي اخي ارد سيامت قو خجي بالي خذ دمي حذيباني حياة فدي الوجه دغتنيني شواذ بيتاني قرال وجه محد براد خيني إذا شف صاري ذهن حرما صار كرما ستاري سرماين بيسانديني أم هرد الزاوية ثامي لدنيا يسي وستانا مدنيني قراني خذي لجاني مكتبة زرام بيس بيتش خراب ربيني أما بري خبز بوزي سيباني خلاتي مقابلي بحرواني اللي بيعجل صاري درو نشتيني اگر دمرني جاني بلا لبيت دمر بوزي سيباني خلاتي أما شروق وقاقدني بلدورا دينن ناوي شاخي دربي سوية داما دربي شل صاري خجي بجاوي خب بينا هيوي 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 وي وي اي فلك خاين هيوي وي أمي حبكي بقريعتا عيسى برواري من قريعتا بغدية مي بيجن بكرام مالا ما بين خرابي
بهار آمد وقت خدا بهار کی رنگینه ولی خجه جنفل و قوانه بهار کیش خراوید خملی از بالو دمی خود دمی خجه سیاه مد بالا بابی خدا و دجاقا و زمان خوردون قیزانی اوی هر دو جخورا دکملی ملی خجه درامه دستی خبت ناوا دستی ملی خبت سربی ملی ازش خورا خجو که خبر بینم ابه بره خبت سر جازی بانی خلاده مقابل بحروانه خانه لوندایا امش خورا محبت و سیرانه بکن سر وی خوبانی دوی گری سیامت و قرقیت را خجید نبینن برای خدا نزر جای زیبانی خلاده مقابل بحروانه خانه لوندال هیویا سوار خجیج قرار نشتینه قرقیت را دگل لوی لو برای سیامت دلی مجدلار دلکی دلو دین از دعا که بکمش کنار رب عالم الهی لجارین تش دعا که خورا بیش آمین بلکی رب عالم دعا که تبجدین ابه سر چند روزانا من یش خورا شروع قوقا کی دنین دیتینا خودش خير مالها خذيرة بلا رب عالمي فاشاي عزتي سري بس بي شو صار جنگش که تقر گترانا بشينا لسر جاي زيباني خلاصي مقابل بحرواني خانه لوندايو امش خرا شروق وقاقي دين دينن ولا براد وجا قدر ببراك خن الدنيا اخر شريق رقي ترانجي بجابي خبي بين لمين اما لمي فلك خاين ظالم هو يما سيامت بلوي لا لا براي قرق دراج دراز ونخم سناوي رب العالمين مقول دارا في دنيا بقر ميركي من براي قرق دراج دارا في دنيا وزنا بينيم ولا برا بالي خذ ميجان وجقردنا واقع كيمتني نبزرت وفوردت تتباش كل الدنيا يبدو براوني باقت بلا وزنا حزبيني أزيد عاقبك مشرب عالمي باشاي عزتي إلهي الجورين ندش دعاك خرابيش آمين بلك رب عالمي دعاتك قبول رب عالمي بس دعام بجرين بلا رب عالمي باشاي عزتي خداني رحمة قران سري بس برستم زال زيرجك قدن سيام درابشينا أمل سري جازباني خلاد شروق وقاقدن بفدرادنين لو جاخي در ببراك خن دنيا غرد شر سيام جي مجاوي خب بين هايلو هايلو خجيك تقول لا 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 لا
لا برانا بالي خذني خبرا وجدين وإيماني وتنين شاخ مربي بسلمان بجمتها نبي محمد بقرق دايم خيري بخوز حتى قرب عالمي خيري بسر مرياد بشيني قي ونزان عادت ربي عالمي وانين ربي عالمي باغي شقاي جودرنا دومين تجاري تكبري اشتو عبد مخلوق خرانا دوميني مالا باوي نشويتو دنياش نبي محمد باوي فاطمة رناميني قال لي برا بالي خذني وقال لي كي تكبر من ربي عالمي براكي كلام سر ودابينه اگر قزا بابي خموني هردو شجنا ونزيك بلايا خبي بين المين قال لي برانا والخجيم خجيم وزي خشق حضرامي دوت ماما دوت بس ماما وزي شرينا بدل ذي باباما لبالي قبض الشرقابي فلكي سعود ويقبلها مخرابي ازي بالي خذ دميت بشي جابي برانو بس ماما نزي شبه سيرا دستي وهردي عمل لمين اخ لمين واستخوار مهيلو سي احمد قول لي خجا بس بيش وببلين قيناي بالا تازي برشان وسؤالا ودكم تدقو غريب خلقي ام غريب خلقي بولادنا تدقو جل سواري مهنا حرما زواري كرما سواري لسرماوي نبي سانديني ولا خجا دجمرا دقو وندو سيوية تعمل دي والدنيا سيو ستارا وتنين هيلي ولا هيلي خجي يا ربي عالمي باشاي عزتي يا كيفتني إلهي لجارين بلا ربي عالمي تكبر يا محد برابي سبب جريني ولا خجمانة تدر بمسحب السيوية داماجي بجابي خببين اللمين أما لمي فلك خايني هيلي هاي عزيزان الدنيا دروين استعبد خدر نادمي انا واخ ملكي يا ربي عالمي يا مراد مقصدي من ودجي مبدورة بقدنا حكايات خجي وسيامت قالك دو درجة هيا قدر حلا خجي بينا ونافوي وبري باتفاقي بكبيه وبري خجيتن قرقيتران دكوجن والحاصل مربي وانتين حب بري خجي وروجي دكوجن حكايات قالك دو درجة هما أنا سيامات تحتي وركن دبنديه الناي تاجاوي حكمتها ويحب حكايات عوان قالكي آجقلية أمي شاكش تاجاوي وقتاكي تحتي ورد ببيج خجي باز دهات نريقو سيامات تحتي وربويه وزارزاري ويش مجي دوماني سيامات نا تفصيلين دبي خجي دعا كرش بره خجيت قولو سيامتنا وزيم سلاسيباني خلاتي ذكتهم أدبلا بشوت من قوش قلات الهم من وترى بسيباني خري خالي وخذش خير مالها خذيري بلا بسمي المنو سيامتي من ربا جمتي جمت ناصر باقي غربي جمت ناصر باقي عرب شمالي بلا جمتا بباي خبتا زري سيباني خلاصي
مقابل بحروانه خانه لونذا وبلا بيس بيجن بذا ببايس يا بذا خبدا سري بخوباني آخ لمي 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 ما لمي فلك يا خاينة زهوي بلا جمدا بباي خبدا سري بخوباني بلا لخصنا لمجيل دماني جورتا منو فريداري ببس بفدا آلي أزفال دمي خوب دمي أمان أماني فريداري بس جكيجا زناري جكيجا لا شري سيامت گو خجي دبلا سيباني خلاده بشوتم گو سيباني كي خري خالي خزش خير مالا قدر برا بسبل منو بجناتني زراب رابا جمدك جمد اسرابا كي غربي المرابا جمد اسرابا كي عرب شمالي بلا جمدا بباي خفض سر سيفان خلاد مقابل بحروان خانه لوندا برا جمدا بباي خفض سر بخوفاني برا لخصنا المجيل دومان بس بجار ثامن وبجنادن إجراب ذا آلي برا لخصنا البجنادن إجراب لحم وزدني كالي بوزي بيازي القردن دني خلاوي القدح جاوه دني رشي بلق الواسي وسيكزيا برا لخصنا البسكتني زور جحنا كريش كل عدل مرا بس بسر نار كيرو كتب ذا آلي لمي آخ لمي هلا خجت خدا رسول خديت حبيني مقابل جابه سيامته خنا ساكن الحاله من قواس بين لقدي بالدلال بمالولي بس بستخاري لي خجي بري مرنام قد حي جابه رشي بلق كله سبحاني مك خالي خجي من امر رب العالمين كل عبد الله مقلك قران از نمازانم تيت بشتي جاوه سيامته خرازن ده خني كالي بازي بيازي دين مزركي جا خورده خلقي ولا خجي تجكي جا خورده خلقي البيدنيا تبب كواني لدين اشقرا تبب برمالي خجي تقول لا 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 سيامته منو بس بيشو بفليني وقت هذا قاتته متجانو جاكري متحليني وخذ هزان قوشته متلوشيني هستي دميني لو مقابل كي ربي عالم امراد مقصد دلي ما فبدرا في جدينا وربي عالم روز قال دارا في الدنيا قيزان الله بمخين ما سبر ديقنا دادلي خب قيزان الله وقرابيني دمن زاني ويفلك مال خراب دسته مكالي باشمان في بار نسري بخوفاني شبدون بقتينو لا لا زيامة من أصيبان خلاته بشوت سرق غزا زيام بالي خلدم الأرض خشني زنقي عرنا عرشان وقران وتبايل شالا ولا أزمان ربي عالمي خشني زنقي قلنقان وطيرات السيباني ميرات بان قازا الزبالي خزم سيامة الرقام الشيبر آبا ويلا المستخال من مايل من سيامة مبوي شاق زمانه بوكان زابا أزي بالي خزم دم القرآن غيبي لسر جاي سيفاني خلاتي جاوي خد قرين ونا قرين حرد صاري خوي خد يا قنابين سري خلم اسري دهجينه
جمه سری دو قاز عکیتان و شیران و کلشا و فلک دبی بگبای کانی زاوا محقق خطا کسرانی هی گلی برا بو خاطر جماعتی و همشریه خوا مأبن داگرتن إلى روح النبي وآله وأصحابه وإلى روح مشايخنا الكرام خصوصا سروح دواب مجمعة حاضرة الفاتحة مع الصلوات اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين حجيبان فاتحة خرابك خذ نتبعي شيوان بد هذا سيامة نقول خجي مالا بابين خراب سيباني خلاده بشود مقول سيباني بكرنگي زبالي خبدي بوهر آمد خوختا خدايا بوهر کی جنفل و قواني بوهر کی سورو زون شینو زرور رک برنگي مالا بابين خرابي مقابل کی رب عالمي مراد مفهد راب قدين ورب عالمي روزك قيزان الله وافي منه تقينا ما سبر قينا دادل خب قيزان الله ويخرابين من نزاني وفلك كمال خراب دسته منو خجو كام شفدو فقطين نام مكتي كلمه ميراث بنشتو كلي خجي مقلكي زحمت قلكي تنقي إلى خجي تبالي قبضي جام قلكي زحمت قلكي تنقي مولا بابا نقنا فقد قلت نابن الزجار حزرت عزرائيل ملك موت روحاني قصد رب عالمي كيفتني قديانه لقد جدت سيامة ترتبط سريح قلب اندارة تدجينه ماندك سيامة وكل الشو دمير خاصو عقيتو كان إلو ميرانيات سيامة دي لكم آيه دبي أمانة رب عالم الجمت هاي زكاة بدم زهرم دبي المدرنج لمي خجد قولو لولا سيامة ناوي مخجي ناوي تسيامة سليبي الجاي سيباني خلادي الخانة لو انت تخذي نامو صغيرة داقرانة تخذي تلو كواني زيبي مشتر نقو باشي خند مخجا قولي صور دي بري خند الجاي سيباني خلادي مقر السيدة بزاكوبي مشتر نقو بزاكوبي حيوانك بسرار وتجار سرار الله تعالى ناب خالي مشتر نقو زمان الدنيا هبو فيصل باشا الباجار هذه من بابي مرا وهنا زارو بو دبي مالو ملكي بر دبر زلام كي جو باشتي يا ما قلتي اغتي فكره وقتها دمر اولاد كي شينا يدمع عشيره جهد دا اولاد زريتاوي ولو يعني سولو اني هبو الدنيا بري بله دبي فيصل باشا خورت كتي كمال زواجي عشيره ويرو كجير جو فيصل باشا جو ها جو برا تبريت تو تسمامته تو مرلته تننه وبابته باشتي الباجار هذه من كريه لازم تشخر بالزواج خد تعالى زريت كي بدت تواني في زواج ناب خو فكري قد ونجي شعبي خو بقرينن وازي شعبي خو بقرينن قيزك بابا قمرش بفدينا كي بقارب مسألة كفانتيا مبكي ميبانه مقلك وإشي وزيتا مثلا الزلام كيرو باشام أمثال مثل ميبانه ميكي وحبكي قيزك بابا وحبكي لياقي مبه ونجبر بقي دبي عشيرة وشعبي خو قران هقرا ويش خد قيزك بابا دي هق عشيرة ويشير ديتن دبي نافي وين نازك جمالي بحكم خديت بحسن جماله وغريب وفيصل باشا زلام كي باشاي وخورت زلام كي اوجي حسن جماله ويجي تمام او بيركا خب حسكرين كي جاب حزدكن الدنيا تشكي في الغريب دبي شاش ما هي وقديان روج كي دسي وان شاف ند بقولش لك حفظ الراب دركب دبي روج كسر قصر قناغ قدروا تي غلام الجموينه قول حسرتك البيت دنيا تنب مربا خزي او حسرتها مجيبها تاجي وبس غلام يجربو فيصل باشا قوني في باجاري هذه من ملكتي وإيرو تماما ملتي باجاري هذه من أمري خدي من دستي كوقتها حسرتها تها بمثلا كدرتها بأكيتنا
كمرقة تشي ولا مرقة ما أبغى حشا معينا من فعل حسبكي فعلاق وقلكي قنج بدأت مكتا من باب تأثير معينا أخوك وفايا حسرتك مزن بمرمى زمان بري وسائد فلان تنبون معين قلكي قيمة ليبو بحكم قدش خروانيت بجند بأورا بنيا باجاري هذه من كدلين ريقو سوارك جدوراني بالهس بي نريد بير سرجاندا با غلامي خكر قولا خبرت بيشيا في سواري وقتها هس بي نير تجربه بيج فيصل باشا قلتي جرك اف سواري هاني رو بي بانتيامه توي برند جرك توي بين غلامي وقتها خبردا بيش الهس بي نري لي نري قو سمي هس بي وي دبي وقت تشتابو لي نريد بي يعني تشكي بر غريبو قصاره قو هيك والله قو فيصل باشا سر قصر خناقي خدتي قلتي خوياي افسر غريب خوياي جرك فيا بي ميباني متوي برند براد كنر يقول اهلا وسهلا اجي قرم جاميركي وقت حزرام بحوينا والحاصل اني هات وقت فيصل باشا شاف هسبي كد بعقل وسودات سري بيتنما لين نريقو هسبي تشكي بتر عجائب با غلامي خكر قولا قوزي حرواني عرب ازهل كشين سواري وي هسبي جيب قوتن حرواني عرب ازهل كشين مقصنا سيا ازي عزت كرامي جير بكم ازبي برا نادم وانجي العليته ولا خاني جهه كتاي ايمي دينن وأسرت النائشين من وقتها كي إيمي خوخار بردن سر معيني حتى سبي أمي بسبرن علي خذي دبي غلامي هسبي إيم كرن فياج الخاتي سيا قراقري باجاري هدية من الوان فحيان شخور دبيفن دبي هسبي إيم خوار وآفا خوار وبرا سر معيني دان حشا وقتها برا سر معيني دان دبي شيحينيش هسبات حرواني عرب دبي متراكش عردي بلندبو جو أمودا من ربي عالمي وهسبي منه جو هسبي محوار قلي قومي جو هسبي مشاحية دبي فيصل باشا دس خداني سرشو قوي قولاس فيصل باشا من حتى سبيه ده غلام ناف هسبي مد نوبتشينه وخدمته هسبي مد كن شبه هسبي تحت سبيه قوار حمل شينا هسبي ده تفدينا كنت قال هسبي قد كديما هسبي تهما برداي وخصبر فديه كرناش قوار والحاصل ساعتك دوي دي شو نريد يسا شحينا هسبي هات ديس رابو فيصل باشا والله قاف هسبي منها بلا حفظ الشيحه ما حقق فلتي يا هسبي هات الجموي ديس دس خداني سرجوغا كرناش قرابه لا وقتها تشبه هسبي تهاد قو مالو ملكي من تمام جتر كرناش قواري السنة وانا ايش محيرها كسي جاري هسبي ويش حياي كرناش قواري والحاصل جماعتها وان جماعة حيا دس سبي بلابو دبي حرواني عرب فاوتاج كلها هسبي خناش شيار وندخل دي دبي شباق اللي خز لنا خز رابو سرخ خوغيري دا خبر داتا ولا خان اللي نريقو هيلو هسبي توبة كري لسر معينيه وزكي فشتاوي بزلقي تشاوى حي سريوي تهرك عرده وحشا يكتب كي خويني داويجي تبي زلامي عرب عقل خدا سرداري رما خوغ ولا قوفيان نجبو خدي محوان دبو الفكراوي سبا هسبي مبو وزماني برجي قي هسبي كو حشاد شون سر معينا دماغ حرب نمات كرن قال لك يبيز لور شتنهات فقط ولاتي غريبيه وقدف ولاتي غريبيه كذا لهسبي خسار بو در كبهر فيصل باشا دكلاكو بنجرار لي نريقو واي ميفاني صار بو يهرقو بخدي ابنبو ببختيك مزم بيركر وبيخاطر جي هندري قدام الراب ويا نبو قدر الدنيا ازي خبرت بيشي هيك المساء زي القشياكي بدمي خبردا بيشياو يعني گویا ميفاني عزيز سجاري كسك بيخاطر قدام را نبو كس بيت اشتيج قدام النشوي كا درد تشي تدك بيت اشتيج مالا مهر ودبي حلواني عرب هما دبي ركبي يسروي كر ورمع بيت سينغاوي وبيشتا يخز ديواري خسري قولا حواندنا تيش ما حوان نجبو خديبو سبب بيخاد ببختيه وتحس بين بردا يصير معيني يقول حالي هس بين بنر روش كلمه بقى ومتجمنه من الدنيا برنا زي ما كان روكي خلاص انجا خستبك وجم حيد لي برحل هير نابه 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 ذا الناب لا لا بلا جاغا شفق لا يدخل مالا غذي شاكو شمالي قبل هذيك الجار تربو كنار الدنيا حرواني عرب جندري وذابي سلبا شراب وخبر ذات ولخاني اللحالي أزدى قمر ناري خذ زان سقاوي زلقي ببشتاي حيسي ذاركين عردية أنا أزدى قمر ذابي شبكي خوين لا لا
بلا حروان عرب سلام کی باقل سعد کے خدا و سردار میرادار میں ادب بلا سب قدن و بلا بکبل اولاد غریب و غربت و خود زانت میرا فیصل باشا محوادی نجبا خاطر خودش با خاطر حسب قمر با خاطر دار بے بختیه لبل ادب حسب خوشدان دی زور و بره خوب داخل باشه خوب تقوج فلکی فیصل باشا کلک و بنجرار خیال و بال خدای حروان عرب کے بے خاطر بشندر ہو دے الا بلا فيصل باشا خبردار اندر حاجه باند که میوانه غریب لا دل بدوی سجاری دل دوی برا اینا نیاد به جب عالم که بثنی امر فيصل باشا کی ای بروشه اره تجار میوانه به خاطر نبو شندر او ذلا لا بلا حروان عربان ذكي فيصل باشا لا هاي بمهاي ذمالا مخراك الكرات النوى بشوتان طاقر بردائخ هذا إرادكم ناكم كله كدرا حسب قمر شدلي مثار ناي لا لا بلا لا فيصل باشا دلي مثفي سجاري دل دفي اشترى صندوق كراب حسينا في خذيتي شمع حوادي نجبو خاطري خذي بلاش بخاطري حسب قمر بخاطري داري ببختي إلا حسب قمر برداي سرمعين خيال أخذ محالي حسب قمر زكي زلقي ببشتي بلا دفع حسب قمر داركين عرضي حسب قمر دابا شبكي خوين لا لا باشا ذنابي خاي الا فيصل باشا دلهم دبي سجاري دل دبي دوست دشمنه مفر الركارة في الدنيا مقل لا خلقه كشن بقوة دار بعالمه بقوة بشتي حسب قمر مراد عاشوت بن عرديه بلا خذ ازان علاج بلا منار تجار كله كثر حسب قمر بناكم الحياة دابي دنيا دست خدا في مراد دار ميدا سنگا فيصل باشا بشتاي خصي ديواري خصيه دبي لازم بابا جمسره تشري قديه ارد خذ ازان التجاري بيناكم كل حسب قمر الدنيا لا لا يا رنابه نابه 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 يا ذا الناب لا لا خاي بلا فيصل باشا باندك حروان عرب لا ظلم ذبي سجاري ذل ذبي أزاكت مغتر بعالم أزاكت مغتر مرشيخ وبلا هاي مثل نجوى مسلا هاني يقي خلام وخدمت قارا حسب قمر بردان آلية دولة خاني كروسر معيني وبلا أساس قرار فيصل باشا بالبرب عالم يكي مثني أزيده روجو حسب قمر بدسيخ وخذي بكم لا بمويجي حبابي بقني بعبابي جاي قدايخ وزراجة سجاري أزوات عبد مجابا كانيا باشاري وادي أمني أزي حسب قمر دين مسردر بابري لا مالي مفرد مالي من هيل بخلقي أرد باشاري أحدي أمني بأخذنا إلى الأرض أخذي لا لا أيضا نابلا لا بلا حروان عربان ذكي فيصل باشا لا دلي بذبي سجارات الذبي خذ زانة تشاري والسنكي ميراتار من سنكات درناخين موزي سريتي لو بابي مرشيني قتلي بلا باشا وحدي من بسن يا فيلم الأرض خذي أزا إرادة خلاص كمش عذابي دنيا لا لا فيصل باشا ذبي لا حروان على ذلي ذبي سجارات ذبي كراس كتم بختي ربي عالمي بختي ميري شيخ وبلا زوز قرار ياخذ فيصل باشا بالبرب عالم حسب قمر بين مسر دربا بريخ انا لازم عينا خبز انت تفازك يا ويخ انا قرات ما خلاص نكش عذاب الدنيا لا لا يا نابه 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 نابه
نابه نابه پاشا و دلولو خای الله بلا فيصل باشا ذكرناك حرواني عربي ناطار مهدر ناخين الزنقا فيصل باشا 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 وادي من فيصل باشا وادنا واد حرواني عرب قال لك كتي داري ملوديه وبلا جاري نازك انا جمال بلا خداي علي اودي ذبا نازك انا جمال دلي بذبي هاي ذات نجباي فلك يجدم ثوراني دنيا بلا تقول لك وفنجر الحالي خيال وبالي خبث حالي فيصل باشا نواد حرواني عرب من حوثي بن بريكتي جداري ملودي داري زلودي وبلا جا خانا زكينا جمالي تقول لك وفنجر الخيال وبالي خداي حالي فيصل باشا نواد حرواني عرب ذبي خذي زان حزري من الضابي بارانا ذركين عردي وبلا ذبي خنا زكينا جمالي خبر ذاي هندري حوشي ذبي خذا بساقي كزما حرواني عرب من في جولاتي زنيد بلا بحرواني عرب زكت مخذي ربي عالمي إيران كت مخذي من شيء الله برازاد وقرار خذي الجاني مكتب زي حسبت وخذي بكم بنفس الدربا بريزي معيني بدن تتبازكي ويا خاي أرى الله حروانات نازكينا جمال أبو كاشش مير ورشوف ذكار بنقرين مالا فافيل الله الله حرواني عرب رجاب لك قال جمسنا ما قل لك يقرانا فيصل باشا إرابة خاطر محرمية بلا وقتك وحرواني عرب خيال وبالي خذاي بالو بجنة نازكينا جمالي خذيزان بجنا في خاتون إزراب من الشبا خوسي ومها بحالة جمدا سراباي عرب شمالي لأخوين أسلاب وكلابي بكلابي إقردن سراب دران هرمنا حبر زي قردن سراب منا شوشانا قي جاوي رشمنا حبر الكاغذي وقتا جاوي حرواني عربال وبجنة نازكينا جمالي كتي ميرا دار مدر خسي سنگا فيصل باشا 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 وحدي من إبري خداي وغري بلا وجا فيصل باشا نازك ناز جمال دانك لك حرواني عرب كلك جبر راسي ذبي بلا فيفان ما إيرو بخاطران بشندري أودي دنا بحرواني عرب منا في شولاد زنيه وتسا خدا بجبل نازك ناز جمال دابي سربش داس بقمر دولا حسب بحريه أنا حرواني عرب رباندي برماجا فيصل باشا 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 وادي من الله بلا فيصل باشا لذخين الدفع حواري بحواندي حزار وحبس الصاري جنگ إزيرو سجبا كتن حوارو إمدادي بحرواني عرب دقرين الجاردر بكوشي دنيا وبلا حرواني عرب خوكي عندي بحر كتنا بحسبي دولا حسبي بحري خوافيتي هندري بحري براكو خوخل عسكرين هندري بحري وفيصل باشا باندك قلي خلام وخدمت كار الله دلي بدبي حسب حرواني عرب كرة دولا حسبي بحري بقرن بري خوض ماشاري وحدي مني أرهب يا فيصل باشا ما ربي عالمي كيف ثنزك معين لوخ أيضا نبلا لوخ يا نابي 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 وكل برا تجار وتجار الدنيا لهم وكل دارنا مسنا بلا هاي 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 راكو ديريكي ونخرسس خيان يك جواج مرنات هوين معنا خراب لا السنة تنيشين فيصل باشابان إلو عبرا خاكر قولاو هسبي ميريك بحرية ام سيرو 3 سال بيوي كفنجي وقتها خو بيجيني بحري خو بابي هندري بحري خو خلاص كامل شاخ خلاص دبقر مالا خو مدام ربي عالمي وزكي معيني هك جوانيا كاني الهسبي هات زلبينا موسى خو بقر مشاق طرف كناري خذ زيرو كده بكي مه هسبي ام حزار صار هر نجيم بيني كارن هسبي ميريك خورت وشارع مكون بيرناب وقريا مالا خو ويسان بري قال لك يصبر لي مصبر خذك شان طالع وقد ياخذ تعالى معينك دا جوانيك دا معينا ويلي نريق عين هسبي حرواني عرب
اثرت انا ايشين ميرك زنگين بو ومعينا خو خدي كر وجانيا خو خدي كر 3 سال خدي كر دبي حسبك جيدر كد قول دنيا انام دا دبي حسب خوجي علما سواربوني باشوي تعليم كر علما وروج كل دفع حواري خسيل وعربيان وخف حوان دبيلو عربيان يجي قها فيصل باشا قلت بر ما بدك كده ما بابي بحري قوم دمري خد دمري باشا ياخذ سكني لا قلت انك ما هي زي ورديش يقول خير شدر دي يقول ما درد من نيرو يدرد من ايرو 3 سال دبي ايش الحواله تيرا الكندالات فكره ودقوا كله كدر ناموس وغيرتها خوشبيرا كريه الا اب 3 سال ما البنده جانيا خوب ايرو جهاي صاربوني وجهاي حد خو كازي ايرا تش معنى ازي بدمي تشيقوا هي زلام كي زنقين مزوسيتي خلوه بكم لا ازل بين موسى خو بقرم حتى حفظ صالح وديقوا حفظ صالح مقديا قلبي صالح حشتا ومعك ودو سي صالح حشتا تشوف ونزانبقوا ازنسا غمال وملك تمام خير وخيرات بدل دريا خدي في خنبر مال حق في سبيل الله بدل بلا تشكي من بلا حق نر اوجبو خدي وفي خنبر ابو وصيه تعملوا وشخر معقول كي خويدن باشا كي خويدن راكن عمود اخوش خدي وجمك كسمي دبي له عربياني وقتنا ب امي سواري نقاندي ايغو حرب جران كرنا قدري حزار بنس سوار بحوين وامي تبدا هرم نقول كده ما سالق وسلوقي بيركات هلانيه وسلمه تماما دغرنا موسى تظهر يا امي خلاص كنا لا هاي قول 10 سال بقر مزنبي نمسالق وسلوق كجلن حزار سوار ملكو بقر وكما بحوين وكما يدرب ما حرواني عربت حزار سوار خناني بو هاد بيركا من ربان بتنا اخوات بوعدا خدي بزتني هرب يا وسلم جهري يا بيركا خو بقر هذا حيفانا موسى خالي والحاصل ذبي له عبر كرنا كرجنا قد يشير خد ذكر عبد سر بشتا سيني حسب سون خار قوش بين بدغر وناغر وناغر نزي خباي سر شيء خاص دي خبكم دتلاش خباي ماري والحاصل له عربيان يكرنا كر چارم كرت ندي تنوانا بغريان اوجي كسر يا بري خدا غري فاشي خدا خلك دكا يجاوي سالغ سلوغ حرواني عرب الكده هي رنابه نابه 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 يا اخي اذا ناب لا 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 بلاد بفيصل باشا صار ببرا خداي ولا تغريب وغربة خذ زانت قر جار درب كوش دنيا البنا مصغيرة دنيا يا اخي الا بلاد بحفظ علي قدانا قر جار درب كوش دنيا سالق سلوق كلانيش حرواني عرب جحود ابن فريد بيقول ذي صالح حشاق عبدي باجار مسلي يا اخي بلا خيال بالا خداي ذبي حسبي كل خيال خداي نال خوفتي سمي خدا بيجي يكجب كي خونا ذبي حرب باز خدا زان فيصل باشا بري خداي باش نال بندي مسلي الا بلا خداي باش نال بندي مسلي جا باش نال بندي مسلي الاسباب فيصل باشا دنر ذبي كسر كلاني ذبي كزلا بابي خما فسبي عن دوله حسبي قمر دوله حسبي حرواني عرب دوله حسبي بحري خاي دبي وقتا جو باش نالبند موسلي حسب فيصل باشا نال كر چقيس نال اني لنهات دبي بر خد واني هدي جو هاي جو غزلا بابي خم افس بايا دوله حسب حرواني عرب دوله حسب بحري دبي وچ اخ نال كيلو اني وبزمار حقي اني حسب نال كر فيصل باشا دنگ شويه وبايا كر بزمار فز جو خو خد سالق وسلوق للدنيا هبل جنبي بيتاري وتنا بالدنيا سالق وسلوق حرواني عرب جمركن هست بي نالكر گویا برای دلال گوهی گولال وی باشار اسکس کی ناس ناکم تو منا حوینی شب میبانت یا خودی باش نالبند مسلی دبی زلام کی قنج بود زلام قنج خودی زلام قنج دنیا پر گوی اهلا وسهلا سرسرم و سرچاوه دبی حق مشتری دورا ها بوجی گوگلی برا گو شغل حرام بو فشتی میبانه مچم بول خسران بنر دبی ازهر بمیبانه خود بره خدا مالی گلک عزت اکرامش میبانه خود فیصل باشار کرد نزان فیصل باشایی دبي إبار شيفانين برخوا دبي فيصل باشا شيف نخوا باش نالبند مسلي قو ميباني عزيز كادر ديتا چي شرط شيف نخوا قول ازاتي من مالا نجبو ميبان تي درد كيما هي تبرينا مدرما مكازي شيفات بخم تبرينا مدرما ناكولا شيفاتنا هي رنابه نابه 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 خاي
ذنا بلا لا البندة مسلم عندك ميباني عزيز العدل بذبي سجاري ذبي كلهم حجرات تجيد المالامير وناخشي باشفية وفيصل باشا عندك باشنا البندة مسلم ذبي ساتن مالات النجبة قادرة ميبان يا شفكي دردي مقران ساتن جم تيرو خديزانا مالا خديزان وقتات دردي مدرمان نكا سجاري المالات ناقم شفا شفي كلو كدري ذلي مقران خديزان كلام ربي عالمين نسرت عبدي خدية وبلا باشنا البندة مسلة دبي مباني عزيز كاني دردة تشي دردة خوش مربيش البيدرية وفيصل باشا دبي باشنا البندة مسلة خديزان تشمر بيش سلوق وسلوق حرواني عربي الكدرية باشنا البندة مسلة دبي وقبي مباني عزيز دبي كاني كلو كدرة تشي فرسان وسؤالات تشي كرة الحرواني عرب دبرس حودكي بني برية بلا فيصل باشا دبي باشنا البندة مسلة إنانيا بشرب عالمي حفظ علي مقديانا أجل شاردر أبو كنار دنيا إذكرم في حرواني عرب البني بحوذي بني برية بلا باشنا البندة مسلة دبي مفاني قريب دلي دبي سجاري دل دبي إكاني كلو كثرة دلي خوش بالبيش قروش ما تذكر البي حرواني عربي رول الأرض خذي عرب فيصل باشا دبي باشنا البندة مسلة دبي سجاري دل دبي روشك يا حرواني عرب هاتي مالا ببيبان يا خذي عرب منو حرواني عرب مفدورا ثاني داري محبانية داري قريبانية حفظالي مقديانة بحرواني عرب دقري أرمانة باش بخاطرة محبانيا دنياش بخاطرة قريبانيا لا لا خاي وقتا فیصل پاشوانی گفت نابی باش نالبنده موسیل اسلام کی طبیب فهم کر به کی لاوی کی سبا چل پیگیر کرد تنه بری بهستی حوالاوی بله يا باشنا البندة مسلة دبي نابي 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 وخي مفاني عزيز دنابلا گرک تو نفش ما زبان اسلام کی نزانس کارم شتراسن خمنامه خود افکارات دل به حروان عرب نجوا خاطر گریبانی محبانی دنیای وهكذا لا بابا قمت فيصل باشا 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 وادي من كرو افكار قوت تقرا حفصالي تقديانا ارى سبا نازكنا جمالنا موزوقنا ذات نيا لا لا وبلا هاي مجاي حرواني عرب خذيزان من في اولاد زنا ايروج كل بازار وحدي من المال فيصل باشا وي ميباني خذيخ وحفظ علي قديان رماني بيركات نازك نا جمال ما دام المال وي ميباني خذيز نصيحت كشترا بيجم بخاطر خذيخ الا بلا خذيزان قوت مجانات تنب حرواني عرب وسرد شك باشاري وادي من بسريان به الارض خذيخ ارسل سبش بلا مصار ببرا قبض باشاري وادي من لا بلا خذيزان فنوح الى حرواني عرب فرن تجاري تب حرواني عرب نقار بك حرب سيفاري جنكي وفيصل باشا صندوق الله باشا بنده مسل اشترى صندوق محسنا في خذ حتى تسالق السلوق حرواني عرب جملنا بيجز المالات ناقم شفا شفيه عرب باشا البنده مسل ادبا فيصل باشا كرمك بخل شفا شفيه عرب حرواني عرب قنا قاسس حتى البنيا باشا بغديه ما ناخذ يا قزراس بالفرباح ليلا خاي دبي وقت واني قرابو بهبر الشيف خارن وبري انسانتي وشرفها بقلك عزت اكرام فيصل باشا زلام كي تدي خوياي دبيش خرا كتل وقتا شبق اللي خز لنا خز باش نالبندي مسل اسلام كي بيتار كفلتا خشيار كرجيرغو اب ميفان مسبا ناموس غيرتا برني هاتي المال بوي ميفان وبعد خذي باز جبير هرمي سري خجي دغرا ناموس سايد بدم ويامي حيفاي هلي
ازرابم درکم جی بازارش خود هست بکی بکرم گل دنیا ایتایی کنم حق میوان مشیار بود قال لك عزت اکرام شیر بک و برا درنکم حتی از دبی کیسه خبر کیسه منتجه زیر کر خبر دا بازار موصلی ولی نری ناس کر بیتار بله هسپان ناز دکر نری هسپک دفروتنی دی گل تمامی وی تو برا خطایی کنم کا کم زیده بچد دبی هسپ کری و آنی الهندری حوشه گری دا و تونی تجا این کم سری وکر و کشا قاطع جورین اوی فیصل پاشا بهر تاشته خوار وقتا گو درکت الهندری حوشه فیصل پاشا لی نری گو هسپک الهندری حوشه گری دای لی نری خواف کری گو خدا مع زبان مکری سبب یاردمان حال بکی معذ برب خدای شخصی متی بزنه تعب خدای البینا مسام بگر بهر بازار موصلی درکت وقتا خاطر جا خواست باش طالبان موصلی گو فیصل پاشا گو درم به دریش نکه خوش بوت المال ام نبا میفان بوعدا خدای به تو حرب زور ای بيجي او بيبك ويت بشمتين فن كي ويت بكو حيف عملتتي وبجاري هذه من بسرميا بمين وافقرا تو شنو تجبو خاطر ناموس وغيرت الدنيا وطير بو ميفان بوعد بياي سلم يجيب ترهر يا امين ناموس تخلص أنا فيصل باشا باشنا البندة مسلنا بالله بلا عنانيا ذهب الجبع عالمي مساز وقرار ذاهل برفع عالمي اكيب ثنج نفسار حجاني مبي بكسك بينا قرل بينا مسوغي لتام العرض خذي وبلا حرواني عرب روش كيل مالا مبوي ميباني خذي او ابتنا روحي خبيرا قام رباندي ازيج تنا روحي خبقرل بينا مسوغي لتا دنيا وبلا ذكنا قباشنا البندي مسلش بي فيصل باشا بنا قرب فيصل باشا خبابهم سجني خدنا خبكم تدلاش بابهم عرضي لا خاي أمبلا باشنا البندة مسلم عندك فيصل باشا بمهاي العظم على مخلاق سنة بس بثمالا مشوتا تآكل بردايخ أرأينا يادا بشني لسيك بثنا تجاري كلو كثرا فيصل باشا أرأي نازك جمال جدلي بدر نايلا نباشنا البندة مسلم فيصل باشا دلي بدفي سجاري دلبي جاكت مخدي خذي ملك رب العالم ناموس وغيرته بدت أفقرات دلبي ناموس وغيرته دنيا حق بقر بدر هي ناب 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 ذا ناب لا لا بلا فيصل باشا خاطر تخاطش باشنا البندة مسلي بري خذاي اغري باشا خذاي فلكي روشكي روشي خذي خوابتي باشاري بخذي خاي ساعت خواست برم بري خدا سوكو شارشي حسب خواجه تولخاني دبيج ايه تولخانه تشير قول دو حبزير دان دستي يقول لا مقصدك مني جران رويك مني تقول هيتم خاطري خذيك تباش لهسبين بخذي إذا دو حبزير وقتها كم دس شخص كده حرب تبكي إنك كسك جبخت وجدان محروم فني حتى نسبي البر هسبي إيرانكت وهسبي خديك وشو تلي سبي هاد قلت هسبي مبدلي مخدي كريك والله برا خدي زانب لا قوشت زيرا كي دنجي وكابنا بإم في ولا تقوت ليش إم هي تبدا هسبي مو مقصدك مني جراني زيرك دادا سي دبي شو كاني بنا شتشكي قل دنيا هوجي بهاتر هسبي ردي ثاني حيا قريب وهسبي خو إم كت إذا 6 ساعات جرماني يا مرنة ويا استقلالش قولاتها تربو بله لهسبي خو صار بو وقصرة سبيل كوي سطح بيجير وقصرة حرواني عربية وأبدي كتسر رياوي بري خدا قصرة سبيل قصرة حرواني كان بخدا تعالى أغراي شاب خين حتى خدا تعالى مقصدها يصير خيري بخدا تعالى ريا راس دروي خينه آمين آمين هير نابه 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 نابه
قال لي برا تجار في الدنيا كله كثر ناموس وغيرة الدنيا شبيرنا في فيصل باشا بري خداي قصرا سبي قصرا حرواني عرب الفري بحري بلا خيال بلا خداي كانيا كيلك لك قصرا حرواني عرب الفري بري خداي بكانيا خداي زان مريقو حرم كيش قصرا سبي شاب شبكري بري خداي سركانيا يا خ بلا باخذ زان فيصل باشا باندك القيدة دلادلي بدفي سجاري دلدفي لا ما مخصي قربان تموز ودباقي بدم دازك جابا بكانيا يا الا قلي براتنا بنازك انا جمال بري خداي سركانيا دازك بدا فيصل باشا باشا ري وادي من فيصل باشا باندك القيدة دلادلي بدفي أرد جاج بسر جا خبا بجد خراب نرب لا ثقي زيلي بلا نازك انا جمال باندك صاري غريب لا دلي مدفي سجاري دلدفي قيحاي تنش باي فلكش دمو دوراني دنيا قروقي تنزانا بقصراكي لا بايا قصرا حرواني عربنا حذيبنا بريئة بدنكي حايلة بانكم حرواني عرب سرى دبابي بشيري قد جنازة دبابي فيه كاني ياخ أرادي زانا قنا مزار وقت دوسي ويثام بين البرد وارخ الكيلو لا ناموس حرواني عرب شكس كرنا برداي أسخد زانا جارجب بسر وجه خوش درابابي جمسر دبابي كاني لا بلا جاقا نازك انا جمال باقوتنا فيصل باشا ردبي فيصل باشا نازك انا جمال باندك نازك انا جمال دلم دبي برا كوراني بشاوي دبابي دفيلي قيت ناس ناك فيصل باشا ري وادي امني خزلم بوجه ودورا دنيا ازل باشا ري وادي امني دكندار باشا دي ارادش فيصل باشا دك خاتون يلي بلا راجك حرواني عرب المالام ابوي ميفاني خذي سر سبل مقلبان دي داري ببغتي دربات دي دابتي قدرا سبي بري بحري وحفظ على فيصل باشا دقر خذي زانا شار درب وكناري دنيا يا ارى البنا مصغير ذا دنيا نازك دست خوب دست فیصل باشا دباب سبشت حسب مبري خوب باشا وحدي مني وفنادم ودوران اولياء زبكم داري باشد يتش فيصل باشا بك خاتون يا لا ساعات خوش به برا وقتا نازك انا جمال الفيصل باشا نري وزلامي حلالي دردكي جيران دبي وبي وباراني حسي هركين عدي خليني نسألك كسي أهلا نازك أنا جمال دبي فيصل باشا هاي بمهايتنا ما مشوذا بس بذاكر بردائخ أزادكم لكم كلو كثرة فيصل باشا مجدلي مثرنا له فيصل باشا دلي مدبي زجاري دلدبي نبيتو كيف نكشناي عقلتنا كيتم ثوراني دنيا حفظالي مقديان حرواني عرب مرفاضي ما بيدي قصرا سبيل بري بحري بلا سلام جابونش حرواني عرب جبي شولادي زني أزيب شري بري خبثن باشاري وحدي من يشتر بكم داري خاطن يا أخي أري خذ أزان سلسال عمري مهب سلام رانا بشعر ذيلو فيصل باشا قودار بكشترا بيشم يقوتنو بذي خوشك حرواني عرب هي جرد بزينب خاتوني قلكيش مخشك درو باقدر بحقاني اخذي أزا بري خوفتم قصرا سبي بري بحري زينب خاتوني اشترا بشين مشرد بكاني دي زينب خاتوني برفين بري خوفت باشاري وادي امني واشتر بكداري خاتوني أنا برا قراري خذ جاني مكتب سيروس شوازي بشر مفتقد ومربع زيلو بلا
سراس شبه حسب تجي دولا حسب حروان عرب حسب بحر خباب باشار وادي مني فيصل باشا إنانيا ذهب جرب عالم الروي ملنان قال تراب باشار وادي مني تخيلوا بالي قبض خدا زاند حجر خاتون من عطاب بارانا دركن عرض نازك ناجمال بري خداي قصر زفيل بري بحري بلا جاخا نازكينا جمالك دي درنجاك في زي خشكنا ديابة دي عردي حجرة خاتنا من عطامة بارانا ذاركن عردي لولوخ بلا حرواني عرب ذبه نازكينا جمال ذلي بذبه كلو كثرات تجي حزة من عطامة بارانا ذاركن عردي بلا نازكينا جمال ذبه لا حرواني عرب ذلي بذبه سجاري ذبه لا ذمنا بجولاد زنيد راجك المال فيصل باشا بوي مبالي خذ اقراد لي قلبان دي داري ببغدي حفصالي مقديان تمر باندي ما بيدي وقدر زبي بري بحرين اجبا خاطر داري شندي اجبا خاطر جارت يا زينب خاتوني حفصالي مقديان روجك زينب خاتوني بري خنداي زرقاني أرى حروانة أرى باندك زينب خاتونة راش كوزة أبي برا خبز سرقانية زينب خاتونة راشي كوزة أبي شارشبا خوافت سرسري خبري خداي سرقانية خيال بالي خداي أرى سوارك سكيني سرد بكانية لا فيصل باشا باندك خزا دلادلي مذبي سجاري دلدبي إيران نابا مخصي كرما دموزو دباخي دبد مندازكي جامع بكاني هلا بلا زينب خاتنا داسقا بزايد فيصل باشا باشا باشاري وادي من فيصل باشا دبي قزا دلادلي مذبي سجاري دلدبي بلا تشار جفسر وجه خباب جزاش خراب نرم لوجه ثقي زيلي زينب خاتنا دبي صار غريب لا دلي مذبي سجاري دلدبي خدزان كروهاي تنجباي فلقيش دمو دوران الدنيا قيد نزانه بقزرا زبي قزرا كيه لا بقزرا زبي قرطا برايم حرواني علمنا حدي بني برقي قراز دكي حيلا بانك محرواني عرب وسري دبابي بشيري قدي جندقو جنازي دبابي بيه كانيه أرى لا دي ساكونا مزار وقيت ديوة بمين البردوار خير كيلو لا صاروا عمنا مكاي بيروجي كسكش ملنا قوتني فيه قوتنا حانا اقرو قينا موزو غيرا تامشترا بردايا زي وجه خوشترا بردم سرد بيكانيه الله بلا فيصل باشا دبي قيزا دلال دريج نقوتنو برسي مادام تخشك حرواني عربينا حوذي بنا بريا بلا سي قراري مشيها بالبرب عالمية ازرا من سرد بيكانيه دبري بين بلا حروان بمكبه مبهدرا دنيشن وقوقاكي دنيا جاخه میرانیا برای تبچاوی خوب بینم رو کارا به دنیای و جاخه زینب خاتونه باند که سارو دلیم دویه لا گودار بکش درا بیشم یا گوتنو فیفی حگر دو فیصل باشای تو خلاص الارض خدای مساز و قرازای برب عالمیه حگر راج که فیصل باشا به عرض از بر حرم داره رواندنه ارج با خاطر ناموساد نیلو لا حقنا فيصل باشا زبدك بانكم حرواني عربي سرت سرت بكاني بابي بشيري قدلي شغني فيصل باشا تو كز نكارو خشقا حرواني عربي ربينا كروب داري كوتك بداري زوري افكوت نجد وبابي تزيد الحياة دابي دنيا قاتج مرابي دكي تلاوي كيه بلا فيصل باشا باندك زينب خاتون دلي مذبي سجارة دلدبي خدزان حرواني عرب منا بجولاد زنه روج كل مالا فيصل باشا بوي ميباني خدز رزبيل مخلفان دي داري ببختيه وحتى على مقديان الازمان الحرواني عرب قرم ربي عالم البرنقيم ايراج مرشان دي عرضي خلاصات تنجنابات الزي فيصل باشا باشا باشاري وحدي مني ازاد دبابي سر بجنا حسب دبر بينام شقدي لقا قصنا سبي بري بحري لي
وهقل حرواني على ملكي شيء وبردش قصر أما ببدراتين شركي بحلال يا خذيه أنا وجه خذ شر منه حروان بشعبي خب بين الروكرات الدنيا زينب خاتون يا نبي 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 فاشادنا بلولا خاي خاي وقتا گوز فیصل پاشا زینب خاتون دست خواه دستی گوز افده سالی مل بندت مقدروش که بی اردش بو خاطره کی اجی افده اول سر وجه مسافی ببو از بی مشترکه باتی بک بلا زینب خاتون باند که فیصل پاشا دلم دبی سجار دل دبی از ایراب فیصل پاشا بمزار روان دل بره خوبت پاشا گواتی یمن کراته بکدار پاشا دی از اج پاشا خراب کم خاتون نیلا بلا فیصل پاشا دست خدا به جبل خدا زار زینب خاتون دا وزر بشتاز به قدر نیم ساعت که مشان گیان مرگ که فیصل پاشا به عباس به خبردای چهره خدا زانم زینب خاتون ارد که و سیران دنیا اون بلا زینب خاتون ارد به فیصل پاشا دل مدبه از بزانم تو مرگی دست خجه بلا خدا جیزان تجاری قواتات ناگی حرب حروان عرب مینا پیش اولاد زنیه و ترسام جه ترس شرکی باب سرت خدا زان الارتا مرگ سرت باب ارده ارم راد منو دبین الاردا خذیلا ازاكت مخدد بخدد خدد صار بمش خرابري خبز نوغري باجي خبز فلكي بالقيم قيم راد مقصد دنيا وفزل باشا صندوق زينب خاتون حسينا به خدي حفظالي مقديان ازدقر مجار دربو كنار دنيا ارج منو حروان عرب واخونا يكي لوردا مرقى برجع ارذيلي هذا النابل خاتون غاي الا بلا نازك انا جمال باند كذب حروان عرب لا ظلم ذبي سجارات الذبي هايت الاشباه فلك يجدم دوران الدنيا بخد صارك زينب خاتون روان سرد بكانيه بلا حروان عرب باند كذب نازك انا جمال ظلم ذبي تواس قمر بردش دوله خانيه عرق بايا صارحان عجله بخدياج نكرا الدنيا هذا سر باب بشري قد لا بقرن زينب خاتون ناموس الدنيا بلا نازك نار جمال خبر داي دولة خانه باندك حروان عرب لا خود زانها خوش كاته بوش بمسلحانه ما نفشار دي مفتاقد عمر بذلو وسر شبان نازك ناز جمال حروان عرب ذكر المفتاقد عمر بذلو شارع زينب خاد نازك دبي خود زانها اري حسب فيصل باشا دولا حسب حروان عرب حسب بحرية اوينها قوافدي باشار وحدي مني بلا رجا شارع باندك حروان عرب لا خد زان باخوش كاتب شارت بو مفتاقد عمر بذلو حروان عرب صارد بود به نازک ناز جمال خمان خواه کرز لای باب خمزه بی ساره حانا در خمل رو کارا دنیه از سری باب بشیر قضای بگرین ناموس و غیرت دنیه زینب خاتونه بلا جاقا حروان عرب صار بوني بساعته خبر داعش قصراس في البر بحرية أرى خيالا خداعش صارك سكني لوردا مرقب زينب خاتون اردك كيمو سيرانات نيلو بلا اسلام عرب عقل سعد کے خدا سردار میرا دار میں ادبے کزلا باب خمل صالحانا فیصل باشا باشا باشار وحدی من یہ ایران سرا جاي قديان خوش كامر بانديل بنت من خدي زان لوردا بمرگي حروان عربان كذب سار الله لا
دلي بدبي سجارات بدبي مكتوب آقا مناك كرة الحياة دنيا سروجة قديان درباندي خوش كام زينب خاتوني لا تبي يا ابوي لور تابع مركز زينب خاتون اردك كيمو سيرانا دنيا إسرائيل كودار بكذا شراب جميع قطنو بيبي لا هكرت فيصل باشا زينب خاتون خوش حلال بالنفزار حجاني فيصل باشا باشا باشاري وحدي مني لا زينب خاتون باشاري وحدي مني كروش درب كدار خاتون ببشوخ أنا مش حلواني عرب هلاني حيوانة موسوقي لذا دنيا باشا أنا نابي حروان ودنا بلولو مخندو لوي الله بلا فيصل باشا باندقي حرواني عرب لا دلي بدبي سجاري دل دبي قهدار بك عجيش ترى بيجم يقوتنو بيبي لا حفص علي مقديان ازقر مشار درب كنار دنيا نجبا خاطر رباندنا خوشكات زينب خاتون نجبا خاطر ايران ناموسو غيرتا نازك جمالي لا حرواني عرب دراجك الملام ابو ميفاني خذي مشترك لك عزة جرامات دنيا سرس بمخبر داي انظري حوشيت المقلبان دي داري ببختي وحفظ علي مقديان تربان دي نازك ناس جمالي كلو كدران ناموسو دنيا شبيرنا بتجدال الحياة دابي دنيا لا درج نقوتنو برسي حق دميركي چه صار ببري خوب دور تاميركي مشركي بحضرات دين المحلال جا خذي لا حرواني عرب روجا قرب عالمي حقيقة قل عرضا شامي دين عرضي أراقرق وراجع داو تلبا منو تبحث دناتنا الحزور عربي عالمي لا حرواني عرب كشتنا منو تأيرانا سبا خاطره تشكي سبا خاطره ناموسو غير دادني حرواني عرب دكناك خلازا خناك جدسة فيصل باشا باشا باشاري وحدي من يدبي حردو خشميرا خبردان همدري ميرقية الله بلاد بس حطاني بنو حفظو بنو عن البناء ميدان حربية حتى بلاد بشخصية كوشريبان حقش مراد ديد بقير استمع زالي زري دركتي سروب كارا بيدنيا يجبر بو خديزان نقي حمدان ياقر بردان بوشو بلاخي جولي وسبي حطاني بنو حفظو بنو عن الورطة مرقد كناك يكي نافي شعردي بل حرواني عرب زلانكي باقل الخيال خذايك وفز حسبي فيصل باشا جام خديزان وهلا حسبي زيد بكل ورطة مرقية بلا حرواني عربان دك فيصل باشا دلي مثل سجارات دلي خذ زانس خيالا خذ دمي كروت مرقي بدسي خجية وتخيالا خذ دسبي حضاني برا حدو حمداني مكرو حضاني بشوك هذا جيكن ورطة مرقي حقي ملبان حيوانات النب حقانيا خذية وحقر دمرقي جامي حسبي خبردن شرمي شيرو مردال ورمي خبابيجن عردية أنا عزو فيصل باشا راح جنفدو داري ناوي داري قولا شيلو الله كيف اشتاك هذين عرضي الارضاوي مرقى مسرف دبابي برشري قذي رجار بالعالم الارض شامي حق ياخذين عرضي ايجاوي تاخذا ودلبا منو تثنب حقا ياخذي لو بلا وجاقي بس الباشا اسلامك يسابق خدا بس بشتا حسب زينب خاتون خيرنا وزكين العرش خذي خاي أراد بفس الباشا نابي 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 باشا مناد نابلو فيصل باشا قال لك يحب خبينا دام الجوانيات ذي وخينا يبالا دراجاك وحرواني عرب ناموس وغير دار ببختي باش حوشات جود خذ زانش باشاري وحدي مني بلا فكرات لي حرواني عرب دار ببختي خيال وبالي خبز يا كروبيا ناب سربشتا حسبي اوركي بيسرد بكسر دبابه برشري قدي ما لا يروح حيفام الحال عمره ذيلو
بلا فيصل باشا خيال بالي قضاء حرواني عرف يا نام سربشتاس بي بقراد الإداري بي بغتي فيصل باشا دبي لا ونبو حوشا مني باشاري وحدي من ياخ أردت المبكداري بي بغتي ايلو ياخ فيصل باشا سوار ببري قضاء حرواني عرف سي ساعتا هبدو برو اني لوردا في ميرقي حسبي فيصل باشا جان زيادة ديك حسبي حرواني عرف لحسبي بحري ياخ بلاد فيصل باشا قوتت خازش ربي عالمي يقابت نسر حرواني عرضها في برشيري قتلي يا اخي ارقل برا فيصل باشا وشبي حدي ميفان نازك ناس مالي لو بلا سر حرز الله حرواني عرضها في برشيري قتلي غزين بخاتني نازك جمال بخرلاني بري خدا غري باشي خدا بلكي بلا سر شمال باشاري مسل الملا باشار بده مسل بوي ميوانا خديه وبلا بده فيصل باشا بري خداي باشاري وادي من جاي مراد مقصد الدنيا اره نابه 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 اره رام كن دار نامسد نبلولو Duhat Sa'ban inşallah tecrübe. Teşekkür ettim Sersavi Bahattin Zahar Efendi. Sağ ol. لا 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 خريب الريب ويسبق البرام مو لا لا ما دليه مليانة يسبق البرام ما دليه مليانة سرد ليه مقدي جان نابد ليه مقدي مش دومانه مش خدايا تبك حمضانه باجاره ما باجاره مخربيانه حيرا سير بقي باجاره فرقرانه لما نيرال سر حجيانه شكرنا بباجاري فرقرانه وما الميرا سير بقي كوشن سر كوشانه جبونا رفشات دنيا زنجير زير دي بيضا براتاني باجاري من سرشار محلانا هر محلة قال سرشار حد جاميانا هر جامي قال سرشار حمنارانا شرفي منارا زير بزيد كردانا فجري زني دامي جمالي خداني لولو من معز بقربانا دم سريد خوين بانقو سلانا بحري بلقى بحري علميانا بيسد حمالي يهودي تيدا خدمة هيدا من يجبونا ميالانا واي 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 فلقي خبري يانا لا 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 براد بباشاري هنا السيبرانا ام حرسيجي وارشن ورتيم ام خلخير مانا ربي الريم انا ضايا كمان بنا ندام اولادك لا وانا الى المهادي عيدو عيدو حجانا زياد درقوش البرفيسين يا اخوانانا شنا مالي بابانا خارجي شنا مالي خانانا بندقل دسي خالد شنا دسي خانانا خالد شنا روية مدي خارجانا آب شنا دسي فيس بقرية براجانا براجي شنا دسي آبانا حرسي برابونا كوري كوري وانا بسر هبا قريانا لولا برا المعادي عيدو عيدي حجانا كسنا يدي تنام حرسي برانا واي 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 فلقي خايني خب ديانا لا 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 براوز بقربانا تمام حرسي برابونا كوري كوري وانا بسر هبا قريانا برايم زنا بيبي ميرالانا عمري كدي سد دهانا براي وتنا بيبي مير عبد الرحمن عمري كدي حبته وحشتانا براي تبري بشنا بيبي مير تاجانا عمري كدي شيس بنجانا ميرالا قاعد كده حظو برانا مدي حرسي قد بانا شانا دلي دبي حوزانا قلتين انا بنا كوري كوري وانا بسرها باقريانا لولا براو دا عيدادا دي كسقنا دي تنام حرسي برانا
ام حرسيشي ورشن ربي نبايا ما يكي اولادك لاوانا يا زغافي باشار مشخرة مايا بيخوي بيخوذانا واي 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 فلقي خايني خذ ديانا ميرانا قاسي كرا مير عبد الرحمن مير تاجدانك ورابي كليدان لي خندبي خزينان دفينانا بلا بك الفقير وفقرانا بكرة بعالم بدا خاطري مزايا الشاي مرد كانا كرما ميرانا حيرا بدا خاطري نابي مزايا نابي فقير وفقرانا بكي دم اولادك لاوانا باشاري مزايا خطيرانا من بيخوي بيخوضانا لا برا ربي عليا اوشا قاسدي سرنا حيرا باسمك خوادي خضر كالي نوداني فيا اسم قاسدي شبان روشا كده شاندي ميباني حرسي برانا شو ميباني اميرانا دخمني قو اميرانا سفر خبيني اقلو انا قفان قوتنو قال انا ربي عليا قدرها تقيل سرق اذا شايف فريانا ابحر مدى كورة بحضو شابانة سقط بحضو دستانة توبانة بحضو نقانة ربي عالمي بدا برزبا حملة قافر قرانة وقت الساعة ثانية تمام بدا اولادك لاوانة اوشب هيا بعد تمام برالا بتوب بدنيا شالولو بالبلاقيرين ادن بيشا هاو مال مراد بالا خب بدنيا بزرخاني انا ولا ليخل دفع دبريشا حياة دبرة تمام لد تواب بناوي وداني ميري مزن ميري شرين از بقربان ناوي وداني نمام علانا واي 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 فلقي خايني خدياني واي يا خيا لا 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 بلا ربي على قدر أميرانا كده سلام بزا شاي فريانا نابي بحرمته زليخانة كوله بحضو شوات سقطه بحضو تسا توبانه بحضو نقانه ربي علي جسر خدا ضايا بزبي بحرمته حمله قافر قرانه وقت سعبه تمام ضايا أولادك لوانه بدر القرين هدك بيشان سبده شانونه بالبلا ديوان اميرانا دا باشر مخداش خطر انا ما بيخوي بيخوضاني شفدايا حيرا اولادك بلاوانا او شفنا بيويداني نميلي مزن از بقربان آدم ناويداني نقلو اميري شيرين ممي علانا او ما ميراسي بقال حيرا مميش نسلا سلطان سليمان خد مزد بشوان روجان مبي مزد بساعتان ثانيان دقيقان لا كار ابي سلامي كتابه بدو زمانه شابه بالمخلوقات الدنيا انا كجاج خيل الشيخ ملا عالم السيدانه بعد ما مهراب وشرا قصرقي قردان سلسل يشلو حش بحرانه بستشاتي رقاوي ناولا كوشي بني بحرانه بستشاتي رقاوي دي رقا روشينه تمام ميرات شاق بردانه بني بحرانه تقتق شرا قردايا بستشار نقانه تمام يا قدوس النوت الجب باشتد على هبجقانة الدنيا دربي قيمتها بفرقرانة نتاكر يا البقربانة دمانة تفروطانة قريني شالوا بالبلانة كيف تقل بني ديوانة مامي علانة لفي مع سياب بقضى بيش البني بحرانة هاو مال ميلادو تمام سدب خاطر يا مامي علانة اللي بي باشار يا مقول بيانا سيبرانا حرسيجي فقيرني دارا خطور يدكن هاو ما ميلاد وقالوا تورا بيت بحري جيدر قصة بوزي رحوة بدأت قرابي حيواني قد بدأت تريك وشي سوقاق وشارشانة جوان حسي براي مزن قاسي كنكو أبا لايقي فلان سجن جمانة براي تبري واتيقو أبا لايقي لابي سلطانة براي تبري بشو قو قلي برابان لايقي سكسانة وسانة قد يا ربي عالم دايا ميرالت اولادك بلاوانه امي بزقينا بوز فكر بهر الدري مير تاجدانه آبين امي بجو جرانه قده هديك فرقرانه إلو ربي عالمي رويه مدده كناندن امي برابري بوز رحمه كره بحره بكشينه خرجه زرانه
هوما دينا دوقت دزينا باز رحمة كره بحرانه حيرا بانا خبد ابن درهمي تاجدانه لا لا براز بقربانه دمه مديشين كذا بحيوانه هانه حيرا ولا مدي لك جبا جاره بقربانه جارنا مال بره فجرانه تمام كذا العرض بنا بيش شهر قطانه جبردن بحيوانه هانه دبانا خبد ابن تاجدانه دركدي دره ديوانه فرقرانه قرب عالم داية برايم أولادك لابانه مش براجي قرانه قري أحسان وكرمك فرقرانه زجارة بواسه رحوة كره بحرا بكشيني برابر ويرزيرانه إلو بسينا بحيوانه قد كشان بره قسرة ممعلانه واي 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 فلك خاينه خبديانه لا لا براس بقربانه دمه خلمه زنزب شفان روجانه مبينه زنزب ساعات وثانيان ودقيقانه إرادة من ركبها مميالانه حومان نيرانو بشا خدايا دره ديوانها فرقرانه هنا سيحة زي شاية بريانه خوشكا مزنابه اسمع خانه خوشكا ورتنابه قوله لا خوشكا تبره بشلنابه ورحانه حتى جنسات الضاء سليمانه قابا دخول من اسمه من اجيب لخد كنا فوزي قبو قاده فرد دا بلا خدانه خاص ما تقلوا سرقانيا قولان سيبانه جخدها خد فوزي قبو قا كدنا واقانيا قولان سيبانه خوشكا بجقا ذكر خوشكا مزن اسمه خانه قابا جرب عالمه بمراقل عسان وكرمك فرقرانه خوشكا مزيقا ذيك خوشكا بچو قودش برا ببيجكا كرمها خالق وبي عالميش مراتشيه قولا شقا بدو يا دنياي هيا دايا محرتي خوشكانا باشي فاقي دايا جمو مدى محمد بيخمه بتمامانه خوشكا مزيقا ذيك باشي لسري من قضايا كان ربي عالمي بمرا عسان وكرمك نقيده بدب يا فرا زيادة داية ممي علان وزينا زيدانة باشا فاقي داية قالوا ما حرزي خوشكانة خوشكا بجقالة اجدبي بحرمتي دينا ما قوتن قال هانا تبالا خبدي بحر ربي عالمي شاد بجامي دكجي لقوكي يفوسي كبوكانة هدايا فوسي حد خوشكانة فردا سردارة كان يقول انا سيبانة حد خوشكي بجامي دركتن قوبا جيكا بدم فوسي قبا كان زلاشتر صان بخم صان دميري بسلمانه حياة ندي نشانيان بدو يا ممي علان وزينا زيدانه تواتو جارة زادن تفوسي قبا كان خوشكا مدي حدا مسقا ذكر خوشكا بچوك قول رحانه لسريع من قضايا كان القضاء بدي نشاني دبدو يا ممي علانه تبالي بمرة نادي هبال بريخ والنادي مالي بابانه جيقا تشكي زورة حرزة جبريل جوابا دي وبابانه واي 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 فلكي خاينة درابة خبديانه حرامدي خوشكا بجوكا ذيكي خوشكا مدن اسمع خانه اشترى سابقو بستون دميري بسلمانه امنية اخرى بسلي خونا بيش ممي علانه حلا تبالا خبده باشي فاقي حدا بيسبنه فواسي كبو قضايا حد خوشكانه حرسي قاب هفرا شجدة دبرش بوي خالته الرحمانه دخول اسمه من اجبره قدانه باشاره مخول بيا إراداني قالوا لسجاغ وبنجر ممي علانه وای فلکه برگی مالا آتش خوده دا میراد بده تو بالا خوده خوشگاه همه بچو بالا خدا بده یا همه میالانه حیرا ولی 24 ساعته به حربته تمام دبو لا لا براش خدا چیه نادی سرحمد حالانه قاوة جاوه خوبه گوته خوشگاه همه زگور ربیته کور بگه به حد چاوانه شقر بقى بحب بسات وفال بقى بحب نقانه حيانات نظام وبدو يا من علانه وهاي شمعت الندى نشان ما حد خوشكانه واي اخواي واي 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 فلقي خاينه خبديانه
دبی گاوا دانین سر جا و پنجره ممی آلان خوشکا بچوک بالا خدایی که بدویا ممی آوهای جحرد خوشکی خورا گود گو عجبا زینه لایق ممیه اما ایش شباهانه برای خونده باجار جزیره بوتا اما البدویا زینه ایشی بنیارن اگه کو زینه لایق ممی به اما خدای تعالی دا فیغار و زاری بکر بکی رب عالمت قدینه مراز حربیه لا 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 برا برا خبر مدي حرف خوش كان اسمك هذا خلنا اسمه من اجر شجدة برج بو خالق الرحمن حرف قافوت خلق قربك ودانا باجار جزيرة بوطانه شبني بشبه داننا سرجاغ وفنجر زنا زبانه باب زنا شرا قصركي شاكري قلوا بيجي شاكنا بقصر فرقرانه حيانا ولا بيشم بنزره ببنزره قصر ما بيعلانه زنا حطاني خالا زرما مقاروت تازياد وعصايا لنا وجيبني من ياد بغاكت يا خواني بشوانه لا لا برات بارا خبره خوش كامزن ساكني قوة خوشكا بيجو روحانه تبارا خبده باجيه درما بقيده قشوانه هاو مالا بميرا دبابه زين شرا تقتقي قده دايه بيشو شارنقانه لا تمام عقود زمرو دينا الهج بيانه قيمته والدنيا قلوا فرقرانه انا بكرينه بفرطانه لا لا برا تبارا خبده خوشكا بيشو قاضي الحد خوشكا مزن قوة امير وشجدة بمجبور خالق الرحمن اما جود عربي دا بخاندش غيبه هند تابوتا شاي فريانه اما زينه بك وقفة مريانه داننا ناوة تابوتا شاي فريانه اما هند بريبي بد باشاره مخور باشواني بشوال ممي بك ميوانه واي لا لا بلا تبالا خبده مدي شجدة برجبوي خالق الرحمن جود عرفي دا خوستنا شغيبه هدانه تابوتا شاي فريانه زينه قل وخفا مديانه دانه حدا بمودانه لسرده بليبه زينه زدانه دانه لسر ملي جود عرفي دا بليوي دار باشاره مخبه تزلنا ميكر ميوانه واي وفلقه بلكي مالا تخرابه جخوده دا مدي خوشكا بجو قادق حدا خوشكا يمزق وورمه شجده بمجبور خالق الرحمة برا ربي ابقدين امرازي حرديانه خوشكا مزق قادق قودي ليلي رحانه لسري من قضايا كانه قال شجده بمجبور خالق الرحمن ربي ابقدين امرازي حرديانه حيرا ولا لشردي ساسون يا غافوشمانه ذكنا قيدارا خزته ديزا بجو خلازاق حرسه بهضا بري خدانه خالق ربي عالم كرانا كرم شاي مردانه لو ربنا حرسه بهضا دزاريا مديدي لقا خوصنه جي خالق عالمه جكانا كرم جميل امينانا قربي تقديني مرازه ممي علان زنا زدانه حيابانا خبد ربي تلقى حسيقا قبول كده خوشكا مزن قديا لا شابه خدخص هنقو باجي دورة تتزاقر بردانا مدلي حرديانا واي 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 فلقي قبضيانا واي يا خي واي طبعا قال زيني عنيات المميكر المسافر وميوان حرس قيزا خدا سرجاغ وپنجره بالا خدا شبه نيوه شبه مميكتين خوي حشيار نبو قيزا بچوك برجير بو ممي جاتاق حشيار كر ممي قاوة چابق وكر بالا خدا يكي قيزا كي ليبيا مسافر بو خوشكا من اوا ديوانا من اكاتل بداره چيد گري چابه من مخلوقات دنيا نكتين كتير دبجه ديوان حرداجي بنزري هبن زينة دبن آخر متوهت ديوانا من حرفات مالا من دبن آخر ابا مالا من تبا مالا تيد بي وش كامل تقاضي بك برا جارية ورن اگه جارية هاتن
من ریا مالا باب خوشاش کریه از هاتم دیوانا ارگه جاریه تناتن از گازی کم خلام من وره و چاره دبی تو آتی بله باشه دبی سر چاب او چار چل حب جاریه زینی هیا سرک وان چل جاریه رحانه لا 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 رحاني ولا رحاني هذا ولا هذا زمان خوري صار سلد صاني هذا ولا باجي هذا ملياني شباتي حفاي شبانه بناري رو بسلمانه قاد يا خوش كاتب يا مسافر ميواني خير ربع عالم يا شاطئ سبه باجر جدينا باطا ملدي وسابقه نابه باجات دل سچار قرش ده پران ولا بده پیشی درباز بگه جواد شعر و حرفی تو اصلانانه در خارج حوشا بزو هوگه چو کابرانه حیرات بده پیشی درباز بگه لسره کچه سوقا کچه شان شاش کی دریا ماله دیو بابانه تو بره بله لسره جادانه بشا خوب ده بره برابره خوب ده ماله دیو بابانه وای هاو فلک مالا دمیراد شبینی و شبابکی تو بالا خوب ده کانو بچه در دیوانا زینا زیدانه قیل دیتنه کدنه خوینی و شبانه اما بسلمانه تیرال باجات بیا مسافر میوانه وای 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 فلک خاینه خوب دیانه لی خیه وای شاعر بارا خود ده که رحانه گازی کرد زینه گازی کرد و رحانه هات ممیو شاقی کو خوش کامن تا گازی کرد جاریه تنه هاتن اجاز گازی که مگه غلام من هاتن اله ستو هاتی دیوانا من دبی لو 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 ولا عرفت اكل هذا مليانه شبادي يا حفا يا شبانه كان نوبشل دري ديوانا ممي انا كور بمحد شبانه سقط بمحد دسة توبال بمحد ونقانه شبادي حفا يا شبا حرمتك عجل برايه تبي مسافر وميمانه حياته برا بده بيشي درباز بقاش جوده حرفي دانه درباز بقاش قرينه شالو بالبلاش لفه ماسيانه درباز بقاش شهينه بوزه رحمه كوريا بحرانه فقير يا دنيا قلق زوره فرس احمده تبابه جفيشه بيه حرمته چنگك زيرهانه حرا بيه لسره كوچه سوقا كوچارشينانه ولا بيه لسر شادانه شبه ملده باجاره مخور بنا بدنگه مصادقه دين سر شار قرش ده فرانه واي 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 اغلى واي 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 فلقه خاينه خب ديانه لي شاغل صد بشه دریبت به بالا خود عربات و عربات جرد بجد بيت كلام كار كلام كار دبي خوش كام التهديد بيبل خوش كام دبي ارجع دلي تجبياجي صار بلكي تدي تدا كتي شبه نشانه كي من تيجي هي از اويجي بد من نشانه تدبي باش بدات الزينه دغري دبا بوز رحمه كوريا بحرا قبا كوزده نشان دبي تشكي او هالباتا هي حسب او هذا النفر دبي تواتي ديوانا هما ده بيشيا غلامات بنستري كوچه سوقاقا دهلن زينه وچاقي دغري اجرا انزلي نرداي سويلخن دبي حيلا ناموسا وحميانه اجي اسكي اتجهم كرنك جنه مش اشكريا ريا
مالا بابی خود متگو قی خورتا اشقلی خستیه ورعسل مخستیه خودش مرا خرابانیه هر جاگای خورا بشن در خانال مناتی گرتنه در دکانال مناتی گرتنه استرمش توی ناتی تاوی ناوی بابی مجی ناوی که پر عظیمه و حتی نالکه ناتی رویه مبرا ایشه مینا خوشکا خود ملخو بخیر مسافر سر اسبه زراب مرمه مالا بله گوتم باشه هاتن جرا گوتم گو پکی هرم بینوان قالا کزینه آنی هاتن دیوانا مهمه هر دو جه aynı kitabet خوینن کتابek جوردا برشه گره هر دو بسدا مطالعه کرن مذاکره کرن مهمه هی بینه چاواد علیه دنیره گو من وعده الخدای الدنیا نزوجم از قالا بزوجم شخین جیبی حرمت از قیل تو کسی نخوز هر دو جه جیب جی کد نخوی کد نخوی هر تقیده شای پریال سر جاو پنجره سکنین والا خودنان هر دو جه رازان خوشکا پچوک همه برشیر بود گستیلا زینه در خسکره تلیا ممه فطراب زینه سره گستیلا ممهش در خسکره تلیا زینه فطراب ممه سره او تک جوت عربی دا خوستن شغیبه هلدان تابوت شای مریا بریا زینه کر وقت ما مریا دانین لناوا تابوت بریدان جزیره بوتا عینی وضعیت دا دارین لناوا یاتا داوا سبه زلال بو ممه رابو نمیجا سبب دردا مسینه خوگی درکت در ماله هیواق واقع میرو چاری سره خلا مجرد گو آقای مچل تا قومی تا چه مایرو نمیجا سبب دردا ممه سکین حیرا زینیات چه شبات چه عربی چه حیرا چه گواتا سره مقابل تلیا خودنه را و اطراب زینه سر تلیه و دو گستیله داد خویه ممه لوه داره بایل میشه جوام دان امیر الان گو والا حال مسئله ممه اوهای میرالانگو گل شیر حرامه مرجور شعبي خباكر بالرحمة ربي لجئر ذاكر بيك أبلاء ذاكي لاوا وما تسليمي واكير وإيش أمانة شاني سر إمامي قابل شو نيسا أما برشان سر شامي ممي أتسر حشي خود دانين سر يا طاغوي هياتا ميرالا لابدو توبو ميرالا جوارا قوقو حيرا الممي چما وصل که ممي نخوش نينه قوالا مير ساق بقو ممي دعوة زواجت که اگو حیرا که مره دعوة زواجت کر مره بسر ناموز دارسته دعوة زواجت که آیا فقیره که امکوره من زیده هیه ماله متونه هیه از نکارم بزوجینم یوکسا خلقی زاخونه ده کوره من برا بگره چاوه خو بگرینه ده امثال خدا جقیز شیخا و مله عالم و سیده اگه ویشه نخوازه قیز آغا و پاشا قیز کی گوتیه از اشکوره خورا بخوازم گاما کتینه جرات بشند به حال حال مسئله بابتا اوها بابتا گوتیه که ارگه دعوة زواجت که اشکوره خو بزوجین اباد الشيء جرات بشه جروس بيه بابا خورات بشد بيانا جرات بشند بيه والله از بزوجم فقط زواجك از بزوجم نقی زیبی باجار مدخمنا خدا دیتیه ارگه که هر زینش مرا بخوازه بینه شوا باز کره بینه او جباب منه گاوا که نخوازه نینه برا خیره من ویش هدتونه ممد به بابی کالدلی ملیا لالا بابي قالت بقربانات من حيرات اليمن يا تجبر على خاذبك دباشي بخوازة قيد الشيخ والسيد وعالمه اما لا يا ارقلات ورانا خوازي بخوازة قيد يا وفاشا يا محمد بابا قالوا لنا خازم قيد الشيخ من العالم والسيد اخبي يا ملازمني حراقي زي عالمان شيخان ملا لا اخا وفاشا يا
ایرا حیات دجمرانه بینی خویه و گستیلا یا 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 حیراش مرانه به جلال من هيا باجار منا امينه به خوي به خدانه حيرا ولا خير مشترات الناس من ذاك لانك يا لاوا يا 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 مدي حيرا بابا من قاضي قوم مدلي مليا يا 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 لا لا تبدي خاطر انا محمد پیغمبر آخر زمان يا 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 هاي مرات بيرات ومعي وفقير برنقاس نهله هاي مرات بيرات ومعي وفقير برنقاس نهله لهب يا الله تكسا يا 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 لا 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 عمري قد يسد دهانه عمري ابيته ورتيك قد يسد دهانه عمري ابيته ورتيك دحمته وحشتانه عمري ابيته تولي بجي قد يشيس يا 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 لا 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 تبدي خاطر النبي محمد پیغمبر آخر زمانه وسابق ابن باشر مخدان من بخوي بخدا يا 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 ناجا يا ناجا دیگه نگه سر ممنا خود بشه هرچی کسی که دست ویدار دگره هرچی کسی که کاره که دست ویدار دگره هرچی کسی که کاره برید شولینه همه دگره درش مالا خوره به دورا باجاره مخور بیا و صادقه که سه بشنا بلند که و دست تو کسی ناگشی کسی نکرستارا درباز بد بجه خلام حسب ممید بی میگه حسبش القیده بخ درگوان دگره ده برداری ده بگاوا ممی هات که درباز بو شاید تو نهی ممیش بجه خلام خود به تداره که حسب می ببینه خورجه که زیران سر بشته بشیدینه از حطات شب امگه ده سپیه دیا خلقو حلال دکه و تیم خاطر خود خوازم از تو اردم دچه محمد بداية الإبل يا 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 ناجا أنا حزب قربانة دمت وأنا الحلال بقى مجيت السف يا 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 ناجا ولا لا يتصور تبيرو ترقى باجاري بخرقا ذيك بلي خلده ولا تخرب خلق بكذا تنابونا مالي دنياي زورة داي دردك يا فرقرا يا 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 ناجا ليلي انا زي خلاصك بزورة زيرا يا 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 ناجا ليلة داينا او كدو مقو حلالة خويدانا عن يدي وبابا يا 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 ناجا مدي ديانا مقازي قوما ملا تبدي خاطر ناوي محمد في خبر اخر زمان يا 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 ناجا لا لا حمي كال كور توفال ما فقير وبلغنا للبلد ديوارا يا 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 لا لا ما ماني لا توبا دجامي خدا يا الرحمن الربي لشيء بقي يا مولادك لا يا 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 ديا ممد بمملا راب غازي من غايا يا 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 زيدي
حيلولا ولدنا كشادنا درديته ودلالياته وبنا يا زيني لا بخد تدلي ابي خو بابي خو عشرين ميناني جزر الرشات يا زيني لا من باشر مخور بيانا نهيلا بفقير وبلنا يا زيني حيلو لا تبني خاطري خديتا قوشت مخواريه النظام تجهل سيام تشد يا حيلا لا قد الخبر دايك اخوانكي تقشى النبي البربي مرا يا زيني قال استاذ بيجي مامي رابو خاطري خوش دايكا خو خوش ايوا خواخ بچاوه هسر بدلش کستی و بدل کلی کدر بمرخ کت سر ری و دربا سوال بول میرات هسپی نزانه کنگی بالخیدی خستنه هات بر درگه ما سکنی گوت درگوان گو دری وکه گوت لاوی عالم بگی از گاوا دری وکه بابت اسبی سر مجید که امجی فقیرم ده نفوسی من هیه اجیش خورا هیچ المساج بو اداره دنیا مخدا برداری اما تو دزان بونها باب مسری تجرید که گواره ولی اگواتک باب مسری تجرید که ولی برا جینک برابو قامچی که آبه تنابران حسبی سر سوره را گاب داویالی گاب داویالی گابا کو چو بره خدا چیا چو هواره غازیه خیرینه اشقل ممی خفیه دوسا حسری آبه دا سیر که خونه شعباتینه آخ بکش که زبه حشو عقل و سودا سری زنه ماه بله خدا باجر چو گاوا کو درکت چرا که بلند کتا پیشیه گاوا چو بالا خدایی که کاله که خوی رودانا قرقاش شعب بریار رشو بلاک دبو لیوی تنک قاصد شبان و رجا پیای سیدک ساكن يا لسراري السلام عليكم جو وعليكم السلام ورحمة الله وبركاته وغور بگو خورت دلال خودش ترازی بگو بابی کار گو خورت دلال گرمه اجی نکارم برده هرم اجی کالم اختیارم کتمه گلو تقاسک مبابجی ترکی هست بخو و قدره که مدبی هری برا خیرات دیاته و بابی تبه قید شد به گو خود اشارازی درده که اسکه دنالب کلا که اسکه تمه خطو بنرار کیفا خو لزاقا خو جه درباز بو düşürmüş bu gohara ezlave alan begeme jibab mara yakışmış nabe wala ze begerim abi kale hani babaj meterki hat البر kale sakini go babe kalwara kerem ke go wala siyar be go hala peyabe go kerem ke peyabe gava peyabe go jalligi hasbi khubnera gaval ps ben heri bala khudai ke قيد حسنه گوشت بريات شيال سر حسي ساكنية طاقة الحسيد خا وخونو اداب جنگی حسبیت ممول و داره رونش آخ کرش کذبش بونانگی حسبی گریا گریا اما تازه با خوشای خود جرا گو نگری مندیل خوشیب کلنگی حسبی آلام گو سوار بگو سوار بگو مشتره گو چه بخو بکن تاو چه بخو بکن گاوا داره دا چوش یرا گو فلانگت به های تشته بگو تید آوه که داری قدرک چو گو چه بخو بکن گاوا چه بخو بکن بالا خودال برشت جزیره و خوجای خضر لبری ونداب گاوا ونداب بو هیوا خواخ گو اما خوجای خضر بو مسونی اخوبت اخو و چواره سری من و چواره سری من و چواره بریا من مجیره نگو ما ده دلی مدا گاوا چو لبرشت جزیره ساکن بالا خدای که آبت مینان فرات لحق قلبیه زارینه زیوینه قیرینه
بکوی عوانه هیا هم رملدار میره هم روسپی دیوانه میره گرتن و بردان داین و سندن باجار جزیره بوتا تمام بدست بکوی رملا خوابید بالا خدای که مموت فلان ساعت داتی گو تقیزا خونا به قیزاویش زینیه گو تو رابع ایرو چقا فراغ مهیه بهره ببشت جزیره لوی داره بشو مموت فلان ساعت داتی چاقه که هات زیرا بشه به ممو لباجار مخور بیا ساعت 12 شبه شونده منو تمه گوستیل تلیا به بودنه دگش کرد که سوزته ارگه ممو تو بری جو خود تو بری گاوا که تو نبری تو جبال خورا درباز بکه ویالی عجله وی بخدایه فقط رو حسینی وی ازم از نعلم ممو رح يشيرين خلاص بكده ممو شاغي للدفع شد الجزيرة ساكنة وبالا خداي كجزير بقاشير تي خويانا ملابخ كل آبخس هيلي آبي وي هنداب تبي هسبي بسر همدا قالبان بر خوجاي خضر همت حاضر به لبتوني بسلمان او مل ببن مسافر خو جهان دف دزگين هسبي قد نابابي دا قو ممو مشترى قد تد آبي كده هري گو داوی سبرا مجاوه در غازی سونیا خوشی پرس بکیم چکا آخریا می چوالیتی در غزه قراغ آبه گو ممو تچیای بلند دیتیا او فتیلی سرملی خود چیا نهری خو جای خزر بری وندا گوال بری وندا بو ممو نر رئیسیت بین دبه گوار حاصل خودش مرا خراب وانیه نه در غزه ورتا هر دو آبا نت کاره هر رویالی نت کاره هر رویالی بالا خدای حرمت تکلویالی آبه فراقات شو گو از گازی بکمه شکاله دلاب هیا قد کی در باز بود محمود به باجی دل ملیا یا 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 وی باجی حرام خرابه قالو ممو کور ببر حردو شعبا یا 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 سقط ببر حردو دستات وفال ببر حردو نگانه جبوينا بوزي رحوا كري بحرا يا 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 زمانك بري مراتنقا سلام ددا آغا وباشا يا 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 إيرا قيدي نجيبي برياد بري ملاكات يا أهوزار فقير بيه كات يا سرير ودربا يا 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 باجي خبر بابو بابيرو بيشي مزري منه إيسانه خريب كوره نزا يا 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 حلا ولا إيسانه بمملكة وقا قدر خريبا نزا يا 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 تبن خاطر نبي محمد پیغمبر عرض و عظیماش بونا بیا بابیه واجه کاتش برا بیشی دلاب و گیشی جیبی میراته شده و کیشا یا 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 چاقر ساد بیشه زینت به ممو الباجار مخور بیامرو تا ساعت 12 شبه شونده ما گوستیل تلیافه بودنه دگش کرد که سوزته ممون رته شوری خو غایب که خدای تعالی او شخص زمان دابه جدوه بده شوری خو غایب نکه تو میری اول زینا زیدان نینه اول زینا بکوی عوانه کجدک بالا خودک و هست پیرا مشهور بو ایدی خیرا و ممو به همرا نم اسکی جرا گو ممو ارگه تو زینه بهری مشی پیرا تیخی جاری بهری اول سوزه قرآن دشتر دلف دشم قاوا كنت نبي من اول والله تو 100 سال ور بمشترى نبي ما مو شاغي صوت دربي خوش كامل سوزه قرآن به كم من زينه بر اول تو جاريه زين
دلاب دده نشان دبی اگه جیره اگه جوره لیقه دبی براره وره ممو گاوا کده چه دبی ممو از قیزا بکوی عوانم باب من هم رمضان میره هم روسپی دیوانه میره داین و سندنا باجار مخور بیا گرتون برداد تک دست باب من تشبه در باج و در دیوانا میر والله العظیم باب من ارگا خدا تعالی قدرات تمام کربه باب من حسینه تیه یالنس تو دیرک باش و در قرار تاشد چاقه استاد بیجه مما بشي بقام شات ابو زرح وكري بحرا يا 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 لا برا ولا شيء كتب حيوانها يا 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 بري خدا باجر جديرا بوطاش بردنگ ابو زرح وكري بحرا لسكت يدي باشر اقرا يا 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 حرب وشيقين جاما جام نمر بلا فجر باشر جزيرة بوطة تمام لعرضه كذبونا بيتو شرقطة يا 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 لبي وانا قلشي هاد السرشنا يا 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 بقول لا برادر قبامي بقول بباب حضو شابا سقف بباب حضو دستا توفال بباب حضو عنقا يا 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 وانا يا ولا مرقي زيخ ونادا ميرانا قوة مربا يا ميرا مرم قیزه خود را بده مینانی خورتکی کات یه داره قنات هاجدا یا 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 گالا مهمت چه داره قنات هاجدا پیاد و bütün ملت باجاره جزیره بوتر سرسری ممو توپ داره بدویا ممو مینان آلاتریکا نیوی شوک و شوهت بده زینش کربه ممو نخوشه آخ دکش کزه به دناله موا یا تاقیده جسبه حتی بار هستر دوبارین هی وقت که جهستر آوه دوسا هستر آوه خون هرش شاباتی گازی دیگه دبی برا رحاول هر ساتره که آوه کانیا برو سیوا بینه از بخوبش طرف خود داده که از باشتم قالوا رحاتي صاتلي كما داري مالي بالا خديك وهوانا قيرينه دارينه بيع رجع حشري جخورتك داره بقى بس كان ببراي من عواد شيء كم شملت داري قرات تاجان توبيه دبي حدا ولا مرده كاتي داري قرات تاجان شي راد بيشين مموي آلان انزا مموي نه مموي رحاوي چاغي جو خورت داره بقى راد بجد ببراي من تو مراكا سر ملي خو از اوي مربي ببينم دبي برا راموستان مشتارا ورا دفر خورت دره بگا رحان راتيا سر ملي خو دنابا وي علالت در رحان قاما ممود بينه برا راموستان رحان جو خورت دره بگا هر دفر جاريه کی زينه دبينه کو خورت کی دره بگا چوري رحانه همه جواب ده زينه دبي قاما خبر دكبه دمجوليت ده تو تم جاره دبيجي رحان سرکی و چل جاریه ایرو نظام مرتبک بو دورش یک بو دزک بو و یا تا فقیرک و تو در قنات هاشتم خورتکی دره بگر رحان را کنه سرملی خو دنابا بتون عالم ده راموسان رحان اشارات بده پره حلال رسول زینه و چاقی گازی کر گبرا جلاتشی و سر رحان لیخ رحان گو خانما من خونه مرتاح حلال به گو تو دیلی اشی فاده خوب ده گو بله تو چی بده گو تو ایوار حیان سبی آخ دکیش که زباته خونه رشتش کربه ممی مشیش بویوی کسرک تو پیده نالی جمرا گو تو خورده که دره بگه جمرا گو ممی حتی دره قره تاجدان مگو مرا کسر ملی خو از مزگینیا ممی بلما خانما خوب را راموسان مشتره وره ده پرا اما تو سر ملی خیج حلال بشتر گاوا وستا گوش طرف خود ده شفا کی که ده بدن از دینه
زینه جنابا یاتاق را میروی چاقی ساکر و ممواتیه ستیا خوشکا زینه جنا قره تاجدانه قاصد اکشان دا مالا میر گو برا قره تاجدانه سکینه وره میبانه مهاتی قاصد دودیا شان قره تاجدان دیستن آب قاصد سیا قره تاجدان خوچو ستیا خوچو چو گو قره تاجدان من دو قاصد شان دا پیت قیترات نکرد قاصد سیا الى ازاتن میوان مهاتیه لسر پشت اسمی داره مال سکینه کات شو منای بکر ربلا خوابید بالا خدای که مهاتیه بکر ربو گو میره مجلی دیوانان فرقت کرد سبب گو یاو چما خیر گو خیر لبی مملکت من ما حیا رابو من ندی کد دیوانا برای خدا جن بشینه پی میره خو بیش رباره میوان مهاتیه بکر رابو به پاسیا قافوت خود گرد کش دیوان در کرد چکان برای قره تاجدانه زوای ستیاه که زینه جدانه چکان زینه درگیستیه ستیا دبلولا بکورا بدله ملیا یا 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 بکو ماخرا بسه بکوان فساد یا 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 فاتیا مارا به میوانه که وسا یا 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 حیانی نده ایزنا تو میرو قره تاجدانه و تمام جرونانه ده حضورا میوانه من یا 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 چکان او چاقی همه رابو گاوا ستیه ابا خبره گو هر ساویش بکو ها چکان دبلولا بکو نحجل بدستهمنی از گاوا دست غباره جن سر کورسه مسینه خنجر اجی که لگا خود چکان بکشی اوه کاکا ملت دیوارا می تمام بقلی للدنيا دروي حيانا عجل بدسته منها منو تما قلش دسته بداية بس ما فساد ياخذ ديوانه جامع هذا حيرا الدنيا بتركي قناة تاجنگا برادت شبالا خود مالکت میرات بید لبر ممو ساكنية إن دبي يتجرش را بيجي بيابه وشخورا حمام مات بيه ساكنية ميروي شاغي دشينه همان ممود بمالخ 13 شب میر لسر چوکا لقارشی ممورو نشته برا مجود به بشب و روش ستیا روش اکید بیجه قرات آجد به حیرا بسلمانی اوهانینه اوان مربا هات بیله زنگول داره مالامه بالا نکر و باردق چای منه خواد سر پاریا نان منش کنه اما ایرو چنده دیوانا برای مداش خورا چه مجور بونه هر خلقش منه تشت باش نباشه میبانه میبینه برا او جنانه که من بخواهم جی سوری که جه پرس بگیش کفش کوی قنات جنگاوه شو گو تمید گو مساده تبازی میوانه خوب هر ده 13 شب میر لسر چوکا لقارشی ممو سکینه پیرا مشود به دلی و رحب نبید گو تا چکا قنات جنگو خود مالا و میراد که آخر و نیشتمش خدا شبه که تیر مشود هندا برجرا گو برایم تو جنی تو پری گو تو چی کسی تشته انا میشنابم گو قردش اجی مخلوقاتم انسانم تشکوی گو از لاوی آلان بگیمه از خدا باجار بخور بیامه یالان از مساعکی دیگه که معشوقه که من هیت بی باجار ودا از لپی بی معشوقه خواهتمه از هون خود
قنات آجان گو قرداش از بره بیجور کن ارگه معشوقا تا ستیا به ستیا جنا منه دیا یک اولادکیه سبت ستیای ببیر قنات آجان امر دا سر باجار جزیره بوتا گو حچی کسی گو قیزاوی سیزده خود تمام کریه جنا بگیره حتانی قیزا ور حاصل حتی یا شوان سی گرته به برا خوب خملین بر دیوانا ممورا در باز بود بعدی ممور سیوه خوشتر قیزا کی خز باید تا جنا کی خز بتونه جن باجار جزیره بوتا خو خملانده و ستیا و زینه و رحان اوشک 14 جارا زینه خملاندن 14 جارا کردن گو اوا نرنده اوا رنده اوا باشنینه اوا باشه حتی فجره ها دفعه که هوار یکی گازی لیقز استیمک دی دست ممو خدا بر فجره بتونه قیزی بود که باجار جزیره بوتاد برا درباز بود ممو آبرا خونه دا تو کسی حیرا گو چی ما گولا ما است رحان و زینه ما گبراو جواره گاما که رحان و زینه بدستی هفته گرتن بای سرا لعدخه پور زر بستر دبو لیوادا والدگارینه که دو بر دیوانا ممو را درباز بو ممو سیوه خود سری را لیخست عمی گاما که لیخست جواب دانه چکان گو والله ممو سیوه خود سری درگیستیت سرست گو هینا بگو بین چکان به چکان بیجی اگه دسته خوب آویشم قمه و خنجره بکشینی از این گوره بابه کره تاشدن و میوانه ویجی کوکا باجاره جزیره بوتا از حبا ملت نایله تمام واد قلیجی از قره تاجدان تبی ممول دورا سولا سینه بگریجی ممود بشه کدلی من یا جانه حرا بس انك با فورتا ولافا يا جانه در كلام ميدان ابرام ملده باجار جزيرة بودال منو تسير بك كاكي مبرخه كي برا يا جانه حنا ولا الباجار مخول بها بابي من امينات اجمل ناخذ سيسه البرسره هسبا يا ازاد مهيرو حلال وقصدين ما ميرا وشوا لايك من ابني كبنا كشنا يا جواب دانا قلت تاجنگو ولا حال مسئله چکان آقایه قرار تازه رابو هات قرار تازه برای مزنه جرا گول لاو مشنا خوش جرا سوزده ارگه ماشوقا ویشینا مبیا کورک میشی جیه من جنا خوب دایی اواشی قیزه درگیزیاته مگوتیه اره واجی گوتیه تمام هیته شکل پیاسه تونه گاوا کتومه دشکه نیشی توزا گونه تا سوزده گو بله گو گاوا تا سوزده شخوابت برای منی مزنه دو سبابه منی اوا میشی گردن زینه بری کن به نظر خوشکتی از لیدن ایرن حلال بش ممور گاما مستا گوتن قرار تاجن گو برا رحان و زینه بدسته هفته بگیره هر نخواست باقچه ممور دیتن آوی اما چون نخواست باقچه کلبک دفرن قبقبه که گوزله آوه چه مکانیا دکشن با ازرا لیدخه پلی گلاد هجینه مرد نازنا که کا زینه کی جانه کا رحان کی جانه کا گلو چیچه کی جانه مموچو مماد به یا شخص زیارت البی هم به
قولي قاضي دور ايشي مناسرات يا ريجي السلام يا كتكوز يا ريجي زينات بحلا يا شخص زيارة المكان يا شايا قوليكو قاصدنا وخاص بفسنا يشمونا حيلا نبشارة ميلات خاشخا يا شايا ويتش باشارة دخول بحطاري باشارة جزيرة بوطة بسرچاوه من باب مراتي بتبي سما هسبه ولاره آلافا يا شايا حيا برا ناموس صوت حلال بشترى ساد جار وحزار جاج ترى يا شايا اوانا لو درده تغدانا دستی هفته توقتلمش بود والحاصل حفتك مان الباهر قابا مان الباهر دو روشه که میر گازی کری گبرا ممو دیوان برشور دیوان جرا گوت گو ممو گوها گو ممو آخر توشی بوی اهل بی مملکتی ممو گو عدت ما و امسر سبیت شنه نیچیرا خزالا حتان نبرو ام نبرو تیر گله توشی اویموش جماعتا مبدی تو بگو اما ابو سر سبیت شنه نیچیره او دو هفته به همراه دوام دکند شن چقا جارا گوهرن نه هست پیشیت به ممود شن نه سوال قاسی ممورد کن سوال ممود نیچیرش بد تو هده ممود روشه که جبوی دیتنا زینه دبجا قرار تازن به زیروستا راحتسزم البه قاوة راحتسزی تو نی ممود مال دمینه گازی زینت کتینه دیوان امیر حد و هم را کتنا خبردانه عشق روان خستیه قط نزانه که مرن هیه اولا چونه نشیره بکو گاوا رملا خداوه جبالا خوده هو زینه و مما خو گهاندن هی شاف گو میره من گو نبه بکو گو میره من چید گردن گو هم کار خزالت گردن گو وقتا کم کار خزالت گردن کار خزالت باید خاص بخشه مده گو هینا با گو بلی گو هم بگرد ده بکو رملا خو آبید بالا خدای کو زینه ممو خو جان نهنده بکو گو میره گو هونش و داره باشون حتی داره دیوانه هرگاه دگاه دیوانه درود نه یک وقت به حسب من ودن به بلگیرا من ودن معینا من عیبه یا و سر دو هفته اون بعض حسابات کن دیوانه ده اوانا شوی داره داشون دبیش ایرو پیدا حسب کی درکت برای ودن دی بحث حسب خونه ممو بالا خوده گاوانا تف داره دیوانه پیدا بود اکادی سینه کدا خلاص ممو هم او چاغرات و کوتی خو بلند که شپارا سینه خبره کوتی خو رودنه میر پیشی به کل پی گاوا کو میر جی درد هات امامون کار رابه بکو میره درا سلام بگلی دیوانه يا خم متنزل نقران بواجبه يا رضايا بكود بميم ويا بمن ويا يا میره مرا عالم شهادت شرمنه کل که مموده دلامیل مارا دمیراتا دبارا خوابد یا رب عالم شهاده ارگه توش میلانه کی که دید که مربک داده کی دارونه لحلا به دجوت قادره
استاد بیشه میرد به یا چی گفتن اول پیش oldu ben بترکند به gaziker bir bırak kahve kim gelir kahveci çay kahve diğerine Karatacı ama kahveci deste kahveci distine Gala kahve diğerine mirjerat beje Karatacı'dan abkas melat sekin elbedari tuşma kahve diğerine de ben miriyem kebam cemaat atarat lomaz kahve diğerine Gala ko kahve ber be memo tinete memo gulye zinet bene Türkiye para derdikha Zden işare Karatacı'dan Avçak Karatac'dan hem az bece çekan dibe to kahve bigre hataç. Çekan kahve diğerine Karatac'dan çekava gudi şeş tikarat bece be halu mesele zine ve memu bu ev dibe turabe derkeve dere malete hakir beki divan melati divanı tamam derkeve der rajad teşkile o teha havar Peyga qiri beje Karatac'dan metkoje. Elki dere khu bigin metazı tepkoje. Setiya gavat kha qiraqir cevap dinamir dibe wala hal mesele setiya avha. Dibe Karatac'dan sijina khud koje. Setiya ji khuşka mire. Bako çağız beşen bir dibe harat betul dere ve ona ne nere dibe. Ama bi İslam'a vane ave dibe. Av dereng aniye. Karatac'dan jbon avi Nimejavi takhir biyad ve hers biyad Toqa takabitiye Beslemed ve ama sityanine Cana kadine agir beri katru konağı khudi de Ketir dibe ze Rusi ve Karatac'dan Minan içe mukanid beni divan arad haliya Cevap dinamir dibe hal mesele ava Karatac'dan Katre khuşavuta Binay khu katra khuşavuta Bakoli sadbe nakırdı be zarurken. Sonra darık marık top kirin edi be. Agir berdane darık adı be agir usta bilind rad be. Tişeki usta tüne. Halat be vela kureyi üteri hesbi ütepte de şevuti. Av çağ mir rad be. Gava kurrad be cemaaz hep berad be. Bako desteki khudida vi rakhdari ki de vi rakhdari. Be miriye mi pişkuma gere. Miriye mi pişkuma gere. Gaval pişkuma gere. Memo payne ki orta pişta bako dalet ka bako serdep keva khwari zine darabe kava zine darabe mir ali ki pistan zine dbine mir kava pistan zine dbine pistan khushka khuna ket be hamde khuda çok şükür khushka mı bu neşina mı bu nave şina mir şi zine nave khushka wi şi zine nave qiza bako şi zine av çak Cevap edişine bak Karatac'dan bir bravare. Bir Karatac'dan rad beşer bir Karatac'dan bir. Ama 13 sale men dedikya bajarı roşka top ne kiriya. Bajarı roşkacı muşameye. Her top geldi ve bine varış kora pe kadru konağı ko tamir ki. Elbe baş. Karatac'dan bir mirdi bir ad bir ezher ez birra be jor gava ko ezher tişte vela seri memo. Ezet tev bütün emrete başlar zira boda tamam kalim. Başır. Karvane Karatac'dan keve dişen bir gazi Mahmud ked be ez ütemi şertte dilkhaz bileyiz. Gava ustad beşe Mahmud ve serçava. Ama şertte dilkhaz bileyiz. Mahmud 6 daraslar hep jmirdi be. Bako bala khudi ko memuş mir dibe hema radvet ve miri met şiva kabul nak. Le dibe uni cih verdekiş. Memo radbe bako radbe beri memo de pencere pişta mir de pencere. Bako hema khudgine zine dibe miskinya mette beraber. Miru memo dibe şerte dilkhaz da istin. Wala dibe mir be memo ne kare. Memo 6 darajiye biriye abacara hatta jedibe tedkhaz. Dibe toraba خوب خمرینه سری خود پاجره درینه برا ممو چاف بدته ولا هیجانه به جارش برا جانا سر جانا گاوا کوتی ممو سری خوب بلند که زینی خو خملا دی حتان قبض پاجره درانیه
گاوا کو چاپ ده زینه میر حب جارا سر هفج مبود میر دبه بکو دبه امی ممو چاوا عطاب کن دبه امی بابن زندان دارین دبه بسکنه امی بری نام دلکتی خوش افرا بش میر دبه لالا بکو به ممو نام دلکتی ها مزینه زینه که زیده امثال و تنینه خوشکا مرسه میرسه دیره زنجیر بچینه مماد بلالا میرناوه درکت یا معیشا یا مش مريسي ساحة قولي له ارتاح حرد من لا يا حيلا ولا بكي اذكر بمحض شابانه او ما يا الباجارة مخور بيا ازات ما باجارة جزيرة بوطا يا میر جاره کدن بجن ممو نام دلکتیا مزینه خرسا مموته ماما دبي ميري مالنا بيد الكات يا مزينة او زينات البيشي زيادة يا امثالي ويتنينة خوش كان مرسام دنيا زنجير بجينة ارقى ميري من دشمين انا كيف اقرة سري خد باجرة درانيال من ميزاد كاتب ببينة حاجی کسی قدسه منو زینه شردو بقاتینه لوی دنیای بکی ایمانه نبی نه گاوا کو میر وید گلا بالا خوده حقیقت خوش کوی چا بکن بکو محمود به میبامن زندان دارین دمه داون زندان دارین زینه را به سر ساتر داتینه سر در ساتر دو قاطق دبن ama çarşıya lağımcıya dibine dinete orta kasra xo zendana memur lağım kiriye memur tedamine berqa ekşe bikoy بکرم نه خدا بشه بالا خوده هو زینه بیتا خو جهان دیمه دبن میره مقاشو ممو عطاب خلاص بيت ده حال مثلا اواد بزينه تشا ساطل تجازر تسر ساطل يجي زندان ممو لغم کریه مینان برخا یک شبی ممو تدخوی هینا بد بیاری وان ببه بر باب روی زندان ببینی دارین زندان کن ستیا آخ دکه اوف دکش کزه به خونه رشت بالا خود کاروان اکیو دتی چو پیشی چو با کاروان کی در گو کاروان یمنه دچه که در گو چه بازار روشکا گو برای من اجینه کی جنبیمه از مکتوبه که برمیسی بدمته تو داره بده قلت هاجدم اگر تو جوی در دگریای هاتی دبستی تبستی ادوی دکات راموسانه کی دیدم ادوی باش راموسانه کی دیدم ایرک مکتوبه دمیست ادوی قلت هاجدم duruma memo zine bu ev erget ta xu gihande xu ta xu gihande ta xu ne gihande min mektubek nivîs iştara şan eva ergelbate sağ begere vele ez bî mervî memo döndere zindanê da ax dike îro 27 roja nar û av nekşede zîneş kerbê wî dîn dibe ha ta xu gihande Karma başlara be bere xuda bajar roş kagava diçe ku evi mektup han dedeti qaratajdan dukhuyne dibeje başa kardeşim tu evare vere nane xolta seris be şeyh bak qarataja xulgina frunjiya dibe karvan başı Yemen'e balam saate dete dibe hun evi gired babne ardiya frun hemen evi mektubi heddide hennade o acil durume sadike o suar dibe yallah کاروان برید خا کاروان گاوا برید خا نمورم لا خدا وجه به میره مسبه بیچاری قره تاجدان بره ادبیم چواب کند به هر بشه زینه بر هرش خورا محمود دریده 27 روز محمود بره زندان دا آخت کش کزوی زینه راده خود خملین چه سر زندانه
زینه دبل آلا مموز حاتمه دادری نجم از عشیره باب خود دورا دیگه تبگری نجم حفصالة دلبزر خمینان برخا یک شبی خویی بکن حیلا ولا قلب باشاره جزیره باطارة دفاشا داینم هو ما خراب وتمام شورية تبشبي از سبرات الرزيل بتردين ممود بأزينه وليت النواتي من دري تتزاد الروح يشريش من بستي ممود درسين داني دان لخد خبي بیست چارجی امانی که بشتا مماش هم دو دفله حالا ولد دراب خود بوزه بمادا برشه ببو دای سرطا پاسینگانا دنپا آخ با امر خوده بجیانی دندر زندان دا میریه وفات کریه دا دو وفه زینه دبه یا شخص زیارت الوان برا شوقو شمال خدای پیسیری مربنه حیران لبان بشکو لالا ربي أسبق قربانا تما حيرا مرن ماي تفد سيتيا تما ما بريات من البين يلي ترى يا خدای تعالی حقیقت زینش دینتی گاوا تینت مرزل حضر کلا قابدو چتین قره تاجنتی قره تاجنتی ستیا رش گریده چه پیشی به حال مسئله مموجی مریه زینش مریه قره تاجدن صوت خواریه بید که به همه جنی و جمیری جزارو که بگره حتی مزون و پچوکا دبره کوکا باشاره جزیره بوتا تینت چه دوی اوه بالا خود پیره که هریت شد دبه هی ملعوم دبه تو ساعت که استنه کشم تو چی او تو چی کیلوره دبه والا از هریت شم چوا هریت دبه از هریا سپید شم کرش بده هریا سپی کرش بده ایلی دبه که دیت یک مری ساق بده و چه آقای دشمنش دویده حقیقت شد دوید حقیقت بکو ندید به والا بکو بنیوی کندال دشه بکو در دخل تینتید بواره مکوکا باجار جزیره بوتان یا واره رون الدو سمیر همچن هم بسلمان تو بکن هم دی زهی چون مثل حکمات خو حیات خو قرمش کن گاوا کو بکو دگره تینه سر مرزل حرف یا دوید مرزل زینه بکن بلکه بالا خود زینه نتیده دبی جای ممو بکه گاوای ممو بد که بالا خود حرب و حطار گریداره تعظینه دستی آندوستی هفره بکود به ار کرو ملوی دنیای نای زینه خو بگینه ممو زینه بله عرده دا دیسا خو گهان به ممو وی چاقی قره تاجه شورک داوجه سری بکو شد که چلکه که خون آوان دفره ارتا مرزل حربیان منه دیه دبی استاد دبی دری اما کلاما ملوی خلاص بود توی سر چهواراتی خیرک شید تماشاوان ایشا گودار عزیز جیکرم آخورا ببین اندام روپلامه ویدیو ممه عجبینین اول بنیم ویدیو میشی آگاهی خوب بنویسینین اشبر آلیکار و تیکلی و مالا و آبا کرو کلیک سلیمین بیش رحمه خودل دیو باغ جماعت حاضر به افندم دبه ابو گیسین آقای 7000 مال عرب الدشت حرانی روزه که کل دیوان خود رمشتی و دین خدان خورد تکی کتن در السلام علیکم السلام معلومه جیه دبه دا خورد معلومه گلی برا عرب حسانی 7 روزه وان تمام نده کس نبجد تشکوی کداز دبه وقتا 7 روزه وانا تمام بو روزه که گیسی جه پرسی گوی اورم تخل که کوی و اشکت کداز چی دبه سلیمان ناو گفتمه یالنز مخالنا و دنگ خودی و ناو دنگ تبیسی ذاتمه اگر که تو قدینی توی مستار کی شاید تو نا قدینی مستار نکن دبی گیسی جرا گویا و رمزمه آقای 7000 مار عرب آمه
به دست حرانه تو کسیش خودی پی و دست سرور دستی متنانه مادم کت تقلنا و دنگی مگرتیه حب کره مهنت کره خیشتا از این بیجن اگه سلاحو چاکو سلاحی وی زمانی چی بونه تمام پیرا اکرام که هستا که عیل دید که به نوا زارو که براش خورال راونه چیری بین افندم روژه که دو سه خدای علی الرحمن خودی دیو باغ جماعت حاضر بل گیسیم گیسین دمره مال که تدست علی ساری گیسین دبی وقتا کوه گیسین هیا افند دبی ورده که روژه که توبت که جماعت خود بی و خورت هانه که خوال من گرتی آتیه کام قیزه که بدونه بزوجین دبی جماعت تمام دبی یا گیسین والله لایقی وی خورتیه و که تو قیزه خواه ورده که بدیه افند دبی بقول خودی بگوتنا پیغمبر ورده که دان سلیمان رحمه خودی دی باب جماعت به گیسین مرد مال که تدست علی ساری گیسین وقتا که مال که تدست علی ساری گیسین خدا علی دو کرده ورده که نو یکی دانی کر نو یکی دانی کلک دبی وقتا که چنده که درباز بودی سر رحمه دی باب جماعت حاضر بر سلیمان جمر به امری خودی دبی ورده که گو والله اوا زارو که خواه که از هیچیا برای خدا به علمه اقاق اوی زارو که من زعفرش برایم ببینم معلومه 6 حد برای اوگنه یعنی داماریه برای پچک برای حلاله والله گواز زارو که خواهدم هر کانو ملان و زارو کانو تاکور یا هوید یا پنجنار یا خواهی حد عشیره او کنه به ذکر هیچ شکی دوستک برا و بار که از خوراب که به هیچی عمر آقای زنگوزیارین برا و شخورا لور بنامورن سر زحب دوره سنه بیجینگا دنیا اینه گریان چپ لیدان راز در کتنه ایل عمر آقای زنگوزیارین دایما لراو نیچیه دبی یکی را گو کروارم دره وکی بکنه حوالی گو بریم هم چه بیجن گو تو دی نکم چه گو تو یان نجمرا تصدیق دبی چونه جمجن عمر آقای زنگوزیارین گو والله دو حب بلگیری مهبو دی ایل التدم ایشه برازانه دزا بریم بارکه ملعده ماد به خانم گازی جاریه خلاما کر کرو گو دو حب چایلا جوان دوریش مرا بکشینیم بینوارن دبی دوریش چه خواست به معنی خانم پیرا اکرام کرد وقتا خاطر خواستن خانم گو دوریشنه بیجینگا دنیای نه های ده پی وی قنجی امرا کانا و عمر آقا باش بیجن خراب بیجن افندم دبی وقتا که خانم وانا پی دینا خدای که یکی را گو مالی تو خوش مالی حوالی گو والا برا خوش مالی لیام استشتک جوی مالی کیمه گو مالا تمیرات بلاو چجوی مالی کیمه گو تو نزانی گو بلیجان علی ساری گیسید گوارب که به مال زاف خوشت به حوالی گو کرو بلیجان چیه ما میره خور تقیزه چیه ولا گو بلیجان ماینه کراسی چارباز کلیدکیری نفته کلید تا جمع قید علی سار گیسینه اگه وره مال ما زاف خوشت به نه والا خیره مال تونه برا دوره شرین افندم خانم و گریا لی و خانم عد فاقش کرد و گو از جنا عمر آقای زنگوزیاری بوم بیلک که عیلکی وها که هبه و میره منه چنه اینه گلو آیای جرا جنانید که افندم دوی وقتا وگریا عمر آقای زنگوزیاری وقتا ایوال جراو نیچلی داد دوشک برسای جرال عدد خست بالیف کشت و کلکلک خست محمد افندم تقاید ممور آزانی آخر دبی قحوه جنگی جرا چید کرد قلونه و تیجی تتونه سامسون دکر وقتا آگرد دستر او رو حرام بر تو تبدیل جرا ندی دبی تبدیل جرا ندی گازی چار حبزار ایلی کرد دبو کی فندق دو دبو گوز برا دیوانی زارش خوراج سکینان براو قاقلی و خوارن قاقلی و آوتنا دیوانی حرام به عمر آقا وقت ایوال جراو نیچرا دینا خدای که وضعیت قایتی و خرابه های گو مالا باب تشویتی گو گازی جنا خوکر گو هنک آتالانه میبری یا هنک خلام پرسا به عزیز ترا گوتیه اوا چی وضعیت کتی گو مالا باب تمیرات به جباب تو خلام زیده والا کس نکاره پرسا به عزیز مرا بیجه و تو کسی نکاره هم بیجم تالار تبره یانس کلمه که منی کنشترایه بلیجان علی ساری گسیات مالا تشنات نات مالا تب خاطریته گو پشت خدای چیو عمر آقا گو مالا بی میرات و کرو اما خورته چه دلی ویکتی گازی کرگو خودی بلا خوبدت بلا آنا که تجمرا دیچه کاجواره بلای جمرا بیجا کار چیه گو بلیجان علی ساری گسین کراسی وی چارباز کیوی کرید کریه نفته کرید تا جمع قید علی ساری گسین انهات از جنات نات بخاطر تحیران تو چی با من اگلت ایگو خودی بلا خودت کاوره نیجا عقل جاقلا زیده کام چه عقلی بینین کام چوا بینین گمالا تمیرات به تو خواهی ایلا کیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجناری های پریشان قیده ته بخال و بنیشانه افرادم پریشان باوی جمازاتی
دحوکی جنگی بکلینه یه حفظ عشیری آن تمام توب که اساس یه حفظ عشیری را دو گنجی من حاضره انا که دل خدا بینیش منا پریشانی هرم بینواره گلی برا اما آقای زنگوزیاری من دفع هواره دل جرم آبی دل گلی برا عمر آقای زنگوزیاری دجرینه ایلا کی کانو ملانو زرکانو تا کوریا هفید یا پنجناریا دجرینه چاپ کل قهوه الکلینه لسر تابلا زیوزیاری داتینه دنوا جماعتا گران دادگرینه گولاو دلی مجلانی دینه حچه وی فنجانا قبر صدر سے عباچی محلینه اوی عرب لیجان علی ساره گرسل نوا 7,000 مالی عرباد حضرت خجم رابینه اوی پریشان قیزم محلال یا خودی لیجانی خوب حالینه گاوا وی گوتنه زبیجه اکرام برا کره بابا کل قاوی نانی ره ایدر یا ناوی خودی هر یکی کره بابا آفری اسپا لکلکا خود کولانه حچه رودانی وانه رودانی خود تفدانه ساعت تکی قهوه چی تمام دبه مجبور دبه کسن لاینه دینه لپنجره داتینه ایلو اخلو براوی گلی برا دبه وقتا کوه گوتنه هانه دبه جه ای معلومه کره بابا روژا مرنه تو کس لمرنه ناجادینه دبه پریشان دینا خوده که باوی ویاویتی مازات حرام به یکی که بسر پریشان بگرد تونه گو مالا تمیرات به گازی باوی خوکر کرو گازی یکی مینا مکر کرو گو برای و گو سولی باوی مداینه وقتا که سولی باوی دانی ای معلومه گلی برای وقتا که سولی آغلر آتا دانی نه آغلر زانه که در و ایشیوانه یه وقتا که درکت در و گو کرو تخیره گو ولا گو آقایم گو پریشان گای سد که گو خودی بلا خو بده پریشانه گو اوا درد دیا پریشانی از کتمی که پریشان دعوت نمید که وقتا کسیو جن پریشانه گو یاورم تخیره گو بابا روی مزبنه نگیته به ادینا خودمی تمناویتی مازاته تو کسی کدوی عشیری آن بسری مبگرتونه های بابا گلو تو عاجزم اشترا کلامک بدون گو خودی بلا خو بده تلاو مرب کدا آوی چل چوکه چل ناوی اوا ایشانه از کتمی اوی دانه هانه وی گلک آویل ده خیزام تجی گو کلامک بیزه بانه خرابه جشکا بله تل لا آخ لا بابا اره بابا دلیم لیش دلانی دینه دو بیچاقی 7 سال دلی پنجرم برادر باز بونه لسر منصارا کلی که دبه توگینه دریا ناوی خودی لبسته وانا عبای بسایده دبنه بسته عبای بسایده خنجری قبس بینه دلی اسفه وانا قمچین اسمه اسفه وانا کودینه گوی اسفه وانا کبرشکینه دریا خودی ناوی اسفه وانا تاجینه مردمی ازراحیل ناوی چاوی سواری پیشین دینه بابا روی مزبنه نگیته به اگر دریا خودی قصوره قیزا خلالیره تو نازا کشور را دبین کرو کل که سلیمینه ایلو اخلو دبی عمر آقا گو خودی بلا خوبدت الله والله یا قبیرم نکتن ای باوی تین حال 24 دقیقه بشنوان جبینه اما در حال وگر یا دیوانه نامه که نویسی بدست خلام خز کرو فلان محله گل فلان نمره ها تذکر کل که سلیمین آتنا توپلانتیه گلی برا وانا هرم دینا خدا نکن اما وقتا خلا ما جود چو دینا خدای الفلان محلی الفلان اوی دینا خدای که کرول داری مالیه اما نامه دادسته کرول بیوتا کرول نامه نیری معلومه کرول پی حسیه که توپلانتی کی دکونه عمر آقا دا چه بیه کرول یانش میشی برخواه کرگلی برا سیله کلی نخز تو بگیش تو به ازمانا لخز گومت گورا باوی تو عمر آقا دانیو دیمه کلاوه ساقا تمامی توب کرن تشته ساقا باشری نکر تزه ام کوری ونه اون گازی مد کن از گورا باوی تو عمر آقا داره کی داینه اوا از نایم لاو هر بر عمر آقا باوی خواب بمنه دی به وقتا خلام و گریا دینا خدای خلام کلک جاویته ای معلومه گلی برا خلام ناست کن مرحبا فلان دانه هم گو مالا تمیرات بچه مرحبا لاو من کاغذ کانی پی آقای تمالا تمیرات با آقای تست سیله کل مخصیت تو بش تو به ازمانه والله یقین پردا گوی مقطان جوی ظالم
کرو گمانه تمیرات و گو کرو خلام کل کلا تشما دا کرو بهر بده کل گمانه تمیرات و گو کرو در مالیا کاذب چه قاعده ای برارم کرو گو عوام الخوا کذا عربا بگو زاف دريج من حتى گوزه کان جوان دهات گو کنتری بده سر ملی خلا و تو جوانه نرال وی قاعده هم بنرد برادر باز به کل حال خلام ده برادر باز کرد Efendimiz bir vasta kulam kuz برادر باز bu çüdene خدای کو کل لوده رازایه ve rasavetiye seri çepe khirina ve azbay felak etinin geli biraz bir vasta kujera go kurim her falan saati de bira me beklemiş ki ne mi varın fakya var bir vasta ku ava rabu çücem diye xwa go day go teşhir spidan go amer agay zenguzerin go şandiye peyme toplantı ki de lavi da kat çet beji day go kurim go tembiyam ve vakta unçun un jore runisten لجيري خبر ندن وقتا کوئی هون جيري رونيستن لجوري خبر ندن گو گنه مسکی باوی و دبا وقتا تا کیسک جی گو احوالی و دهاوید گو هون ست باویزن اول موانا سوار بون من گلک تتینه وان خلاص بونه اما در حال هستی وانا جهو جهر کرن جی ادب دانه رونیستن اولم عمر آقای زنگوزیارین چاپ کرده قهوه چی تاو رابع قهوه بکلینه قبل سر سبلازی و زیری داتینه ده نوا جماعته داد گرینه امر آقا گو حچه دسته خوبا ویجه وی فینجان قهوه لسر دسته قهوه چه میلینه اوی هر بلجان الانسانی گرسنه نوا 7,000 مال هر بالا جمرا در خبینه فریشان قدم بحلال یا خونی لجانی خوب حلینه قبل وی گوتنه دبیجه گلی برادر یا نوی خوده دا جی قهوه چی تره که رو برای مزنه بر بکه قلبان براو شیرپین که دیلا کیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجناری هر یک شوارا رابون هر یک رابون روین گولا و گو قیمازوی 17 آندام دعب گنجی و ساتنه بون ولی وانا شراب خوار بو اف دین الله ایتون مثلا خوابگین مال خواه شخوارا قوتا کنام خونه گه تتونه مشخوارا تتونه کلده والله یوی ناسی عمر آقا گازی مکه بریم براو هرین امون سرکر و کلک گوتا عمر آقا گو مالا تمیرات و گوهم بید یا خواه و ایشانی گوها تسریمه اما در حال تردیرا مجمالا خواه بینم رابن بری خواه بدونه شر خالی خواه ایده مالا عمر آقای زنگوزیارینه گلی برا قید چتونه اکرام افندی هی هونجی خبر دنیا و هی تدا ساول efendim dibe vakta ama biraz tebdila خواب بینن dibe حدوش خوارا تبه پینس خلام خوال دیوانه رو نشتنه dibe کل گو تکرو گو کرو برا گوها و مرم دست حران بدست خالا لو یان ورم کشتن یان امی بلیجان بین یان خالاب کشن جبونا چه جبونا پریشان ای پریشان متند یا تو کوری تو سقطی تو کچلی تو توپالی کرو گو مالا تمیرات بلاو تیاکی زانی دهان زانی قیز عمر آقای زنگوزیارینه جی بسا گود هر استکتر بلاو قیز عمر آقای زنگوزیارینه وقتا بیدلیم ببرس بی باوی جزیر باید چت کمزه کرم اول مور آقا بکیت کنه بله کرو گو لاو گو تنزانی گو خیلا کیکان و ملان و زرکان و تاکوری هوید یا پنجنار یا بسه کرو باویم گو که بیدلیم به کرو برا 300,000 عشیره باوی هوید چواد کم کرو گویا و تیانشی مالا تمیران به گو باوی خیلی ام بیجن جولی میا قولی هسپایا یا گود قدش گو سانه بیجن پریشان گو مالا میشوته دیمه اوانا مال دنیای زنگویا باوی من مناس کن efendim cara ki sita ve kida bejna zıraf fetebareke asanul halıkın şehri Khudan ancak Khudi çekir bejna zıraf çekir bravo cara ki bervara derbaz دربا اسکال چه بید دبی کلی قصه لینه یاری کلی خرقی رو نمریه رو دیوی امریه یارو رابو گیزما خال پوزی و خل گولا و رابه گو مالا تمیرات و گو رابه بخوا پاشه بشکرینه efendim دبی وقتا رابو avana tebdil avan ditten vaqta kusvar bun ketne kelaka gwen kole gota karo bra go gavadan musa go godile perişan ma gwazil ver kelama ki bezim karo go mara temirat bela ust martibi tjinganay korola vela ki kanu milan zarkanu takori avedya penjanarya tebl mesert ken ay bezim martibine ben şarap khana korola gwaz bray tay mazinin gwari wala ya go az bezim go sara lazım e go bezim baba Tev la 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 ah lo kero bra perişan hoş perişan
نبلو که زبانه نب قنطره تولانه نب کایل و معلقه سره تولانه نب جوله میانه نب الاکی گانو ملان و زرکان و تاکوریا ویجا پنجن آریانه آنجا جو تکی جاهل فلانی کرو کلک سلیمین هر دشت حرانه بدست خالا ورم کشتن لو یا نشب خونا والحجانه هیلو هیلو اخلو لو برانوی آره برو آره گلی برا سریو تب قربان نگاه امانا جاره کی زنگی راست تیجی کریا چپه والا کرن خدای عالی اوگره کی بده حاضر جماعت حاضر بده وانش آمین آمین برا والا خدا دوگرا خدا هرین معلومه جناش دوی هم روان زارو کا جبرا گوی ورده که گو مالا تمیرات به ما تزانی چی بیه گو چر بیه گو مالا تمیرات به چا چر بیه والله گو کرو کلک سلیمین گو عمر آقا گو پریشان دا کلک گو رشان دا دست حران جبونا بلیجان علی سال گیسین هی نابه گواری ولا نابه اول امجاره کی ورده که دا و دلنگ خولده به وقتان اسکایی دا کنی عمر آقای زنگوزیاری نمیدیه نه هم باور کن به سالگدان هم گوتنه دنگ بیجا دبه وسا بود ورا چی تو پرده سنگ جبر نگه ورده که رابون قوم سری عمر آقا دا تب دبه عمر آقا سری خملو که گو مالا تمیرات به تو قناتی کنی آقا لرز به ورده گو مالا تخرابه اگه مرا نگوتانا کم ناجن از بوی کم شریکا بریه منی آنها بنگه تبگرده ترسنگه کی کوکستا تو پیوا بمایی ایلاوش مرا گوتنه کم ناجن نچاب کم دبه عمر آقا گو یانش نبه گو سوزه کشده به مدر کردیه کره ترن چای شنگالی وگرم پریشان بوکا تیاره پریشان بوکا خوا نشانی که دبه وقتا کوسا گو دبه ورده که دو دین خواته اف کر گو وقتا تو اف میری ورم هرم دست حران بدست خالا ورم کوشتن من دو حب زمار فرنگی کو اسپانیا کندرام بان دبه بوکا خوا نشانی کر وقتا هات مالی اولم دو دینه ویتوی اف بو گو زارو کم گو قد عیان بعد مالا باویم بلد نین والله امکانا ویتونه نه از پیزار خواه که اومد پیزار کل جانو کی سوار بود به کلیگ پیشیا کرور په پنج خلام لپینه دبه کلیگ وگریا گوبرا و دومانه کی رادبه گلو های های کس مرفوع خویه مهیه گوبرا خویه مش خوده زیده کسونه یا سپیرا دیامه لیازبخت ناموسا تماغتا پیرکا دیام حال داو تو قلبی دیام نیلی لاو گو مالا تمیرات بچه ما تو برای منه بشیو کی تو زانی ما از فهم ناکم گو خوده بکن اون دیوار تاکوه ورده کات تما در حال اسپی و جو جور کرن چونه دستی دیا خو پاچی کرن دانه سر خواه لگریا سر کله گویا ورم تکوره منه مزن بویلا و مکرچی کی شیر سپی دا بوده وقتا هوا بلا هانه کتا بیشیا تطباطای تبگو تامن بلکی دیا ترچولا و قدر دنیا یستو که حرام بوتانی کوره ملا و تنا شرع برای خدا شریعاتنات گوده از رجات کم هوا ایشیانه لمه بار بو گرت القصورا کوره خانه نری دبی گلت القصورا کوری خانه نری والله الماء بار بیادی فایده ناکه امی هر گو پکی لو اوغرا تخیری به نظام تشکر بیدم گو لو اوغرا تخیری به یانس کوری من تا عاجز نبی دایکا تیش ترا کلامه کی بیجا گودای خودم قربانه تکچما کلامه کی ده کلامه بیجا بکی کوریم گو تا عاجز نبی دیا تیش ترا کلامه بیجا کرامی برا دیو ایجا را بیجا اشکاچه بیجی بله تل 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 لا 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 اخ لا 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 كل قلاوي كل قلاوي لو تنبيا بدرج يا تل تبي لا هنا جبران شاي شنغالي لبتومي حوشاني كاري كار خزانه بواوي كله ذرفل تجاري جمال بابي والله گاوا من به کار خزانه و میران ته چای شنگاره خلاص که اوه بکم در شهر دریا و بکم کانیا بازرگانا خلاص که اوه بکم کمره چغما کا خلاص که اوه بکم در شهر لا اغلب حد روز و حبسه خود تمام که باشه و کاری کم کذبه و زیده که دشمن دوارا داره سری وجه که زنابدار جوالا بریکه لاو قاما وجنه در ساحراني افي قول جنيا يا مقاضي اسفي خبل قاما بخله ويبزر نخل دشمن دوارا داره سری وجه که زنابدار جوالا بریکه لو اسبز خالي وجورا بن حق خالي وانا فلاني حق قولالي للسري وانا كل كذا بتوكيني
لپشت وانا بای بساین البنه پشت بای بساین خنجر قبض بینه دل از بوانا قابل اسم از بوانا کودین گو از بوانا کبرش کنه نواز بوانا تاجینه لو قالوا لك والله رتلك تتنا سامسون هلتنا قابل كمل هفرازة فناني قد بلك يا كلها بجميع يبدو ذربينه فناني لو لك ولا تسر حلي محمد برا سد فارنا الواقر بيبالاتنا هيلو هيلو اخلو لو لو لاو جان کرم برا جان اول روال تاوی گوتنه گو دبی کل گو دای از بوی کم شریکا بریه اگر کتا شیری سپین ادام منی نازنگویا رات چیکره یا چپر سوالا کرا من روما کل ورتا پشتا تختا کد ورتا حدو چشکیت دا مومک بدا ما باوی من وانا مینا گاران دا پیشیا خطاتی بس نی خاله مش مراد دی گولاو تو تکبوری والله تو تکبوریا خداری خدای تبایی شد تبه لگریا سر کرو گو کرو لاو تو چوانی گو دای خدای مقربانا تکه و چی کلامه که خوش بو گلو هیا تو قه کلامه کسایج مرا بیدی گو یورم ناوی تکره ما گوی تجی کرنین لاو هرن خدای و غریب دو من چجوی را گو دنگ هاته تجی افندم براو هرین وردک لگریا مالی دبو دینه وردک تبه بو گو والله گو امکانا بیتونه گو من واکر ماقه گو برایم وقتا کو پیب حسنه و زاروکه مبکجن دبی وقتا وردک دینا خدای کو امکانا ویتونه دبی صوفی کی جینار وردک بناوی محلولو دبی چوجا محلولو گو سلام علیکم و علیکم السلام کرو گو تقچاونی گو ولا مارا تابا چابج وردک از وسانم کرو گو مارا تمیراد لگو قدلی مثلا لاوت کبری قدلی تدمدا تنویل گو تخولیا ولیا گوی گنداز ناف گوی مکری دلی متداتنه مال میرات والله جبونا تحالی متنه دو وقت سلیمی دا دلی متدا بو قفلک باویم بیا من دینت کرد یعنی سلیمی مرب حد پیجه ترابونه دیسا امکانا بیتونه از بیجم دلی متدا لی خودی جانا جیواری حتی سمی نعلا من اجدار دیته دائما تلبر سری منی کرو گو زیده دریج نکزی چرا کلمه کی بیجمازی کاغذ کی بنویسیم بزمته در دشت حرانه جناب 7000 مال جیسی دب دست علی ساری جیسین از چای و قهوه تو چادرو یا تا گوشت برنج تا بزمته از کایلا کی بزمته لسوار به هر وقتا کو تجور هاتی برا بسوز میری بری بزی گازی ملب که مارا خود تبر والله گوت باش بیجی اجید چمیان کنسکی مقریزن ایرو اما گازی ملب که مارا ببره از سمیارم گو کرو لاو سکتر بد تشتی استاد ناوینی تی هری ولی نم سوز دارد خواست از فیلم ذکرم بله افندم دبی وقتا کو وگریا اوی تبدیلانش محلولو را دی محلولو وقتا خاطر خواهی خواهد کاغذن که نویسی کاغذی دا نویسی جبرای خواهد علی سار گیسی را گوه سیم دست برا گی خواه گو اللہ گو من حد کرکی خلوی داره گو یا شامیش کرن گو مکره خواهی کلک زیو جان دیا قیز عمر آقای زنگوزیارن جرا نشانی کریه همی کرنا قیزاوی بلی جانا ماینا تخواستنه گرفت بیشر بیداو تجلاو کم را بشینی تیرا اوسا نویسی محلولو هست با خوکشان ده چارچی ده کعیل گلی برام گازی کر گو کعیلم فروتانه خیل هات دوره گوب چیه گوب 1000 پاونتی یکی مینا تجویدات کرو گو خدای بلا خودت لاو نگیب 100,000 کرو گو بابو مالی منینه گو آواج عینات ارتبا به 500 پاونتی یکی مینا اکرام جویدات گو حیرا گور بابی 5 پاونتی ویدای کعیل جیستان محلولو چیه اول محاشد حضور جماعت کرکی کری بالا کی لیکر چادر و غیبت خلسر کتا اول ماستا کتره کی جان چایر چیمند که به پیشی دبی وقت آشخورا چادر غیبت خواه کتا باش بونی دبی وقتا که چادر غیبت خواه کتا گو همه ورده که سوزه من ایمه بستینه ایه چه مازدو هرم گوشت برنجه من چای قهوه مزافه والله یادی هدیه رم حتی از شم بلکی خودی حد کری ویده کشتنه و از وگرم خواه همه ورده که سوزه من ایمه بستینه عجلامه چیه برا بستیش کسی و بی قایده هست اما سر کرو کلیک لپیشیه کرو لپیه اول دینا خدای کوی خواهی کتا چاوه کلیک داخلی چای شنگالی بون دینا خدای بود چرپینا کار خزالش برام اول جسر زین قلبو اتا کو سوسک قلبو اوش خوی قلبو جسر زین بلنبول سر ساغری سوسکه کرده سی خواهی تا قرپوز از این خواهی تا سر زین دبی کرول پای گازی کرگو کلیک برای اوچی بو گومالا تمیراز به بود چرپینا کار خزالش بر مرابو کرو گازی کرگو از رجاج بره خواهد کم بیواوی که لاول مالا باوی منای نبی تو دی پای گومالا تمیراز به او کیفاتا سوسکه و خواهش چاوی مرابی قواتا خودی بره تای بده پای روژا حبتانا روژا حیطال دست حرانه که تای دلو گرچکی وی طرف کلینه گلی برا کلیک دا پای کار خزال
خدا خیلی تر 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 لا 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 آخ لا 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 گلی برا کلک دا بے کار خزانه اوه میراته چای شنگار خلاص گیر برجری کانیا بازرگان ابو کانیا بازرگان خلاص گیر کبتا کبره چاکماکا برا گره چاکماکا علی کی قابوته کلک شوتی پینا حسیا اوه میراته کبره چاکماکا خلاص گیر کبتا درس حرانه اغلب حفظ روز و حفظ شوی خود تمام گیر باشه کاره کم کن سوزگه زیرده کر دلی منه جدلانی دینه کلی بقایده و قرآن که وکیله که گوپال داوه رسیه کاری دورتا خوب زنده داتینه وگر یادی چوکه خودقینه ایلو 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 برانوی جان برا جان گو والله از تکبوری مزید تکبوری خدا رو موام گوتنا دایکا خونه کرو ام حرکتی از کم جبه حمده ما قط ایشه ملونای خبر داده دادن خدای تیپ اکسوار لیدر که در کره سلیمینه باب مرج بر خلقی نره مرونا اولم شوری خواگر جی دریش کری لولو ممکنه دینا خدای کرو تبی خلامه کرو گولا خدای داره تداد تخواجی کش مجی کن اما کاره که برادای لاو تگرد کاتوی چاپ کی جوی کاری گو مالا تمیراز به والله ای زانه میشه متکبوریه لی از وقت بره خواه مبراو یالنس تو قصور برای خواه ننیره از دی جار کردن خلطه کیوسانا کم اول من چه سری دجمنه و بیشیم اوانال دست حرانه چادر غیبت خود اول نرم دبی وقتا چادر غیبت خوکتان روژه که دو روژه سیا ایوال رازاینه کلک چاوی خودکر دینه خدای شق و شمال که کت دست حرانه دبی رابوری سوسکه سوار بو برجری پیشیا کاروان بو گازی کر باش کاروان کیا خورتک درکت گو ازم کرو افس چه کاروانه گو آقای مجان تصاقبه اول رحلا قیزا عمر آقای قیزا علی شار گیسینه گو امش حلب تینین دچنه حرانه گرو گو من گرو باوی تو علی شار گیسینه دارک دانیو سب کل دشتن برجری پیشیا کاروان بو گلی برا و ساکر ویلوی کجمال خونات بو دبی گازی کر ویلوی کجمال خونات بو وقتا کلیدا اوه کبنگی اسباره وی کاروان تمامی آنی لدورا چادره خود تمامی دوای اخت دبی وقتا که دوای اخت کر دبی گازی بغدوی فله کر گازی نعمت کر نعمت بسلمان بغدو فله گازی وانا کر کرو گر را بمقاطی اسباب منزی رازم وقتا کر را دبی به هفدا کتن کلک ببان حسیا کرو گو چی بیه بغدو گازی کر گو آقای مجان آقای خوش نبه ولا سوسک کرچه سراغ گولگنیا گوتنگو برکتان یا گومت پوزکی باوی و گولاو و مفساقی کش قابل اجیب کش دبی کرو پی حسیا کرو گو مارا تمیرات و چاو یا گولاو گو سوسکیا و گولگنیا خوریه ای گو مارا تخلا و گو دیا مشترانه گولاو تو تکبوری تو تکبوریا خود هاری کرو لاو خالی می پی بحسن بیش بونه استو که حرام لیدان ام بیجن دمیری خالبرا کشتن افندم عفو کرد سبال جملی و متا محمد جماعت حاضر زلال بو دبی کل گوتا کرو کرو گوهر تالان و بین پراپی مکبن یا الله و یا خدای هاش می هاجوان دبی واتا کرو چو کت دورا ایلی چقاس گریو گاران هبو دا پیشیان نجدی آنی دبی هر حفت خال داره کونی گیسی شخورال هب توبون گو والای گوش کرو کل کوا یکه کرو گو کز ویدا نچه نه حقق گوانا فقیر بونه دیل عمر آقای زنگوزیاری داتن شخورا کم چکی بریم کرو کس کارش نمه وزارو کمه آنی کلیک چون هوا تالان لگریا سر کرو گو خودی داری تداد هلاو گرد برا هرمه حلبه بین ست تنکه کارموغو قطران بینیم ورم که برین وان کلو کوچیا راست کم کرو دلی کی بی مالی شوتتی مال خراب اما میرانیا تجیوانه گواری ولی بلکه میرانیا موبه ایجا سبی دورا برای من تهره خودی بکت بلی جانی بینیم نه بله کرما گلی برا دبل جمعی اومد محمد زلال بود تاریبارا سبیده کلک سوار بو خبرجه بردان و ایلی دینا خدای که ایل قریه های اولم دنگ کلینا دوی مشکه کی تیز بیوستا چو دینا خدای کونه کی ایلی تکه چو دینا خدای پیره کی دود کلی سلام علیکم علینا علیکم السلام یورب آنا من گو برکت بگو کریم برکت خدای بر
گو دای تدکاری تا سکابدیم گولا ما چاکلماس کی اشترا چکیم شانا گوالا چکی دا خوشتم دبی چاکلماس تا کی چکر وقتا کوانی بر کلیک چاوی کتا چاوی کلیک جارا که رجبی چاکلماس کتا عبی سه جارا چکر جارا چارا چو خدا پاشیا گون کرولا گو تو ازرائیلی مال خراب کرولا گو از نوری مرم جب تدبی کرو کلیک کاتیا دست حران دبی تو او بی گو دای زونین از خلام کلیکم گو خودی کره تب کجا تو خلام بی کا کلیک بچه قایده ایه گو کریم گو ساتل و دره گو سیتل وره لاو گو آب لوره تاسوره گوش خورب که ناف بخواه گو درکه بویده بچه همه را گو دوکه مثال بگو ازوان شو دیو خود افندیم دبی وقتا کلیک پیا بخوار دینا خدای تاریبان سبیه یکی هسته که کشان سر آوه دبی کلیک گازی کره گو دای جاوره بنیرش کم هسپان چه هسته گو کریم که توی دا باش و دیا توره لی بنیر دبی اطالی نیر گو کریمن لاو تو کوری تو نجلی نج عبری آنم گوش ایلیش عبریمه یالنزه شورشیمه حتی نیکوی روش در نکه از عبی نابینم کریم گو او بلیجان علی ساری گیسینه گو کذاب از ویکم کشیری کابری از خوابگیر متازی به یک شیره که قافه تپنگ تو 8 سالی تزوی سالی هانده درواد کی اول رو تکس ما بلیجانه نه بی بلیجان کراسیوی چارباز کلید کریه نفته کلیت از جمع قیز علی ساری گیسینه کابا چا بلیجانه کریم گو همه تو بلوب تاریخ خود کری لو کرو لاو گو اری وستانه گو او بلیجانه کریم گو دوی کشکی سوار کریم برن ایجا درخستن رقص ساندنه ایرو کلید کنه دست کری علی ساری گیسینه عربی دکشین از ده و کری علی ساری گیسینه وستانه دای گو اری ولو سانه کل مکیزه راوه تا پیشا پیری گو خود عملی تزریش که لاو تو بره همه مینا جار بوی نا تو بوی هنگیم یلو جوی داشت تزورا نای گو خود سلامتی بودم از لک همه دوبر پرانه را نگو هنگه دیو نکریم بله efendim bir acı te seravi dine kudai ku deste kure khali vida bre seravi go selamu aleyküm selam kuro go efçaz ve go kuro tubi mid gora bove tego kuro tujmeraz beji kuro az kure ali sare gesim go bave mi zaravay mevsane yani emjavraz bejin kuro emjbave khorayız bejin kuro kasuri ne rabrayım bove mi az hayrana çaretim eva çesme go la go tu nejeli nej abri bave mi go jeli mej abri me yalnız şevaraşim حتی تاو در نی چاوی منو بینه اوا چه هست و گو کریم ابراهیم اوا بلیجانه گو باویم نخیده گوز بی بلیجان کراسی چارباز کیوی کلید کری نفته کلید تجم قید علی ساری گیسینیم گو سانه او خوش کامی بو گو دو سوار کریم برن گو مرقصان دیان ها کو خل نظری نکه کلید کنه دستی میری گو نوا بلیجانه گواری گو تدکاری هفراز کی هفساری بیدیم دوی حتی لاوک لینهری همه خواتلان ده هفسار بلین کرده است کل گو ذات و صفت خدای کم دنگ شته چی وزی قابل تپانکم گو خالو وعدم البر خدای به حتی سری تمواب خوی اثر ذکر افندیم براوا بلی جانب هره وقتا کجیدا قطیا اول رابو هلان دا ایلا انبیجن 7000 مال گیسین بلی جان هواره بلی جان برین براواش خورار تفدیر راو انبیجن حربی لجنگی بنیرن امور سر کلیک وقتانی گازی بغدو کرن بغدو ایمان باوی کلیک دان البند بلیجان بیه همانگی بلین کرن بغدو